سوزن خوبین برادرای عزیز، چه حال دارین؟ سلام علیکم و رحمت الله و برکاته. سلام علیکم و رحمت الله و برکاته. روز هم خرافتی اگر بوی باشه از صورت میروی که سلام علیکم و رحمت الله و برکاته. سوزن خوبین تینجین برادرای عزیز، سلامتیتون خوبه؟ خب چه حال داره مردم؟ کو افیر یا پدلیت کنین یا پنگ کنین کو تمام دوستا رفیقا یا روشناتون ده. سلام علیکم برات و علیکم السلام و رحمت الله و برکاته. مال کو بین نمیشه گوشت چندی سو کرده. نه گوشتارمون میبینم گوشت ایسو کران 620 اینی چه بران نه گوسفنده من امروز 620 ایسو کرد سوزا کمشه الحمدلله رحمن. هم یا فتره نونام قیمت ایسو کرده چند که بریم همجای احمد خانم بیاره نه نون زنگ میزنه میبینم تمام. و علیکم السلام و رحمت الله و برکاته. سوزن خوبین تینجین اکا سلامتیتون چخله؟ اکا اسماعیل چخله میشه الحمدلله رحمن. سلام علیکم سوزا اکا اسماعیل میشه الحمدلله. چه حال دارین برادرای عزیز؟ اما کسا خوبین تینجین اسماعیل غفورов راست продажа. چیه راست продажа نمبر язна таю خیلی میگیشه وای نام داره ورزگو. سلام علیکم و رحمت الله و برکاته. خونه داری؟ نه خونه دارم بدارم کلید خونه کلید چی اون اونجا دانسته کلید اینجا داداست هم این جرا بیا کلید خالی است دیگه ای همین ای همین اکای هم جوار داد او راو بینم کلید همجا اسمال جان در مسکو یک تراکتوریست لازم 3 یا 4 ماه کار تراکتوریست یک جای مکا. سلام علیکم و رحمت الله و برکاته. اکسیا چی میگفتین حاضرش در اکسیا کردگی است اسماعیل سل سازی ایسل هیچی درک داری کو یک مهمان مخمون کی زیخ شدیم فهمون کی زیخ شدیم او سل اومده تاجیکستان در گنده سلی سخت اومده ویدیوش تماشا کردم هم رنگ شما بری یوتیوب دیدم ویدیوش ای گمشاف داشتم نکراو دا افیری لانگاری خودش قطش گازان آخه چیکار داری تو افیری من اسماعیل نام دارم گاب داری خطی اسماعیل گازان لانگاری دا گاب داری راو دا کانالش قطی خودش گازان آخی مدروین همه صبر روی وایرون میکنه همه جمان دا روی افیر نویسونو که داشتم نویسو التماس ندروین اینجا افیری دوستانه ابا چا پیشکی التماس کارم که ندروین همین بدگی و نبدگی شما من در میلیون کرات خوبه چه این بدگی تو در همه فیر می اصابا دا نرسین اخی اعلان کو یگان تا پیدا میشه در فیر یگان تراکتوریست باشه در مسکو جای کار بده تراکتور دا اسماعیل دیگری بابا جان در کجا لنگری من لنگری بانم اخی بابا جان بانم یک گپای می نویسانه من در خود شهر سنگ پتربورگ ای کجا میدونم کی در کجا همین به خدا سر ویران میکنن گپ دارن روین در کانالای خودشان گاو زنن اخی ای ولی رو پروی همون لنگری زنن می دوین دستا سلام میکنن قطش بعضی زوروی هم پس اکران فقط فیلتون حقارت کنی و دشنام کنی و جنگ کنی و همین چیز اب بچه های دستی همین جنگ اندازی تونه ای فتای طبیعی را بی چیگه خبر را بی مایروی اینمی نوشکری بندگی ما و شما بچه بس کنین همین فعلی جنگ اندازی تونه بخدا همین سر ویران کردم بشینین که فلانی در جای فلانی در جای من فلانی بول نیستم که سر ویران میکنن ولی همه باشه همینجا اکا جان میگه نشو تقو جان گفته میگردین دمدموش 2 3 4 5 6 7 8 8
بچه جواب ده چی کاره ای؟ هیچی یک همخه بکو من نمیدونم اوینده چی نویسندگی من کی جا میدونم کی در کی جای خیمی. سلام علیکم برادرای عزیز کی ساکفرونکو گیرن دفع کنن شونا کسی یگان گپی بزه بنویسه دفع کنه عصبو را ویران نکنن. همین زیق شدم چند روز بود در افیر نبودم، چند روز بود وقت نمیافتم بیام در افیر قطعا چاق کنم. این می روز آمدم در افیر میگم قطعا 4 تا چاق کنم فلانی کنی اقرات فلانی کنی خیلی اوخی ای ابورمو گریوانی خطونا بکنین ابور خطونا فکر خدای خطونا گوین ابور توبه و ندامت خطونا کنین سر وایران کرده همه همت بر راست خطون یک گناه یا چی دورین در همین زندگی بو بد من بدرویم فلانی کنی اینش کنی و ایش کنی سر وایران کرده همین یا ناس بوتم آرام شنه ناس ای من زدگیشم کم تعریفش کی را تعریف کردم برزگل فهمیدم پلو جان کردگی گروه پیتر رفته در گروه کیف میکنه استغفر الله همین قگا دیگه نمی تهمت اونا میرسیده نمی تهمت هم کنه خلاص تنجی هم اساس الحمدلله ایما کار ندارم دیگه اسمایل 10 بار نویستم یک سوال تیم موژیکین تنده بته سوال من غرمی نیست من از شهر وحدتون توجیک من الحمدلله توجیکم کی را تعریف کرده اسمایل نمیدونم سلام علیکم اکا سلامتی سازه انشالله الحمدلله اسمایل 10 بار نویستم یک سوال تیم ممکن تده مایل تنوخی تیه برادر اکا یگان چی بخور انشا اوخزی ها چی خیلی اسمایل هیچ خبر داره همین روز گپ زدم یک پرسپوز کردم به حد وضعیت بزه با اوگاندا سیل شدگه یا چاق کنی سوال 10 بار نویستم یک سوال تیم ممکن تده بته اوخی چی سوال بود برادر خب سلام علیکم و علیکم السلام و رحمت الله و برکاته او خزی ها هیچی نمیدونی برشکا چی گپ شد میگن آواز سیل آمده به حد سیل آمده اکت در تجکه نا ویدیو را دیدی راستش بگو نه چی ویدیو را سلام علیکم اسماعیل جان سازی اکت در تجکه نا ویدیو را دیدی راستش بگو نا ویدیو چی های نا ویدیو کدام ویدیو را سلام اسماعیل جان سازی الحمدلله ای گوش کن اقدام گفتم در اومدم خطا 4 چلنه اقدام گفتی در اومدی رنگی اقدام گپ زنوخی فلانی دکی جای نام شب شکست مگیری فلانی دک جای من بدتر اوخی قراولی دهنی در نباش مخی این دکی جای وای دک در اومدی اقدام بری بس گپ زنوخی اقدام نخوام که ترنگ اقدام ندر اومدی ترنگ یک برزگاه در اومدی اوخی اقدام بری میدروین اول السلام علیکم و رحمت الله و برکات ساز نغز یک گپ خوب میزنی نصرین اقدام وایرون نمیکنی نخو اقدام هم خیلی دروی جنگ اندازی و جنگ کرده من ترا کک برادر پرسیدم لنگری بابو جان برادرم اگر سخت رسیده باشه با نخو برادرم خیلی گوینوخی ای سهر برون او به حد برون سخت زیسته به حد سلام از نام بچه های عینی زنده باشیم بچه های عینی سازی ها بچه الحمدلله دوستم یگان چقچقی شوخی کن نصرانی نیست برادرو به حد زیق شدگیم باور کن اکا اسماعیل خیلی سازی میشه الحمدلله رحمت اکا خیلی کنیم که لنگری نمیدونم من این چیزا نمیدونم لنگری و اسم شریف فتح چپک نکنه خودت با رسیدانی اکا اسماعیل ای من نمیدونم من اگر میدونستم خودم یک کار میکردم من کوشش کردم خواستم بس کنم خیلی گپ چرا یا برو خدمت دشمن کردم همه برو اومدن برای خدمت اخارت کردن و خدمت گپ چپ کردن دفت که من دیگه کارشو ندونم اسماعیل در تجکه در بلنسا روی مالی بیماری را گرفته است کارکنای دکتر و رئیس محله ندیدم من این چیزا دکجا براد اهمیت نده التماس به عقل چی مردم قرض دارن داد میزنی مردم نخو به حقارت کنن ما خب کنیم بسیم سری مدوید نویسندگی رنگ به عقلا نویسندستی میگه به عقل چی داد میزنی شما به عقل حقارت میکنی گپای بزه میزنی اگه نه هم دشنام کنو را میگم من دشنام کنو به عقلی نکنم من به عقل نیستم الحمدلله
برادر برای همون داکیومنت ها یک گپ زدن ویدیو کردگیم یک خونه را در دایره بردن سیام کردن دیدی دیدم برادر سلام علیکم و رحمت الله و برکاته پلی کیرا نه پلی وای نپرسید خطیابایم پشونی چه سازه پشونی ای من در فیلم نمیدونم و ما واتساپ ما گیرم نباشم من در واتساپ حالی من در پرامو فیلم پشونی چه شد الحمدلله میشه و رحمت سازشو گیر میشه الحمدلله سلام علیکم ای وای نمیشه فیرا کشم دیگه نمیشه میمرد وای ای راه به هوای خنول با میرم میگیری اخی سلام علیکم از نام بچهای رگر زنده باشه برای چیزی که هیچ هم خسرم کم تر وایران شد تو کجا میری مرتضی اوی اپا دمی جای تو کجا میری ها خب جوابش تو اخی راوی سوکام راوی سوکام چیز جبجو که سلام علیکم ای پیتر زنده باشه با علیکم و سلام مردم چوکا دای بو نسرین نیست ای نیمی میدروین اخورات میکنن چی میکنن نسرین رو میپرونه هم جنابی سندم التیماس آدمای دشنام که ندروین با میدروین اکا اسمال آرام باش زنده باشه از راستی هم گپ همین تو در من معقول نیست اینه که کامنتر سخت نویسم معقول نیستم ولی استغفر یک زور میگم دادا بدونه که میبینم ترامس عصبیش دستم ندرو دودار جان محمد امین ندرو معقول نیستم اکا تماشام نکن معقول نیستم گیر بلاکیروف کم کن گیر زبلاکی رو واتم کن ویدیو هم ای پیش نمیبرو هم ویدیو من ای پیش برو من درونم سه نقطه دورا بلوشه درو همونجا زبلاکی رو وات نویسندگی درو زبلاکی رو وات کن منا نه اینترس نکن گیر دلیت کن رو دیگه نه ویدیو ما ای پیش میبرو نه هیچی نه روم میبینی گفتیو گپو نه تو روی خنه که من میبینی من نه کامنتاریوی بزه بیترا میشم راستشو تمام چی در کار گپ زیاتی نویساندن و گپ خطا من در معقول نیستی خیلی آخه نخو مردک در مردک معقول شوم نمود به فکر مردکیه کاری که من باید در تو معقول شوم یا معقول نشوم ایوب میترسی کامنتاری نمیخونی انا می چه رنگی تو میترسم اکا اهمیت نته اینوژه برند شمپانز دیگه سلام علیکم بلید با چانس مای با پنجم چانس و کی جوبا کی جوبا رو دار و کریشه 27 کی دا چای خونه نیست نوی روژا نیست اسمال جان میگم ای پیشونی میام که جمعه کنم دویم سردردم بهترین میشه اون بردا سلام سازی میشه و الحمدلله والله قسم تو ویدیو رو دیدگی پروست ندم والله قسم نخور والله قسم ندیدم من یگون چیز رو تصیون نکرد چی با قسم میخری تو ای الله نمیترسی قسم میخری تو پا دبری من میگردی که میگی تو والله با قسم خورده سای قسم بازی چه کردین شما میگی یگون نسکی قط وای کرده ای بچه نامی الله را گرفته است فول بینی تو پیش بینی تو نه خونه دارم در این بالا خونه دارم احمد چیلایف مارالی کنجایویچ دکومنتام گم شدگی یگان کسی یافته باشه گپ زنم ویدیو کردگیم کو برادر درباره چیلایف مارالی دکومنتاش گم شدگی همون اکا نویسنده سمجه یگان تو دگر یافته باشه نمی اکا دا نویسنده سلام اکا با علیکم و اسماعیل یک حرام خور در ویدیوهات گپ زن کیه و حرام خور چوکادی برادر همه تینجا میشه و الحمدلله رحمت سلام علیکم از بخورای شریف برات کورود با اومد سلامت باشی رحمت سلام از بچهای یکاترینبورگ برات خدم و علیکم و سلام بچهای یکاترینبورگ چهل دارین خوبین تینجین اکا اسماعیل آرام شو آرام گپ نه اکا اسماعیل بهترین انسان الله برکت آمین و الله قسم تو او ویدیو را دیدگی پروستا نادان نزنه که اینا با قسم خورده سه ای بچه قسم بازی چه کنین شما آیا اکا سازی چوکا دی براتش که الحمدلله میشه ای بس کنه همی کودک بازی تو با والله قسم ای بای بله اکا اسماعیل با پیش میگن با پیش کسی اخورات میکنه روش سیاه چیلای فومارالی کنجایش دکمنت گور کردم برادر ویدیوت کردگی بودم که برادر اکا قرض قیمتی کدام قرض من ایش که قرضدار نیستم چه خیلی قرض اسماعیل جان دادرم راست گفتی یا که جامع کنم
هجامه کن. اسماعیل و ویدیو را همه دنیا دید، من ندیدم. سلام ساز خوبی اکا نامره شما را ای کجایم؟ نمره من در کانالم هم ویدیوم دست. چی ویدیو را من نمیدونم. کن بگم نویسه به عقل طلب شو نظر گم شو اینجا به تربیه بدبخت حرامیت کرده میتونه ای ایزا بکشه ای همه کارو رفتار تو ما ایزا کشم یا که آدمای اخورت کنه گفته سی. سلام براد و علیکم اسمال جان آرام براد آرام یا حرام خورد پروپسکا کدوم سوم فریده میپش تلفن شکشته حرام خورا را گپ زن التماس اسمال میکنم انشالله. سلام اکا پولا قیمتی قرض پول کیره قرض کیره من کی قرض رو ما یگون کس قرضور نیست. جنابیدین کمالدین زاده نمی واتساپ من نه دیده 952 225 69 33 همین واتساپ من در زنگ زن محاز زنگ زن من کنم بردارم من در کجای قرض دارم بین خودمون تاجیکا فوت نمیکنیم به قدر میشیم. بله برادر راست میگی. اکا اسماعیل جان نشدم سلام طلب شو بدبخت لعین پدر داری مادر را مادر دته همین سواله که همینجا نویسندگی کو را مادر دته مادر طرف هم چیز پرس او چتا خواهر داشته باشی خواهر تا پرس در خانه تون مادر کسی هست را همین سوال دعوایات بدبخت. اسماعیل ماهی دیگه در 25 در بلد هست چانس ما کرد دیدن در کار برادر. اسماعیل ترام به عقل شده وقتی اخیر رنگ اخیر همه خیلی دخورات کنن تا بعد چخش سر ورم ولی من هیچ کش دخورات نکردم. ایو ای گم شو اینجا قطعا ایو یا بیعقلمو یا ایوب یا بیعقل دیگه تو هر دیگه بیعقل. سلام علیکم ای پیتر و علیکم السلام برادر. این آدمو بیزار کردن یعنی از گپای قبه زدن همین رنگ اسماعیل تاجیک یگان که فکر شاید راحت کرده گردید میشد که من از سمرقند زنده باشین مردم سمرقند طلب شو را و چتا تیمی سوالا و چتا پرس. سلام علیکم و رحمت الله و برکاته به کل مردم مسلمان ان شاء الله اسماعیل بهترین سال ان شاء الله آمین. ساک پرونکا گیرن دفت کنن همینا به خدا چی نویسنده سای بدبخت بیننی به عقل به تربیه را اسماعیل ویدیو را وست ندید تو بلاگر چخیل من کار ندارم دیگه میشینم ویدیو تماشا میکنم من کار معموی سرما بسیاره. من همین روز درست قریب 5-6 نفر هجوما میگیرم هجوما میکنم کافه دا اودام بیام میبیان میرن من قطیب مردم کار میکنم من وقت سرخوری ندارم ایس بلد میفروشم ایس هجوما میکنم ایس کافه دا کار میکنم من 3 جای کارم 3 جا کار میکنم. من رنگ شما بیکار نیستم شینم ویدیو تماشا کرده و جنگ انداخته و غیبت کرده. من همین یگام ویدیو را همیشه وقتای بیکاریم یگام وقتی بیکاری و من میشینم یاد سردستکی بینم میبینم اما هم ویدیو اینستاگرام بسیار تماشا میکنم یوتیوب او قط تماشا نمیکنم. و علیکم السلام و رحمت الله و برکاته. اکا بیا بخورا مهمون شوید ان شاء الله ان شاء الله. اکا یک روز 3 سامان دادم راهگیری کردی اکا همون اپارت دروغ نگو جنابیدین کمالدین زاده ای الله بترس ای الله بترس من در یگام کس 3 سامان هم گرفتگی نیستم 3 سامان هم دادگی نیستی. اکا همیان نتیم خیلی نروید میکنم پروتاب هسته گوشتی اکا اسماعیل بله هسته برادر نه که اسماعیل دادر هجامه کف پا ممکنه نه ممکنه نه که کم ایت توچکش ممکنه کم ترک پوستی پا سختره لزوه سختر میزنن بعد پای لزوه توسوس شدنش پا درمان میشه خیلی پا خورخورک میکنه بری پتینکه دای که یا حیا جای ولاج نیای جای چیه گزک میگیره کم کم پاد میخوره با. اسماعیل برادر رو بگو حوزی بسیار آنیا که تراکتوریست پیدا میشه در مسکو یگان تراکتوریست باشه در مسکو یا جای کار بده یا تراکتوریست در کار اکا یگان کاری ساز نیست پراوی رسیسکی دارم پراوی رسیسکی دارم بسید نه رستیگم نمیدونم یگان. سلام علیکم اکا اسماعیل اینام بچه های نوروباد زنده باشین بچه های نوروباد. خب اسماعیل تو بلاگری براد من بلاگرم طلب شو بر پدر و نالت به تربیه گرفتگی اینا پدر در رحمت روی کنن طلب شو کاکای پریوت تاکای اتویت بگو اکا بله ماک سعید فدف کنن ایجا رویش کنم دوبای طلب شو را بله این قدر همین دشنام آدمای دشنام میکردگی شما این قدر ای الله دور شدگی این قدر به ایمان شدگین ایماناتون به این درجه را ضعیف شدگی
медроен номи ҳамо аспотона номи мардинагитона мегирен менависонен дар байни ҳамин қадар одам дар иҷа занакоан хоҳароан модароан дар иҷа мумкин модари ту боша хоҳари ту боша мумкин ягон духтари акат боша духтари апат боша охи ай аллоҳ наметарсен ин қадар охи як фикр кунен шумо ба худо чӣ хеле тарбия гирифтагиен шумо а бача отату оча дорен отаву очаотон тарбия додагиантона ё ки не ота оча бово маълим мактаб хондагиен нахо ба ҳамин дараҷара беақлу бетарбия бошен дар ҷои ҷамъиятӣ ҳамун номи исқотитонро дар даҳантон гуфтию гапо мегирен дар ҳамин ҷоҳо менависонену чӣ мекунен ай аллоҳ наметарсен а бача ҳамаи гуноҳ ай ҳамаш ин дар номаи аъмолтон нависонда меша ҳамаи гуноҳҳо а бача бас будаги сохи то ин дараҷара беақл нашавен дигоҳо механданд ба ҳоли мову шумо бача ҳамин ҷомеара ба худо ҳама ҳамин дигар даштномнавису фитнаандозу як корое мекунен номотонро ба ҷо кардаген охи ман донам ки шумо дилу гурда дошта бошед парво номотонро чӣ менависонен ба мебуроен ахорат кардан мегирен а бача ай аллоҳ тарсен ба худо бача бас будаги сохи як бор ақорат каред ду бор ақорат каред савола ҷавоб те брат ту блогери бале созен хубин ҳама каса мешава алҳамдулиллоҳ соз хуб 3 сомон қарз гирифти ака нос мехӯрам гуфти ку ака ҳамуно бите заруре рута сиёҳ ҷанобидин ба ҳамин дурӯғи гуфтагӣ рута сиёҳ ба ҳамин дурӯғи гуфтагӣ бадбахти худозадаи тӯҳматгари разил оқи падар гумшав теза ҳаминҷа пад ба тӯҳматот салом ака ман аз зиндон навистестам барои бачаҳои тҷк иққа насиҳатшон ку як хел мурғое ки оқи падарое ки бародаронмона фиребшона мекунанд суми калон ваъда мекунанд не ки мефурӯшандшон ҳамин рӯз як видео карагӣ будам дар ҳамин бора ку макс саидов нависонда исмоил фалон макс саидов манам ҳам ту қурат накунед бача аку иққа мардум видеои туро тамошо мекунанд лохан дашном нависо ако тамошо накунен охи чӣ ман зора кардам тон тамошо маъқул тонестум накун тамошо ма оз ҳеҷ кара лох нагуфтем фитна наандозе бадбахт ма оли ҳеҷ кара лох нагуфтем исмоил тамом радной қасам хурдӣ надидам гуфтӣ боварат кардам ҳама кораи бекора кор дам навина бекор шудам ҳозир бекор шудам ягон як ним соат пеш бекор шудам гӯем я исӯсу кардам як коса овқот хӯрдаму шиштам ҳаминҷа ака исмоил боши любое время пешеш скидка мекунада салом ака исмоил ҳаму чӣ яъни ман маъруф созаи ҳамин ҷоҳода аст кадоми маъруф ором бош ака исмоил ва алайкум ассалом ва раҳматуллоҳи ва баракатуҳ хуш омадед иншааллоҳ ва алайкум ассалом макс саидов бадбахт рафт талаб шуд дубай 24 соата ҳавои тоза хӯрда мебиём охин инҷа администраторо дидестен ҳамин даштномаро сразу гирен запретшон кунен маҳкамшон кунен удалит кунен заблокировать не ҳамун ақоратшона гирен 24 соата ё 5 минута 10 минута як бор 5 минута мунен дидем баъди 5 минут ақорат кард бо гирен икара 10 минуташ кунен гирен 15 минуташ кунен ҳамихе гирен дафтшон кунен нашава шери нари браҷон гапу надорум исмоил аҳмиянати шери саломат бошед исмоил барои ҳаромхӯро гап зан прописка мекунам гуфта сум гирифт телефонша кушта кие вай ака исмоил ҳамин шеър барои номардо ҳамин шав бо касе ки аз худат боло буд баҳра мегирӣ ку аз худат боло буд ҳар куҷо доно агар бо одами расво нишаст мешавад расво олам бо расао нишаст бале салом алейкум сози исмоил коро хубай алҳамдулиллоҳ мешава раҳмат алҳамдулиллоҳ руд сафед навистай худат руд сафед айноин бачаҳои қирған саломат бошен зинда бошен нависондаи ту имон дори исмоил алҳамдулиллоҳ салом метонен ягон мошин ёбен брат то 800,000 мехарам чӣ хеле мошин духтаро туро тамошо намекунам брат хик наша
دخترات را تماشا نمیکنن برات زیق نشه تماشا میکنن به عقل همه دخترها همه زنکا من تماشا میکنن قریب اما مادرای سین سالشون به جای رسیدگی من تماشا میکنن پدرایی که سین سالشون از 60 بالا شدگی و یا تماشا میکنن من از 50 بالا و 60 بالا هم خیلی تماشا میکنن اما قریب هم زنکا و اپا و خواهرایی که سین سالشون رفتگی و یا تماشا میکنن من در کی جمع دنیا خید زیغ نشه میگه تر دخترات هم یک کس ندونه این منیجری کانالای من خیلی نویسنده است الحمدلله میشه و رحمان حقارت نکنین برادر و اکا اسماعیل در تیومن یا در پیرم توچکای خودمون جنگ کردن سبب شنم نه نمیدونم برادر اسماعیل تیس کجیم نه پجالستا گم شوی جدی سلام علیکم دوستم اکا اسماعیل با پیش سلام علیکم چوکتی براد اسماعیل همه تنج خوب بو ندارن نه عصبشون نمیگیرم چی گپ اینجا با هیچی هم تو صحبت سلام علیکم من کم کم میام قرطابخوری اکا پریمورسک تو در سلامت باشی برادر فیروز ای امری معروف سر کردی کو جنابیدین گم شوی میجا بدبخت اکا بعضی گوش اهمیت نته اپای نیسو کدومش حقارت میکنه 5 مینوته 10 مینوته رویشون کنه روان یا هوای تازه میخورن میبینم ممکن سال شوند نشدم اومدن نویسوندن باز زیاد کنه وریمشونه آخه شما میفورتون همه دوستان داره بچه اهمیت نتین کامنتاری را هم تو بیعقلی تاجیکستان نویسندگی چه همی کامنتار را اهمیت نمیتی من قطعی مردم گپ زیستم شما نویسنده هستی من هم خیلی بلو کاره خونده هستم میخونم چه خیلی اهمیت نتیم تو در سوال تو در جای من باشی اهمیت نمیتی خیلی تو ننویس من اهمیت نتیم اخی گپای خنک تا ننویس من اهمیت نتیم تا همین اخورات کنو با در چیگو شدگیان که در نومی همین افیر من نویسندگیم که دشنام کنو ندروی نومی همین افیر من هم خیلی نویسندگیم که همین آدما ندرویان من معنای همین افیر همینه که شما در کار نیستین همین دشنام می نویسندگی آدما در کار نیستین این افیر دوستانه افیر چق صحبت های دوستانه معناش همینه از شما با مدروین با در همین در جایی که دعوت تونه میکنن در جایی که دعوت نامه ندارین شما چه میدروین با کدام رو تون میدروین با حقارت میکنین همین دشنام نویسا رو میگم شما دعوتنامه ندارین در افیری من شما را دعوت کردگی نیستم من ای بودگی شما را نبودگی تون منده خوبه میلیون کرده سلام اکا اسماعیل همی جنی ما معروف همی جود است سوزه کدامی جنت او کدام عردی معروفات سوزن نه حقارت نکنین گانستر اگر تو خودت ایمان داشته باشی این گپ نمینویسی احمق تو چنین این برادر پاگرن مالش سلامت استغفرالله شیخ خب کو ای بای نویسنده سلام علیکم سازی اسماعیل کرو خوبه الحمدلله میشوم سلام علیکم من سمالیو دارم کیرا تجکی برام خطبر اول مسئولیم میفورو تحقیرات نکنند خروطوب کای اکسیا میشد انشاءالله میشوه اول اوشا اکسیا میکنیم اوش اکسی اوش میکنیم ای روزی دوشنبه ای روز دوشنبه تو دوشنبه را انشاءالله اکسی اوش میگذرونیم روزین امینده مردم اکسی اوش کنیم روزین شما مردم شهر سانت پتربورگ kuna visonen ay pagaya video give me bro give servete to didi ali video give bacha ay paga give me kino give ne do darjon baxsham lampochkino pushti man aka ya ini tote mro oh aka va yo zano shonqati jang meshan qasha aytim megiran ahmad natishuma mumkin salom alaykum ای سر ای بارون زیسته برادر مردم تاجیکستان گپای گنده نگوید همین اکا آدمی سازم که دوست شوم بخورو تاجیکستان به پیش اکا بخورو به حرمت دارید بله حرمت دارم برادر سلام از واروخ دادارم سر تویران نکو مردم واروخ زنده باشین گچینه به پیش مردم گچینه زنده باشین راست میگه کسی حقارت میکنه
یا خورد نکنه اسماعیل یگان بار گفتگیان تا برا ایدم قرطاپزی شو. گفتگیان سلام علیکم سازی اسماعیل کارو خوب است. سلام ای بچهای گچینه مردمی گچینه سلام علیکم. کارگر نمیگیرین اکا سلام علیکم. نه من کارگر دارم من کارگر دارم. چیکار میوید دستون؟ سلام علیکم اکا. و علیکم و سلام و رحمت الله و برکاته. و علیکم و سلام و رحمت الله و برکاته. سلام علیکم اکا اسماعیل. و علیکم و سلام. و علیکم اخی پدر گفتی اکا من پروست شوخی کردم من ترا رنگ آدم گفت نخو رنگ آدم گویی که قرض من تست سامان ناس خریدی چی خریدی نخو همین شوخیت گویی اخی ده همین جبو تیمبولی ده پرمو فی удалить شد 24 ساعته اکا اسماعیل کارگر نمیگیره. نه دارم کارگر مرا کلوشت اسماعیل پول نه 24 ساعت بلاکش میکنم. نه 24 ساعت در کار نیست اکا اخورت خودشون نخ آخه من همین بولو کرده سم ای پیشم برومده سیان چخه نخونم. سلام علیکم اکا و اپایی که در پیتر کورچاش زدن چی شد راستی گپ دو روز سه روز شد دیگه خطش گپ نزدم کارو بوری خودم گنده بسیار میدونم آخرون بار عدل رفته بود عدل برده بودنش برای بیاناتگیری همون روزی که عدل دیبین کو رفته بود همون روز قتیم زنگم زده بود قتیم گاو زده بود اکا اسماعیل مرغا گوشنام به اخرات کردن اشکانشون سر میشه چی بولو نمیدون راستی گپ اب بچا لایکو کمایکو مردم لایکو رامونین سلام علیکم سازی اسماعیل کارو خوب است. سلام ای بچهای گچینه مردمی گچینه زنده باشین با جای تو سری من ویران شد من خودم سرم ویران میشه. اسماعیل تو بلوگری خی چی کانتنت داری خی کو چی کانتنت داری قروت آخری راضی من کانتنت من خوردنک میگه کلان شوی چی کارا میشه میگه خوردنک. سلام علیکم برادر روی غریب اینام شهرینه و مردم شهرینه زنده باشی بچه ترخ به خوردنت میشناسن زنده باشی سلامت باشی اکا اسماعیل کال من کال کارگیم راست میگی جامعه گرفتم یا پاوری آشپز نامرو شنویسم نه پاور دارم اکا سلام علیکم سازی تینجی الحمدلله تا که جا میدونی که زنکا تماشا میکنن زنکا خیلی جا نشان میتیا نستروی که یوتیوب چند فویز زنکا چند فویز مردکا جا نشان میتیا ای تورچسکی و استودیا یگان چی بخیر گاب نه سلام علیکم نویره قدای امام کی باشه این نویره قدای امام ایله که گاد دیگه که چی نمیشه سلام علیکم نویره قدای امام اسماعیل یگان برایدیم بله گفتگیم برادر سلام علیکم سوزی اسماعیل کارو خوبه اینا بچهای گچینه سلام زنده باشین братство это не просто когда ты говоришь брату ахи а сестра ухти братство это когда отдаешь должное этому слова когда ты любишь ради Аллах ты искренен к нему не придешь его когда ему ассалому алейкум айном мардуми роми деҳаи кавлез мардуми кавлез зинда бошен тоҷик бача исмоил лайкоро фаромӯш накунем болоро нигоҳ кунед се нуқтаи ҳамун се нуқтаро ҷикин як кнопкаи иним хеле аве мемонӣ лайк мешавад исмоил ягон бор гуфтагиам табраидим бале гуфтагиам бародар маъруф дар якум этаж саловида кор мекунам ҳамин ҷа ака исмоил чӣ ба шавката намегирӣ сарам ҳиҷома карага исмоил ти откуда ма аз шаҳри ваҳдат ягон чӣ бихӯр мурдем гушнагида гӯш накун таваккалшон ба худо кун гап не салом алейкум сози коро хуба алҳамдулилло меша эй бача куҷо гум шудӣ гум нашудам ҳамҷа мака ҳамун бачаи имрӯз барои як бачаи гумшудагӣ гап зада будем ман ҳамуюм зинда бошӣ раҳим раҳимов панд тазан исмоил во аксия чида сар дода исмоил ай рӯз душанбе аксияи оша сар метем ош бас мекунем ошқати салом алейкум майли хоб зинда боши акаҷон ҳамун бобуҷон 88 насиҳат кунен ҳаромхӯриро бас куна илтимос гап дори рав да бобуҷон 88 худаш гап зан чӣ мана менависони охи ака исма айвай майдаум чӣ насиҳатиш кунам ака исмоил кал нависта касе ака исмоил ягон чӣ бихӯр гушна шудестам ولی انشاءالله مخرم ولی کرم شوند ما رویش کدستیم شما افطار میبینید اسماعیل یگان بار گفتگیان تا برای ایدم قرطاپزی شو الله نگهبانت برادر جان امیانت زنده باشی برادر چند بانک موندی هجوم خطا بانکا یا تایجا دتا ستا چورتا پنجتا ششتا هفتا هشت نه ده تا نه تا هشتا یک دو سه چهار پنج
6 7 8 8 8 банка. Салом алейкум ва раҳматуллоҳи ва баракатуҳ. Ва алейкум ассалом ва раҳматуллоҳ. Алҳамдулиллоҳ мешава. Алҳамдулиллоҳ. Меша алҳамдулиллоҳ раҳман. Дар промои эфирм бародар тенҷи буд. Пагах иншоаллоҳ. Пагах меша. Любое время ман пагах корхонам ва соатои 9 дар инҷост. То соатои 10. Не, метро Приморский дам. Ака салом алейкум. Ва алейкум ассалом ва раҳматуллоҳи ва баракатуҳ. Салом алейкум. Чӣ бошад? Зинда бошед. Майлиш кам. Исмоил бародар чизе ки дар кор май бигирам аз шумо дастафка када метон Тоҷикистон. Бале бародар кадом рӯзе субор кардан лангари барои духтари корча худдурдагӣ дар фитер фарёд кардан наомадӣ. Ман амун рӯз мӯи сарма трошида иста будам, парикмах керда будам. Омадиму дер омадам Комрон. Тоҷик хира адаб дошт, ҳозир фақат одам ҳақорат кард беадабо фақат. Исмоил ягон бор гуфтагиям та бурай қадами кунам. Мегӯша акаҷон бобоҷон нанакунам. Бача чи авқот хӯрди аҳамият натаҳед. Шӯрбо хӯрдем Исмоил ягон бор гуфтагиям бурай. Бале бародарҷон, Довудҷон ҳамин савола як чи нависонди. Бале бародар гуфтагиям 10 бор гуфтаси ҳамин савола. Исмоил одамое ки дашном мекунад чи гуфтани ҳамин оқибадарода. Накунен дашном мекунем тамом. Ака бахшиш саркашак та як бор гирӣ нагирифтам. Ғамат метен ин Исмоил кора хубай салом ва алейкум ассалом. Исмоил брат ҳамун мек капшон каш. Ака як гапа як бори нависем мебинанд. Зинда бошен, саломат бошен. Ака Исмоил Тигерой зинда бошен. Зинда бошен. Ҳамматон саломат бошен бародаро. Зинда бошен. Ҳо розӣ. Салом алейкум айноми мардуми Ромида зинда бошен. Зинда ака Исмоил чи ба шавката намегирӣ гирифтум ина. Ака занг задам чанд бор набардошта. Чи хел бардоштам. Бобо Исмоил чанд кор гардорӣ? Чи ба ман савол додум ту мара таҳқир кардӣ омӯхта шудем ки фақат гирӣ таърифтам кунанд ти кто такой. Не таъриф накун. Ман ай таърифтам безорум ай таҳқиртам. На таъриф кун на таҳқир. Ранги инсон гап зан тамом. Салом ай сестрарез мардуми сестрарез зинда бошед. Як кас дар пуштай серикопиятай я бародар буд. Ака ягон чи бихӯр гушна шудем. Гап нестай. Ман Қосим Повар аз Челябинск сарта гаранг накунависонда. Зинда боша акай Қоф. Чи комментария намехонӣ хондесем ака Исмоил Оштон бе Москвара дастафка дора бале. Чува намехонӣ хондестам чойламиш карда шишти ответ намети додесам ответ ко мурдем гушнагира бихӯром морам бихӯрем додар жда дорезида ави акара маладес гӯед нависта якас. Маро маладес гӯед. Юсуфа маладес гӯед. Ина парикмахери моро маладес гӯед. Ваҳ ин овоз нестай ман дод зада гавзестам ку симиган ба пеш. Зинда боши овозото нестан. Навдидум овозо мурдагӣ будай навдидум. Овоз мурда будай навдидем. Зинда бошен. Фаҳмидум. фаҳмо фаҳмидум мардум. Тира маззат нест. Алҳамдулиллоҳ маззам ти кто такой нависта касе. Я биханд морам бихандем додарҷон дар хандаҳо ҷонум. Ман 56 солаим. Эфирота интизорум доим. Зинда бошен. Рӯдакӣ ба пеш саломат мезани як ба як Исмоил нависондаи ҳо мезанам як ба як биё. Як ба як зану хе биё мезанам як ба як. Саломат бошен мардум. ҳолиам нест овоз ҳастай худут маладес ака. Саломат Исмоил ака да як рӯз чанд сум кор мекунӣ? Бача шумо чи хеле мардакем пули дига одама ҳисоб мекунед? Кортон чи хи?
чансам кор мекунам махфия ёхи байни ман да ака ма телефон ма перезагрузка додум ҳайфи умрум исмоил ака да як рӯз чансам некин бародар як бор нависи бас будагистохи тикто такой кӣ мегӯяд тикто такой я блогер ба худо шери нари брат зинда ака иқа чойламиш мекунӣ кайф нос дод ман нос намекашам бародаро исмоил ака да як рӯз чансам кор мекунӣ ваҳ а бачат кору чия ёхи салом алейкум додар состенҷа алҳамдулилла вай ош як ба як гуфтеса зинда бошӣ мости тарафи хонаи акаи таваккала тарафи мактаба сел бурда не фаҳмидум аи чиза дига ҳастум села дарак дорум не ки мостам бурда боша безеб ака исмоил ваҳдатда бо сел зада меган о қишлоқи мо дам сел зада салом айёвон зинда боше мардуми ёвон чо гавариш ҳич нагаварим салом алейкум ака ту маладес як сторис кун не қурутоб бо руғани зағир бизанам аз ака исмоил микрофона зан як суруд хон ака не сози хидма мекишиме иша ки мега иша ту меги ака исмоил хов намера мерам иша исмоил братишка номерота рой кун +7 952 225 69 33 салом алейкум калека эфира дар чӣ роӣ кардум ин асилкаи эфира дар телеграм роӣ кардум марҳамат кинем биёем бародаро صحبت کردن سلکه افیر در شبکه تلگرام روی کردم مرحمت کنیم بیایم برادرو دست شبکه چیز چخچق میکنیم در شبکه تلگرام ما بیاین چخچق میکنیم برادرای عزیز خب من سلکه را دک پدیلی سکنم قروتوب خرک میکنیم برات کسی بسیار خرانه ای بچه شیر شود یک تا شیر چی شود سلام علیکم ака додари мара дар ютуб партоин илтимос додартон чо каранд аюб сторис кадай дидӣ мега қурутобхонаша маҳкам мекунам неки гап додам ёдам салом алейкум ай ғарибо ака ва алейкум басалом мардуми ғариб чӣ ҳол дорен созе хубен зинда бошен мардуми ғариб чӣ гап хаварайку як чақучуқ нениқа хоб ака исмоил ваҳдата баъди шом сели калон омадай занг задан меган сели сахт омадай дарак дорам худованд офатҳои табииро нигаҳ дора омин ака нону намак задай чи не чуа сел задагида як туалета мебарад дарунашда одам ба даст видеоша диден сахт мегреза бечора ҳами ай пушти бобоҷон 88 сел кам хеле гапо нанависонем ба хайрандеш хеле хайрандеш шоири зуравай ҳарчи нагем ака исмоил дар бораи пули колия гап занам ин сум куҷо шудааст ман пули ҳисобкуна ки колия будум охи ман киҷо медонам пули колия киҷо шудагия пули колия дар дасти оташ равен ай оташ пурсен охи а бача як гапое менависонем ман дар худи шаҳри санкт петербург пули колия пурсисянам ман пули колияро ай киҷо медонам дар киҷо ай охи а бача як бор фикр кунем хитон чӣ нависондисен пули колия пули фалонӣ моненам колия ҳамн дурун дар хушрушина 01 ту ба суми ҳама кордор тен нести салом айноми бачаҳои ҳисор мардуми ҳисор зинда бошен аки исмоил ваҳдата баъди шом дарак дорам салом айёвон ва исмоил ту худат кӣ ман худам як бандаи аллоҳ як бандаи хокии аллоҳ додар ма дар эфири мара маладес гӯяин маладес дидам тоҷикистон 01 ку биё ман тура пурсам пулота чо мекунӣ чанд пул кор мекунӣ а бачаи касе ҳаста кассир кор кардаги чи дар ки ҷои ё банкира намедонам ё бухгалтер хондаги ки ҷои да ака срочно қурутоб роӣ карда шавад срочно не коргарон рафтан поварон ма ҷавоб додагим салом алейкум ака исмоил додар мара дар ютуб партоин илтимос чӣ партом дар ютуб дар ҳамин канали исмоил номи лангари бобоҷонро нагирен илтимос додаро салом ай бачаҳои ғарб нест ягон эҳтиёҷманди зарурӣ ай ҳодисаҳои табиӣ тоҷикистонда
хайршон кунем бародарҷон. Аввал ҳамсояҳои гирду бано тая занг зан пурс. Майли хеш табор тапурс, ҳамсояҳо тапурс, апа тапурс, хоҳар тапурс, додар тапурс. Ана ҳамсояҳотона пурс, ҳамун қишлоқа пурс, ҳамун ноҳияра я интересоват кун, Тоҷикистона интересоват кун, баъд бирода эфир гавзан. Майли додарҷон. Аз садқатшон да пули пайсад гуфту гапо садқа. Бачаҳа ки пулдор ё, лекин ҳамин қадар ақл намегира. Хоб ина да ту як савол ҳамин сел ай пушти чӣ шидест росташагу мардак борен. Сел бародар ин як офати табиӣ аст. Аллоҳ медонад сел ай пушти чӣ шидагия. Ягон бандаш намедонад. Фаҳмидӣ? Ягон бандаш намедонад. Ина Аллоҳ худаш медонад. Ту магар фолбин ҳасти, ай ки ҷо медонӣ сел ай пушти чӣ шидагия. А бачаи хеле ширк ба Аллоҳ мешавад. Девонаин шумо? ҳамаш кори Аллоҳ, қудратҳои Аллоҳ, имтиҳони Аллоҳ ай ҳамаш. Бандаҳоро имтиҳон кардаест ки бандаҳо то ки ҷо тоқат мекунанд, то ки ҷо шукргузоранд ва то ки ҷо гуфту гапо мана ёд мекунанду дуо мекунанду ёди ман мекунанд. Аюб гуфтае ки Питер қурутобхӯрӣ мерам, мега Исмоил қатъи корро пеш мебарем, зидди бобои лангари воҷон 80 чӣ атомити бурад. Ё ҳамин хеле гапои беақлӣ назанед. Ранги кӯдакон нависонисе. Кӯдак нестен ку охи. Садо чӣ хел алҳамдулиллоҳ соз хуб тен бародар. Чо кадай ваҳдата баъдишон сел омадай. Салом ай мардуми панд зинда бо. Э одам илтимос шудая иста як шеъри лоиқ бихон. Шеъри лоиқ мехонем иншоаллоҳ. Салом алейкум шери нар зинда сарбаланд бошӣ. Худованд як дасти кама набинӣ, гузаштагиҳота раҳмат мағфират кунад. Омин. Сел омадай чӣ мехӯрӣ яка хушрӯӣ? Ман шакароб, қурутоб, ош, шӯрбо, казанкабоб, манту, лагман, оштупа. Салом ай мардуми панд зинда боше. Мардуми панд ака Исмоил я амакум 20 сол пеш гум шудаи суратша партон я 15 нафар да очират истодагианд. Да ҳамин суратҳоро роҳӣ карагианд. Иншоаллоҳ ба эро велосипед кунем мекунем ҳамаша. Сел зани айрӯи бобои ханда медон додар. Ина Аллоҳ медонад. Ига панагем бародаро, ба қудратҳои Аллоҳ, ба офатҳои табиӣ хеле бозӣ накунен охи, хеле гапо назанен. Бола э бача ви. Ака куҷои ваҳдата сел омада? Э мардум хов равен, саҳар барвақт хезен, кор равен. Рост мегӯяд. нигоҳ кунем мавлавӣ чӣ мегӯяд. Биё имрӯз қадри ҳам бидонем, ки то фардо з якдигар намонем. Моро ба чӣ даъват мекунанд, мо чӣ кор мекунем? имрӯз ужин чия якамшон. Салом аз Уяли Исмоил Тоҷик. Мардуми Уяли зинда бошед. Мардуми Уяли. Салом алейкум ва раҳматуллоҳи ва баракатуҳ. Хо Аюб бародаро биё баҳс кунед ака, хеле гапои беақлӣ назанависонед. Як гап як бор маъне дорад охи. Имрӯз шӯрбо кане шӯрбо дам. Имрӯз шӯрбо хӯрдум, аллакай хӯрдум, сер кардум. Аммо одами фитна медозанд гумшон кунед. Рост мегӯям, аммо одамои фитнаандоза гум кунед. Медроянд фитна меандозанд, бас сарат вайрон мешавад, дига аёдут мебро ҳама чӣ. Намедонед дига чӣ нависонишона, чӣ ҷавоб диҳишона ба. Одамои фитнаандоза дур кунед. Ака гӯш кун, ҳамон Аюб кияй хай қаҳама тарсидагиянд? Ки тарсидаа? Хов намерам, хов мерам.
شکر گویم زندگی رو با همه شیرین و تلخ. شکر گویم زندگی رو با همه نیک و بدش. شکر گویم قسمتم رو با هر آنچه هست و نیست. شکر گویم بخت رو با آمد و ناآمدش. سلام علیکم. و علیکم السلام و رحمت الله و برکاته. سلام علیکم. و علیکم السلام و رحمت الله و برکاته. نفهمیدم اکا. سلامتی کرو الحمدلله همه خوبه. الحمدلله میشه و رحمت برادر. الو. طرف متوخم نصیب انشاءالله میشه و برادر. کی شما؟ ها؟ شدمون کی شادمان؟ کدام شادمان؟ الان کسی گره چی بگم یا چه شادمان شناس دارم. کدام شادمانه؟ ها؟ نفهمیدم. چی میگه؟ نفهمیدم اکا. اکا امید افیر در اومدن احترام اختونا بجا درورین یا خزن رنگ مردک باری گپ زنین اخی. افیر در اومده با تختی پشت زده میگم کدام شادمان چیم چی با بینیش گازسه. چی با سیلکه تلگرام نمیشه و پرتفته نه او نه بلند گپ زن بلند گپ زیستم اونجا کو. ای کیف کدسه شادمان یک دندونه نیستونده. کدام شد بود سخنچینی رو اومده نزدیک خود جا که در یک دم کند صد فتنه برپای. انمی شعر زور انمی سایرام نویسوندگ میکنیم. اینه که شعر زور نویسوند باور کن. الو. لبای سلام علیکم. و علیکم السلام و رحمت الله و برکاته. ما اسماعیلم برادر گازم. نفهمه چیزی که همو با او واتساپ هم زنگ دادم تلفن زره ندارم دادر من همون نمیشتگه که واتساپ کارشتگه و باید یوتیوب دادم میا بچه که ویدیو کارگی روی کارگی همون ویدیو اوای ولی اکا این روز با پاستور میکنم انشاءالله سحر قطعی اوای ویدیو میکنم. بعد یک روز خطی همسی ما بکن در مسکن مکه بعد همسی ما بکن که دام پیتر اکسا همون کفی اکیش مود نزدیکی ها ممنون ایستیموس کم شده بخشون کمه یکون چی بسیم پتای زد برای ایستیموس کم بسیم که خیلی تیکون برداشته که ویدیو به انتظار مکه جان سحر میکنم انشاءالله. زحمتی کلان اکه باشین گاب نیست. اگر جلانت باشه ولی افیر دبرو گازانه گونش. نه اکه جان رحمت کلان مالش. اکه با وجود گفت از اون کم تنیتو کرده ایتیموس با پاسپورت سفر و خوشی سفر و جامدگی نام اساسیش برون و بیادگار سفر و جاکه ایتیما کمیره یک خیلی کنن گاب نیست. مالش گاب نیست. خب رحمت کنون اکای مالش خوب. نمیدونم نویسنده چی؟ با کنجی صندلی بنشسته شبها مادری پیرم. تو شاید جامه دامادی میدوزی به صد نیت که روز توی دیده بر قد من بشکنی ارمان ببینی تا برنگ نو به حسن نوجوانیت با آن دستان لرزان شرفمندت بمیرم من نیابد چشم کم بینت به جستن چشم سوزن را بلرزد دستی پر اعجاز تو در قبضه پیری ولیکن باز میدوزی تو دسترخوان گلدوزی که روزی معرکه در بین مردم آبرو گیری چی دنیای است دنیای امید تو
ایا مادر، ایا مادر، نهانی پردگی بگذشت دوران جوانیت، حیاتت در گوش سیل و پیشواز زندگی طی شد. بکن با گوشه قرصی سفیدت پاک اشکت را، به دنیا آدمی یک بار می آید به پای خود. به آهی تابناکت از کجا عکسی صدا جویی؟ ایا مادر، ایا مادر، برون از دهن رفته ندیدی روی دنیا را، به گردی خیش گویا چرخ گشتی زندگی کردی، به گردی روستا دامان گردون گوی چسبیده تو را بربست راه نیت و عزم جهانگردی. چی دارد عالمی در خود نهان تو ایا مادر، ایا مادر؟ خدا گفتی و آیت خواندی و تعبیرها جستی، تو دایم هفت یک ماندی به زیر بالش کودک، که شاید طفل بی باک و دلیر و قهرمان گردد. دلی پیغمبران گنجد درون سینه کوچک، درون کلبه پستی نظرناگیر پر از دو، به حکم قرض انسانی جهان را بگنجاندی. شبانگه میژه تهنا کرده پختی کلچه شیری، سحر فرزندهایت را به میدانها گسیلاندی. شرف اندوختی از جانفشانی های فرزندان ایا مادر، ایا مادر، ببینی خواب شب فرزندهای مرده خود را، بیابی صحنه‌های دیداربینی‌های روحانی، به نزد آستانت داماند سایه مرگت، تو را خواند به سوی عالم تاریک و ظلمانی. مترس از مرگ، آخر به زوال تو ایا مادر، ایا مادر. هزاران مرگ را اندوه و غم را پشت سر کردی، نخوردی و نپوشیدی و با صد رنج پروردی. مرا بگرفته زیر پر برای آنکه در زنده و حاضر ببینی باز همان صیادهای صیدگب رفتگان را. شدی خون جگر مادر، کنون امروز فرزندت جگربندت هنر آموخت، که یابد نان بی منت به نامت دفتر بگشاد. دعای خیر گو مادر، دعای خیر گو مادر. جوانی را به تو من قرض خواهم داد، به امیدی که برگردان بازش. به روزی بی کسی ها در غروب و زار و تنهایی، به روز شادمانی جام ده آن را، به روز تلخ کامی بی سخن بی دست بنوازش. به پایم چنگ راه نیز روی برف نو باریده پیشت آمدم از دور، زیروی سبزه نورسته پیشت آمدم از دور. ره خود به خود افسانه نامی تو را خوانده، نخستین نقش پای خیش را با نام تو مانده. ز بین کوه‌هایی که سکوت جاودان دارد، ز موج رودهایی که بس اسرار نهان دارد، به پیشت آمدم از دور. ز دریا آمدم اما وجودم تشنه و تفته، بده یک کاسه آبم که من چون رهگذر یک لحظه ایستاده خواهم رفت. به تو از کوه‌ها از رودها اسرار خواهم گفت، کتاب کوه‌ها با من سرود رودها با من. به تو از بچگیم بی کسیم خوار و زاریم، ز اشک مادرم از آن به درها رفتن آن پرسیدنش، از آن کلیدی بستن در نوک مویهایش، ز چرخ دو ز توری چشمن از توده خاکستری گرمش، که اولاتر ز صد زر توده و گنج پدر گویند. ز پای لخت و عریان کفیده چرم گردیده، ز دستان درشتش در نوازش نازک و نرمش. ز کوهستان ز ترمه از تن نیکشی باد سرگان، سخن بسیار خواهم گفت، سخن بسیار خواهم گفت. برات معلم شه برات، من معلمم برادر جان. برادر نویسنده میگه معلم شه، من معلمم برادر جان. ما در تلگرامش در اومدم نیست یگان سیلکه هازی ماندم در تلگرام. دلا تا که خوری غصه فلانی سیم و زر دارد، به چشم سر ببین آخر که این زر درد سر دارد.
قناعت پیشگان در کنج الفت راحت دارند. سرای شهرت پرستان بین که صدها خطر دارد. ای ماشاءالله، شعر بهترین. سایرام سعیدов بهترین شعر. ای کو شورباش بیارین یکی خواب میکنه نویسنده. برادرها در گروپ هست، ما را پسیخ بالنیسه برین. ای بیکاری کامران سلامت باشی. برا معلم شب برادو شعری دبر کپا کپا میخونی با من. ای حمیر ملادس گوید نویسنده. سانگ توده با پیش گوید. چوکد سیران نوع هم افسوس لایگ یک بارم زنده باشین. سلامت به مرا پاکتفسی نشانه میتر. اینام بچه های شوراباد سلام. مردم شوراباد زنده باشین. مردم شوراباد سلامت باشین. گل در بالای شلنگ اوس بستن آوتون میشپم نوشته. ای دیکی گپ دادی. استاده گل در بالای شلنگ اوس بستکی آوتون میشپم. نه چوی دم میکنیم. آن دوست که گریخت بر روز تنهایی زیبرم. افتاده شوم اگر نگیرد خبرم. خواهد که شود شریک ظفرم. بگذار که نتابد به پیش نظرم. ای شعر که جان شزدی. سایرام واتساپ من نویسون. همین شعرات در واتساپ من روی کن التماس. من کم کم پرومو افیر میکنم میخونم شما با. همین شعرات التماس در واتساپ من نویسون. همجا سایرام نویسوندگی سایرام عبداللهف نویسوندگی کو. ای سایرام سعیدов فای امینه. وقت مردم گلبازگویا. سلام علیکم به مردم. و علیکم السلام و رحمت الله و برکاته. باشی تمام سلامت باشی. سامبوسا موندگه. اورو رفتگه نمره واتساپ تو نپرتین. اسماعیل جان من با تلفن آیفونم افیر کردگیم اکای شدی بگ سیلکر در تلگرامم پرفتگیم درو بین گروپ های تاجیکان روسیه را تلگرام اسماعیل تاجیک بین سیلکر پرفتگیم هر دشت پرفتگیم.
درو آخه تلگرام دا اسماعیل توجیک نویس مبرویا تاقی سلام بگی باش عبدالولی میرخت تاقی سلام بگی باش چه سنده؟ خدا تو چی بخونیست؟ خوش عجب چای نمش چای یک به یک چای نمش چای اسماعیلی من برادر عزیز در افیر به مثل خانه خودم فهمیدم برادرم من کم کم نخورم کم کم خوردنام رکلام نکنم این کارخانه من کی رکلام میکنم با یگان کس پول تیم بیا رکلام کن گفته خودم میخرم خودم رکلام میکنم همون پولی که در رکلام دیگه میتیم همون پولی که در رکلام دیگه میتیم همون پول من خودم میخرم در دیگه نمیتیم رکلام نمیکنم خودم میخرم خودم رکلام خودم کرده میگیرم برادر اگر سودا را فهمی بیزنسی امی بیزنس دیویگاتیلش رکلام رکلام کردن میگیرم رکلام جیبوی رکلام زنده Sözək İsmail. Salam. الحمدلله السلام علیکم و رحمت الله وبرکاته Aleyküm selam ve rahmetullah. Çi oldu reka? هیچی در پرامو افیر شدیم قطعی برادرها چخ کرده و خورده و صحبت کرده و چاکر خدا Şükür Allah خوبه. چی Ki حال داری؟ bardan man نه şodi اسماعیل bek İsmail. ها؟ Ya bardan evsana kit mege man şodi begi bardar mo İsmail. Aleyküm selam. Kanalım kankukuna khurdan. Aka İsmail çi icazat boşam bardaro yak pursim yagam traktorist boşad Damaskoya bardar mondo traktorist dar kuray. پرسیدن گیر برادر Барбаро дар шаҳри Москва як бародар дар ҳамин тарафҳои гӯем ҷойи хеле заминои дачи пачода кор мекунад. Хулоса як тракторист дар кора барои алаф драв кардан. Тичени 3 моҳ 4 моҳ корай. Олӣ ки хуб дорам мега агар боша ягон бародаре ки трактори ҳай карда тона ина номерои акаи Исмоила дошта бошем. Номерои акаи Исмоилро занг занем ман номероро мепартовам. Ё ки номерои худро диктоват мекунем боша ягон тракторист ام، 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 400 нафаре бардори ягон нафар боша агар иншаалло рақамоша метиҳем занг занем равен договор кунем фаҳме нархи чанда оили ки моҳонаш бирем кор кунем. тамбузда нархаш 100 сомон 100 рубл 100 80 рубл рубл гирифтӣ? 100 рубл 150 рубл коро чӣ хел рафтеса ака Исмоил? الحمدلله чӣ ба ҳақиқат бенасрини эфир карди аввал эфирида? тамоман насрин набуд. چند روز شد نسرین نیست زن مثال گل بود در باغ و بستان جهان مردی او اندر مثل باشد چو مردی باغبان باغبان باید که دیوار کشد در دور باغ تا که گل محفوظ ماند از دستبوری این و آن ای ماشاءالله مرد حقیقی این همی شعر تربیه میگیرد
همینه برادر. принципи бародар праварам напрсиданам трактор ҳай карда то нагуфт тамом. ай кор бири замина ай праварам дар кор нест агар хато накунам. Инам ҷоя бародар нависонда би праварам мегиранд тракторист. принципи агар ҳай карда тони мугин ду дурини село ки мерава охе. نشونده که سامبوسا را رنگ شیر آهو را نگاه میکنه همو خیلی نگاه میکنه. انسان باید خوراک میخوردگی خودش دوست داره و شکرگزار باشه. بعد از هر یک طعام داشته ما باید اگر فراموش نکنیم باید بعد هر یک طعام شکرگزاری کنیم. هر یک طعامی که قرب کردیم پایان رفت باید الحمدلله گفته شود. اینجا برادرها برای سل پرسیده سبزانکه اسماعیل ای طرف تریتوریای ما ای چنگران بالاتر دره یوسا میدونی خواهم؟ دره یوس سل آمده چی حوضای ماهی پروری بود ای حاجی دیرین بچهش ای چنگران بود خلاصه همه حوضای اوای قطعی در چوز زده همه خیلی ششتای اواره همارا ای چی ای طرف خودمون ای طرف کولز آمده ای چنگران و ترقای کانال ای کومه بیا طرف شما ترقای کانال هم راه رو زده رگ برواره طرفای روی ریاس والا جزیر کرده و پایان آمده رای کولز کپروکی که پیش مگزینه کو اونو کپروکی کلون خشرو و کپروک هم یه طرفش کنده خام کرده یا نیمی کپروکا الله برکت تیه بردار رحمت الله ما شما رو به خاطر الله دوست میدونیم دهی مورا یا نمود سری بزه بمونده زده کپروک مپروک هم را ششتا یا نمود دایرو 5 دایرو سمیگان جای کو یا نمود پهمی کلون شده که همی روز ویدیو شروعی کرن ای لوی دایرو او لوی دایرو همه پری اوه اینی میخید یکم وقت من یاد ندارم دایرو هم خیلی پر او اومده باشن اسمال جون دایروی کفارنی هون هم قپور شده او هوای یا پرش طرفی گویم یا کتول نیمه هم ای پرش بالای مرخونم طرف بالای مکتب کراچی یا پریم دایره رو خونه دادگیدن خونه ضرر دیدگی نیستیم من اون پایان نمیدونم من همین قشلاق خودمونو میگم پایان رفتن ده او کشود میشه اوجا کشوده برادر فقط خود گشنه وقتی افیر من گشنه نیستم برادر من وقتی افیر برادر ذکر میشه اینجا برادر بسیار میگن اسماعیل خور یگون چی خور میگن اینجا با هست اسپانسروی ما هستن با اینجا پول میپرتوین میگن اسماعیل عینوی ما دستم رفتی عایشت ما بخورم دو بار بخور دو بار خورا من وطن از دهه سیمیگنج ایز زدگی نمیدونه بینی سرخه استغفر الله کنه مردمه همی گاب من دیوانه کرگه بخدا اک شدی بی همی گاب من دیوانه کرگه تا روز هجوما کاری چوتا عصبات با جای خشوشا بزیب شده عصبات کی هجوما تا گیری؟ هجوما تا کی گیری؟ هجوما ما یا برادر همیجا یا برادر ده حد هجوما کنی خوبه یا شاگرد همیجا شاگرد که هجوما میگیره قطعی همیجا و مسکو ورگم شه عرض نیاد دارم شاگرد نه برادر بیا شاگرد استاد نکنیم یا برادر هجومای حاجی معروف نیاد دارم هیچ وقت هیچ خدا راضی نمیشه کم طرف رویم در طرف دیگه و هجوما دارم نایستانداکی خودشا اکو سریوز نگرفته استای اکو خودشا سریوز نگرفته استای اکو ای افیر کال 7 کراش چند میشه 56 چی نویسنده 7 کراش چند میشه برات ایوب میگه سوالش جواب نمیده ای آدم معلم کار کرده که ایوب بود باید بیای من شاگرد به صدا پیش من همین شدی بکم به حد بچه خوبه نیستن یا به حد بچه خوبه ای برادر یک بار گپای خوب بزنین از برای الله بله برادر ما از برای الله گپای خوب میزنیم اون تو این تهمت نیست معلومه
بله این ما تراکتور اکسکاواتور های میکنم مایل دا اسماعیل زنگ میزنم اگر کیدت شود اسماعیل اتوچه میکنی نه من دبای نمونه نه هیچ مگید اسماعیل جان زنگ زنم من رقمایم برادر پرتم تا تش رقم رو برادر دامو کانال یوتیوب من قدیما گوگو صحبت میکرد سید مراد نام داشت یکم پادوال علاقه دا یکم من خیلی برادر رو کار دادگه انشالله برادر اهل توفیقه یکم میشنوی من یکم و علیکم السلام و رحمت الله و برکاته تو تو چی نکنه بولو همسایه اصلا بسیار طلبی به مثل هر چی طلبی است بسیار طلب نمودن از بی‌ادبی است فاحشه‌گری فروش تن نیست فقط بفروختن ملت وطن هم جلبی است شو شما در افیری من نیستی من تماشا نکرده سی لایک نمونده گپا بین چی نایسونده بردار خیلی نه تو ده یک سوال نایسونده چی نظر داری بلوگره که به چیز من در پرامو افیرم در شبکه یوتیوبم در پرامو افیرم دروین یا تایی لایک مونین در پایان نویسوندین اسماعیل ملدیس من همینجا نگاه دارم شما را میگم در همونجا میگم که ملدیس نویسون اول که نه که لایک من نگاه دارم لایک اگر زیاد نشوه یکم ملدیس نیستی اکا اسماعیل سازی تنجه اکا یوتیوبم درو تو یوتیوبی من نداری یازی وقت شرمنده کره یگم تا همونجا میفهمیدگی را گود نشانت یا برادر عباس کمیتر شخصا что که ты اسموی Оскар был ребята которые на зоне сидят нафамидим чӣ гуфтага اکا ми اسموی ту конкурс бор намекунӣ уважение ҳаста лекин ҳозир както не так 7 сол шуд аббосҷон 7 сол шуд ман както не так истодагим зиқ нашав дода иншааллоҳ ман ягонтаи шуморо ноумед намекунам ва иншааллоҳ ман аввалаш аллоҳро такя мекунам аввалаш аллоҳи нозанин худаш моро хор накуна худаш моро ба роҳи бад набара аллоҳ ҳидоят куна ҳамамонанд вале бародар من както не так гуфтагӣ както не так 7 сол шуд айштоти мулло механдаву охир ку ҷавоб тиен дар саволи назартона ки чӣ савол будай наиштаки одамои беҳуҷҷат мега беҳуҷҷат блогеро ки беҳуҷҷат реклама мекунанд чӣ блогере ки беҳуҷҷат чӣ назар дорӣ гуфта беҳуҷҷат реклама чира назар дора мекунанд беҳуҷҷат гуфта чира мегӯяд ки чӣ ҳуҷҷат бояд дошта бошанд охе нафаҳмидам салом алейкум ака исмоил ҳамун падари мо як бори дигар намени абдураҳмон ҳалим охи аввал лайк монен ман бинам уҷа ба маладес гумтон охи чӣ хеле маладес гум даиҷа на лайкай на ягон калима гап нависонен ягон чӣ охи поёнда ман лайктон набинам комментариятон набинам ба маладес гум налоги чиро бояд супорам нависонда ки ҳамин блогеро кори беҳуҷҷат реклама мекунанд бояд ба ҷавобгарӣ кашида шаванд биё моро каш амиқ кортон мундай баре маҳкамон кунӣ баре маҳкамон кунӣ не баре маҳкам кунӣ халос мешин мерем бари колия мешинем ду кас шеърнависонда бо ман какра завқ шеърнависӣ дорам я дафтара ман мегирам я дафтара колия мешинем шеърнависта ака исмоил ҳеҷ вақт орзуи ҷо рафтан накун худованд касе дар дохили зиндона тезтар озодаш кунаву тезтар ислоҳшон кунад то дигаре корро даст назананд зиндонӣ нашаванд дар рӯи бо ҳастанд нафарое ки сафияллоҳ маладес сафияллоҳ вазиров шумо маладес шогирдориҷа ай балҷувон салом ба шумо исмоил зинда боша мардуми балҷувон бобои лангариро дабавед ки бобои лангариро намедонам дар куҷо саломат боши додарҷон зинда боши насиб бошхирӣ мемерем гап нест биёин як кор кун ҳамин корро бас шава асобе на конкурс
Ажал бародар саркай кал. Ин бас намеша, ин даман вобастагӣ надорад. Мо бародар кӯшишҳои худмонам кардагем. Ака Исмоил ман ҳамиҷаем. Ай ман дидимат, ай бумбирмат. Салом бачаҳо, зинда бошӣ. Шодибек, як савол, ҷои шумода ови кофардиҳон омада буд ё айку? Айку ҷои ино да ови кофардиҳон дур меғалта, ино да ови Шораз мебиёд, тарафи Шораз. Ай Балҷумон, салом ба шумо Исмоил. Мардуми Балҷумон зинда бошен. Бо ичи ратсия гирифти Исмоил? Мо дигар ратсия қатӣ гузаштагем. Пага як гив сар додагим, пага видеош мебуро дар Инстаграм, дар Ютуб ҳама ҷо да мебуро. Гиви мо да иштирок кунем. Не хай ҳамин савол чӣ хато ай? Хай политсия ки қапи дар ҷои кор бедокумент ҳамун блогер ҷавоб метаҳад. Рост мегӣ. Илтимос ҳамура мон як бори дигар кадомамонон? Ай Балҷумон, салом ба шумо Исмоил шаҳиди Бобохон. Мардуми шаҳиди Бобохон зинда бошед. пагоҳ видеои гив мебуроя, ҳамаи шуморо дар комментария интизорон. Кадом комментарие ки лайки бисёр гира ғолиби гиви мо мешава. Суперприз якта столи шоҳона ташкилӣ ба тамоми қоидааш барои 5 нафар. яъне агар як одам ғолиб биёяд, метавонад 4 та дӯсти дигаша қатиш гира 5 кас шаванд биёянд, як столи шоҳона. гуфти ҳамун гапо ба тамоми чизш, шашлик, казан, ош, ҳамин гуфти гапо ҳама тарафа қоидавӣ барои 5 нафар. леке фаромӯш накунед, мо проверка мекунем, бояд лайк мондагӣ боша ва дар комментария 3 дӯстша отметид карагӣ боша. ҳама лайки бисёр гира агар ҳавай ғолиб мебурояд. ҳамин эфири ман ҳуй мешдака Исмоил имрӯз кӯшиш кардам, гуфтум ҳуй кунам, камтар номери телефонаш шифка кардам, ҳуй нашуд. ҳуй мешуд ки ҳамин саволаи ҳамин акада ман худам дар эфири худам ҷавоб медодум. номи группа Шакаровай тага нависонда. бародар Исмоил, айнои бачаҳои Чимадан, занои бозори Садовод зинда боше. Мардуми Садовод зинда боше. Шодибек, номи канали худат чиай? ҳаман оли канал нест, ҳама обични аккаунтай дунёи умода инамиҷа модератор гоко модератор. Чӣ ман нафаҳмидам. Майдача недори нависонай. Аз Аллоҳ наметарсӣ? ин мардум дига хурдан интереса нест. Тикток такое худма мекиши менависонда. бо кором соз шуд. Иншалло акай кал, локин ҳамин акай Аюб одами хубай, бовар кун. Беҳад бача хуба. Рост мегӣ. Оҳ, турам блогери қори. мусулмонон дилам танг аст медонед, ҳадисам шишаву чокару тайли мекари. чору тайли мекари. воҳ, турам блогер несонам. Кори чи контент дорам. чору тайли мекари. ман телефона соз кардам. дурӯға нагӯ. серьёзно. ӯ рӯзам ба ҷо шуда будӣ, ман шерхонида дуромада будам. ба ҷо нашуда будам. сарат калай медонем. изо каши тага нависонда. не изо накашидам. ман як ажи рӯи телефонда буд, авай тоза кардам. нависонда ҳе кал Сивиганҷа Сивиганҷ не бародар девонаита Симиганҷ. сурудхони ҳаромай. амиқа грехт, барои амиқа грехт. ман суруди ба мусиқӣ нахондам ку. Исмоил биле чансма. бача чӣ нағма дорен ами ратсия рейха мерасен? И чӣ гуфтеса хитои хати? ман нарасидам. ами худаш хитои чизе гуфтесай, дам ба дам чизе гуфтесай, ман намефаҳмам. чӣ гуфтеса боша? шери нар ман дидестам худат бо одоб гап мезанӣ. раҳмат ба падару модар. ин чӣ мега? чӣ гуфтеса? ёкушумша. ака Исмоил, ту ҳамун микрофон такуш, ман қатъи ҳама акоиқа гав занам, ту қатъи оё ба кайси гав задан гирохӣ. курутоб мекана сонда якас.
همه اکای شودیبک بهترین انسان ای. بله برادر علی خان اینا همشون ای با آداب سر میکنن. بله برادر میگه اینا همشون ای با آدابی سر میکنن. برادر عزیز ما الحمدلله 7 سال میشود در داخل شبکه اجتماعی. برادر جونم نام من شودیبک من پیش کانال داشتم در همین یوتیوب همراه اینمی اکای اسماعیل شون بابای لنگری بسیاری برادر خاطی هم صحبت بدین نامی کانال برادر هنر و طبیعت بود. این یا بود باربر کنکورس شکو را دیوانه کرگی بود وقتش ده. اینا میدیدن میگریختن. اینا فیروش رو سر میکرن که در قپ این میغلطین. بتنش میدل تقده با ایگه پوش. حالا می از روزا خدا خواه چی افیر هوی میکنم چیرز نوتبوک هوی میکنم بعد خواهی با میبینین کانال ما دنیای امید با انگلیسی زنن میبروی حالی ابیش نی اکاونت بردارو یگم نوار گذاشتگیم تمام ولی همین از روزا هوی کرگی بدم نه سونده زندان. Почему последний видео ты оскорбил? Ты каранги так جو оскорбил کرن؟ کی را оскорбилят کرن؟ چیز فروشورا راست میگم شونا. الحمدلله که عقل کای برومای. میدونم یا کرا بهترین برآمدات داشت. میدونم کرا زنده باشه. سلام و علیکم با سلام. چی با میگرفتی این ادوکاتای یا پروکرور؟ بگی دیگه کی معروف اسماعیل جان جنم شمس. غیبت شونه شو والله قسم بود موردی که اگر همو افیرم دا بدی نبودی نمیدونم یک برادر الله برکتش تیاز اصلاح شدگی نمیکنم کارو باره یا نمود قرآن تلاوت میکنه که حواست میکنه هم خیلی خوند من باور کنی که هم خیلی ایلام در لرزه برومد که خیلی قرآن میدونه قرآن سنت با خبر های لیکن کنکورس بازی میکنه کی بود وای؟ بعد نمید ناموشون فراموش کردگیم این اما سالای 2019 بوده همه خیلی بوده سال 2019 بود کوشکا اما اکیسون پخش مستقیم داشتم زنگ زدم پخش مستقیم ده پرما قطش گپ زدم همینجا چی کردن سپورت کردم با من گفتم که همین خیلی همین حرام بدن گفت همین من میدونم گفت من گفت یا نمود قرآن تلاوت میکنم من قرآن گفتم خیلی تلاوت کن تلاوت کرد باور کنی حواسم کرد راحت کردم همین برادرایی که دامو افیر بودن راحت کردن در تلاوت کردن بعد دیگه همین خیلی نیست رفت دیگه کنکورس بازی نکرد یا نمود بازی میکنم اول کی اسماعیل دودار یا چای بزن چای بزن. کاملا واسه خیلی تو برادر بچه های ای شده بچه خوبه تو قاری این مردم ما تبر مسلمان حالی خیلی دوران ایدیم. اکا اسماعیل لب باید تاقا او دو دیوانه یافت شد. کدام دیوانه حضرت کوشکا اتایدی نیم نوشکا. اکا اسماعیل یا نوار خوب پرتافتینه که میروز دیدیم همون روز برای همین نوار خود چکرگی قطعی اکای بابا جان من بخیال باشد رو آمدن صحبت کردم کمه اکای بابا جان هم گفته سبود که برادرای تاجیک خودمانه استفاده بردستیم به هر راه ها همینو رو میگم همین کارای چند روز شده کفای همین من برای همین به نصرانیم کمتر چند کمتر به خدا زیق کمشم گاخل و همین خیلی درنکی زیق میشم چخیلی میشم. من تخمینا یک دو هفته یک سه هفته پیش تخمینا در یک خانه یک اتکاسی ترزه گرفتم در طرف درون بعد هم صاحب خانه جای کارم گفته که شادی گفت надо сделать گفت снаружи тоже подоконник сплитку надо делать گفت من گفتم برای چی کی گفت هر بیگا گفت همین خیلی تو سحر روز تو بگی روز همین خیلی подоконник گفت طلاق پلاق میکنه گفت من گفت میترسم همینجا زکلاتچکو چی میبرم میمونم بعد خیلی کار کردستم بیگانی روزا یکی طلاقه شد نگاه میکنیم یا برادر تاجیک خودمون ترزای خیلی زتیم چی کلیونکا پوشوندگی کلیونکا پوشونده ایبری بالا من در چی ایبری بالا دسترومانکا کار کردستم پایینش کلیونکا زدگی ترزه را کشودم همین با تاجیکی اوچه حقارت کرد گریخت فهمیدی گریخت اگه میخید پدکانی که من بردارم خدا گیرم شد در یک پاکت خیلی ننگه و چیزای قیام زیر کنه بشونی کو
همه خیلی پیچوندگی یا 6 هفته موندگی دامو تگنا پیدا کنی دایجه میبرم نه دیگه تو با میگیرم نبرم بعد صاحب خونه را فریاد کردم صاحب خونه گرفت اومد دایا لینچو باشون کرد بور مسورکا پارت تاکشونا من بر روز دیگری شونو پلیتکا چیندیم شامجرا کی نستم دلی ترسی وای او چی وای شبهه وای короче راست بوده متاسفانه بسیار شدیم بچه‌های یوش اصابینا حسنا یوش به خدا همین راه ده بسیار رفتیم ای بچه جانو ای دودر جانو فکری پدر و مادراتون نکنین او پول به نام الله میگم او پول کو برکت ندارتونه او پول عاقبت نداره او پول حرام این میخیرای حرام ده میره و به خدا یا می قپن میمونن تو نکو 10 برابر دی او پول میتین دیگه اوجا خلاص نمیشین ای بچه ریسک کردنین در کار حلال ریسک کنین بیزنس در ریسک کنین یک کاری میشدگی در بیزنس نخود در یک کار حرام ریسک کنین ای بچه با خدا فکری اوچهاتون نکنین گیریه مادرای شما یا حیا در بری روشان میگردن بعضی مادرها دیلشان میزنن بعضیش با خدا دیلشان زدگی من خیلی که بو بعضی چیزایی هست که من اوزی باید گاو نزنم که ایجاده اوزی کار حال شده سای ای بچه اوچهش قریب ای دست دادگی مادرش قریب دنیا را ترک کرده سای برای البته این فکری پدر و مادر تو نکنیم اصابی نه پدسنا یوش مایدو اون من بچه هایی که نو رسی آمده سیم بعد یک چیز دیگه التیماس پدر و مادر رو بلوی سری فرزنداتون کار کنین فرزنداتون توقع اصابی نه این پدسنا را توقع نمونین گشتن توقع نبیارین رسید توقع پیش یکم خطان قطی گیرین بیارین بچه تا یا یاد گرفتن شونه با خدای بچه گنده پشیمون میشن سبچ نیجیز نه последний одам дар зиндон ҳами одами ҳами кора мекуна ку ина баригагӣ мекунанд ҳами кадоме ки баригагӣ мекуна ку дар ҳами зиндоно ай проституткара ҳукмаш безебай медони ҳаминат ай иними гуноҳи иними қанчиқӣ мекунанд ку ай ҳава як гуноҳи безебай ҳамин برای که زکات қадрни ҳамун зиндоно одамое ки ҳами корро мекунанд бачаҳои ёш ба худо фирев мекунанд то кадоме пули калон ваъдатон мекуна ҳами корда даъватон мекуна пашолмон куненша гирен чорни куненша یا الله مهربان падару модараш ҳарому ҳалол гуфтагӣ нест ака исмоил майкои рӯз реклама карда будӣ ҳамун майкоҳо ҳастай озӣ бале ҳастай бародар ҳастай мемрем дар бораи ҳиҷоб як бора шумо блогерҳо хабис ҳиҷоба ман кардан шумо зукотон гирифтагӣ тагир аламири худут барои чӣ гав намезанӣ салому алайкум бародар ва алайкум ассалом ва раҳматуллоҳи ва баракатуҳ месонда тагир алҳақ 100% дар бораи зинову дар бораи ин чизо гап задан чи мумкин нестай салому алайкум брат ва алайкум ассалом бародар خیلی ممکن است ҷай одам нависондай бале ҳастай майко ҳастай озӣ анамо одаморо ёфтан дар кораи умар темамур нақобако темамур накобако вақте пул равон мекунанд бар роҳи падару бояд ҳамо падару модар пурсанд ки ин пул аз куҷост ҳаст سلام علیکم علیکم سلام ака сози алҳамдулиллоҳ провокатсия чӣ провокатсия кардем салому алайкум бародар ва алайкум ассалом сози хуби корот хубай алҳамдулиллоҳ айби худмонай тагирда ҳамаш ҳози ҳама қонун меган қуръон не салом недавно ду таша дар екатеринбург қапиданд бачаҳо гоҳи ёши 20 сола бале нисб зиёди тиктокеро зиндондан медони ҳамина ман ҳамин рӯз қатиятш гап задам алло шоҳида ина боя гуфти ҳамун гапо ки аду чиз роишон кардам нисб зиёди тиктокеро зиндон шудагианд медони ҳаминат пас таваққати иним хеле иними кор қати иними закладка иним хеле чизо қати нисб зиёдуш یا الله чони чокара качибо хелишта ҳиҷома гирифтагим сино раҳимзода ҳиҷома кардам
حضرت کویا 4 تا سخن کن سخن کردم. دیدگی مو ویدیو را دیدم من. سلام علیکم. دوستوارینی من نمیدونم این سوال تا چی گفته نمیتونم. حقشون همه تیک توکی رو را سوم میگد خدا زده ها و اندش فکر نمیکنم. اکا کافه در کدام طرف ژلزنواتسکیه ای در چی سبب دهنی تیک در توک رو این محباسند яка اسموی ها ای چی سبب تیک توک رو محباسند نیمی کار خاطر رفتگان همش قریب خیالم یگان جدا جنگ شده. جنگ نه تاجیکستان در سیل آمده. مردم وطن عزیز مانده سیل آمدگی. با دعا باشین خواهش میکنم ای راههای حرام برگردین. ای مردکای کجا هستین در دعا مهاجرتین کنین. گوشت بیجان داری در کافه نه ازی نداریم. سلام علیکم очень много моих земляков плохо себя ведут. Я сам с Таджикистана, мне очень стыдно за них. Яке бисёртар даъват намекунедтон ки ба нас не позор или раҳмат. мо мекунем охе. ҳоҷӣ ки зи хонаи худо баргаштааст, морест ки рафта аждаҳо баргаштааст. ҳамаш не и шеърат маъқул нашуд. ҳастай нафарое ки яки ҳами хелан меран мебиён изминид намешаванд аллоҳ Наоборот, худшон аллоҳ ислоҳ наоборот ҷазир мешаванд гӯ. не шеъри ҳамин нависондагӣ ҳамин камтарак маънии мантиқи хуб дорад ака исмоил чӣ хел кунем дар эфират бидроем? Дар эфирам инин бародар через телеграм даромадаги метавонӣ через телеграм дрои шумо минам боло биёред. чиносода мехоҳам боло буром. Телеграми мана дорен. Телеграм он Исмоил Тоҷикай дроен дар ҳамҷа силкае через ҳамун силка метавонед дрода. форсӣ қати нависондагӣ ака исмоил Ака чӣ ба им насрени надори имрӯз? Камтарак насренем ӯ бародара уволид кунем будроен. Ҳол иншаалло медре. ҳамин мана ака исмоилич ка хиш надид кай вақте эфирит буро мана мегам бурорша Як шеър ман хондагӣ будам дидагӣ буди авваяам. намедонам Эй чӣ ҳоҷиёи шеър аҷрафта куҷоед куҷоед? фаҳмидем Маъшуқ ҳамин ҷост биёед биёед. маъшуқи ту ҳамсояи девор ба девор. дар саркадак чӣ хеле буду шояд мо дар дар пешонин дега киянка қати задиян пешонин да нависонда киянка қати задагиян чӣ хеле нега нависонда ё бародар ки дар пешонин киянка қати задагиян киянка чи ай? киянка наму чие ку клатчико доранд ку Не теша киянка навае меган дуруст гуфтӣ бародар ин шеър на ба ҳама ҳоҷиё дахл дорад саати 9 ҳуй меша 8:30 9 да ҳуй меша. яъне машқ кунен қорира қориҷон дам буги пага навбати пода ай. не пода надорем як ҳафта шуд ҳеҷ ҷорам набаромадам ҳамин хона дорам дар хона подавонам эй ҳоҷиёни ба ҳаҷ рафта куҷоед куҷоед? маъшуқ ҳамин ҷост биёед биёед. маъшуқи ту ҳамсояи девор ба девор. дар бодия саргашта шумо дар чӣ ҳавоед? гар сурати бесурати маъшуқ бубинед. ҳам хоҷаву ҳам хонаву ҳам каъба шумоед. давомш боядум бироман. бародарҳо дар тарафи мо қуртоб ҳастаю чойхонаи ваҳдат меган
дами чиз ман краснодарск крайдам, чойхонаи Ваҳдат. Инҷа чойхонаи бародаро бисёранд. Тамоми нозу неъмате ки мисол чиёи фарҳанги тоҷики хидмонай ҳастай ҳамаш даминҷа. ای انا مورگنشترن توجیکی ҳамаи хурду хӯрокаш, ҳамаи пӯшокаш, ҳамаи тамоми чизи тоҷикӣ ҳастай бародаро. Айговараш сартараги то курпачаша. мардуми Самарқанд зинда бошен. лоиқ Шералӣ шери зур нависондагӣ дар бори Самарқанда. ای من سمرقندی به میخانه‌ام، این سمرقند گشته است افسانه‌ام. ای دل و جانم سمرقند، ای دل و جانم بخارا، تاجیکستانم سمرقند، تاجیکستانم بخارا. این ранги ки хонди ку? Афзалшо Шодӣ ҳавай хондагӣ ҳамина? در سمرقندی از غروری تاجیکی ترسیدند. هم خیلی بده بشه. Акай Исмоилҷон, як рӯз пахши мустақими даворӣ шуда будем, ба фикрам бори дуюм буд. Ҳаминҷа яъда бародаро инҷа суроғ кардан. Баъд хаям бародарое ки пеш суҳбат мекардем, шояд шиносиша, шояд нашиносиша, Умедҷон ном дорад. Дар тикток гап мезадем ку, ба хиёлат боша. Шабакаи тикток да будем ку. Авай гуфт вай бисёр суҳбатҳои хуб дорад, бисёр бародари медониша, авай бинӣ мешиносиша. Хулоса суҳбат мекардем, бо гоҳ вориди барнома мешуда дар тикток, суҳбат кардагем. Хулоса пахши мустақим дар дур омада буд, ҳаминҷа манам пурсид, ба хай через одноклассник ёфтумша, суҳбат кардем. Авай мега ки хай лубоями бародарам шояд ҳамин гумонро дошта бошанд. Кӯшиш кинем, мега пахшои мустақимда ки як суҳбат мисол беҳуда нагзараву каме ҳам бошад, барои ҷавоно, барои ҳам аз дину оин, ҳам аз ҷиҳати мисол феълу рафтор, одоби муошират ҳаматарафа мега кӯшиш кинем, суҳбатҳои хуб кунем ки то ояндаи насли наврас хуб шавад. چسبید اسماعیل. اینجا برادرها ساونا زکاس کردیم، میگن که بیا ساونا رویم، گفتم که نه نمیرم. قطعی افیر چاق چاق داریم، 269 نفر پرفته که چون میخیز میریم. شعر سمرقندی را نمیدونم آخه. لهجه سمرقندی عجیب یک لهجه شیرینی است در گپشون. مردم ولایت سوق در مانندی میزنن کم کم لهجه شونه که بابا یا بسیار گپای عجیب دارن. سلام علیکم سلام. آدم نیستن در رو تانسیو یا برده برای حجاب گپ زنن، حجاب زنان تو الحمدلله هیچ کنه گفته تسیو نکسلام 100% حجابشون. یگان کس داشته یگان چی نگفته که گیره نوی خیلی دروغ نگو. اما یگام نوار ба фикрам ягон сол пешинаро мебинанд, баъд буромадад. Ахай ина бародаро, ами як кадомет ки мехоҳин мисол дар ҳамин мавзӯъ мехоҳин, буроен шумо навор кунед нохигу. Ино чон мардак нестан охи, мехоҳан гав задан, буроен гав занан охи. Инора мардака, инора мусулмона, инора вазифаи мусулмонӣ доранд, мисли мо ту бори. видеоро надиден, дар ахбор не надидем. Дар кадом ахбор? месонда и ҳофизо кам буд, бро ҳами худут ҳофизӣ нокарда монди. Кардестам ҳофизӣ охи. Оста рафтестем ҳоз.
یاد گرفتیم کم کم. نه هیچ که ملو نیست، همی یک توقی مونده ملو میشه مخی. نماز خونیش در توقی مونده یادش برو مونده گیره ملو. برای ملو شدن 20 تا کتاب میخونی، 100 تا کتاب میخونی. همین یک مولتیک تماشا میکردیم پیش کو، من تیمسای نامدارم میگفت بلبل بابا در درون شکم اسماعیل انمو تیمسا فهمیدی برام بسیار چای میخوره. این با کی برادر نایسایی تو بسیار چای میخوره. شما شیطان دجالو نویسنده کورن شما نمیبینین. خیلی نه تو کور نباشی تو برو تو دیده چیو گاونا میزنی. از نام تا دوخ نمیکنی نویسنده. و بیا اکا اسماعیل سمرقند مهمونی یک مهمون از با سمرقند بسیار زیبا شده. انشاءالله میرم پاور از ازبکستان که جاشدن قرقیزستان بود پاور رفت خونش رفته تاجیکستان رفته. اکا چای خرید تا دیدم ذوق کن که زنده باشیم مولای دعاخان شوف بلبل باش چی اشکندر در آخی نویسنده. سری کازه بده سلامت باشه کمی هم نباشه درباره قمار بزرگ حرف بزن. دکتر معلم فوسگیر در پیش مگزین سویچ من تاولک چید میشم پول دو تقسیم. کی باشه این کسی هست اخشلاق ما. این کسی هست اخشلاق ما. این کسی هست ایده هاتون سلامت این کسی هست هم ده ما. خدا رحمت کنه شمانی همون معلم یادم خورا و بحضر. اسماعیل پرسیدم نام چایش ندانست یک شعر خون تمام. نام چایم ازرچای نامشم خیلی ازرچای گو دلیر افصل بسیار چای خوبه. حالی هم رازمه کتا چی بکنه که اسماعیل چویا دو شعری مرا نخوندی سایرام سعید و خواندم شعر تکو دلیر افصل چی به هیچ که هیچ نمیگن. اینا تو برو گفتن گیریگان تایمی بلوگرا شما درباره سطر گپ زنین نگیرین به حکومت مراجعت کنین میکنیم شما این ملایم خنوک دفع کنین بیزار کرده ای گپی بی نه دیپورتاتیا خیلی دوام تی بیبرا الله قطعه محافظه روز محشر بخزانه. سیل در سیمیگان جاکا دیدم سیل در سیمیگان اسماعیل здорово как дела брат как жизнь как здоровье. الحمدلله اسماعیل برادر بعد افیر پولتا پوچت قطعی روی کن مونده. چی؟ اسماعیل برادر بعد افیر پولتا پوچت قطعی پوچتا خطون نویسندگی. علیکم سلام. میرم ولی اینا خواه میرم ازرچای اندیش که اکا در تجکی نه در روسیه السلام اینم شیرونی مرزا مردم مرزا زنده باشه. А что там, брат Исмаил, а что там может в этом прямом эфире? Почему каждый день у вас скандалы идет? Скажи мне, пожалуйста, почему так? Умед Аламович, тоджики, охи био тоджики хта габзан, брат. Ака био ами руси нагирам, шарта ки ами bod руси гавзанем тах каси дигара фаҳмонем бародар ҷон. Саломату сарбаланд боши бародар Исмоил ҷон, шабои хуш, хобои хуррамон. Амин. یگان وقت انشاءالله میریم پیتر باردارو یگان وقت انشاءالله. وان از روسیه نویسنده مایل آخی میریم. سلام براد از پیتر مردم پیتر زنده باشین. الله یار و مددگارتان برادرها دشمن نکنین. حاضر ما باید در حق یکدیگر دعاگو باشیم. بله برادرای افیر بودگی الله نگهبانتان پناهکتان به الله نازنین. افیر قریب 2 ساعت شده. من انشاءالله میبرمازیم. خیر برادرها خدا دعا نمیاد میکنیم که داتور خداوند سرتون بزنه. دیدین خداوند نویسنده خدا نمیبیاد داتور سرتون بزنه. دیدین خداوند نمی تاجیکستان برده سای سطری مادرها کشیده گرفته سن ریشه تراشیده سن. خدا اینو تری میزنتون. تا کی جا میدونی آخی تو مگر از نزد خدا اومده؟
برادر تو چی گفتستی؟ اینی مثل تو برادرایی که فیدنه میاندازن و ناشکری بندن اینی میگه آخه تو چی درآمد در فیلم های گپا رو نویسونسته تو خودت خوش رو وقت میدونی که همین گپا رو گپ زنی عاقبتش چیه راول نه ده اگر برادر تو مسلمان واقعی باشی هیچ وقت یا برادر مسلمان تا دیده و دونسته خیلی گپ نمیزنی خیلی سوال نمیتی برای کی ما در چهره اشکار قطی برآمده گفتیم گپا چهره نمایان قطی گپ میزنیم گپ داری برادر بیا چهره نمایان قطی برو گپ زن مردک شوی نبار چهره نمایان قطی برو گپ زن و خیمه اینجا قطی تو بحث کنم نام تداج نویسندگی نیست من کجا میدونم تو کی قطی من خیلی گازسی ممکن تو یگام اگین باشی ممکن تو یگام خوین باشی ممکن تو یگام خدا زده باشی به ایمان باشی من کجا میدونم آخه ممکن اونو فردوس در اسرائیل ممکن تو هوای باشی من کجا میدونم تو کی آخه تو در نام نویسندگی نیستی تو مسلمان واقعی باشی این گپا رو نمیزنی تو خودت استراخاف که اختا 100% کار در نام نویسنده در اکانتت به نمرود نیست یگان چی نداری برو مده اینجا هر چی لغلق داری قطیما یا برادر کمبغل اختا پشکه کرسی تیله کرسی در یک گپی که باید گاو زنه خودت میدونی عاقبت او گپا گفتی بعد دوامش چی گپ میشه به عقل چیه نخی یک کروی میکنه که همین من خدا را شکر من چند کاره تاجیکستان رفته اومدم ریش اینه میخی ریش قطعی رفته اومدگی من یگون کس شقه شدگی نیسته فقط هم یه مراتب پرواگیری رفتم در پرواگیری گفتم بریش نمیشود دریش ما با موشینکه قطعی پاس کردم و هم خیلی بلند شد یا مویه سودم با بلند شدم خیستم اومدم چیم نگفته یگون کس اکا شروع اسماعیل گرفتم هجومت میکنن خودم میکنم باید جای آدم دیگر هم دارم اگر آدم بسیار شد و برادر میکنم ای شوربا بخور نو رو افیر نبرم میگم میبرم سلام علیکم و قدرتاش دیده سیم خیر قدرتاش دیده سای برادر برو تو را مرده کی تو را مسلمانی تو برو خودت گپ زن اول تو چم دیگه را تیله کردن خودت برو گپ زن اول میدونی گپ زنی چی کارت میکنن آخی با چی گپ میزنی не я не пропустил я читал твою смс но я не могу на русском разговаривать потому что я не во-первых не знаю русский язык грамотно не знаю и не умею разговаривать во-вторых я знаю что ты таджик и ты понимаешь то что я сказал ты понимаешь это поэтому давай лучше я по-таджикски разговариваю это лучше для нас اینی خیلی ریش دارو گپ زنن باید خود چی بر ریش نمیمونه значит ریش نداری همین گپش معلومه که ریش نداره دیدی اینم خیلی ریش دار گپ زنن باید این значит خودش ریش نداره کی ریش نداری از گاز زدن گیر با ما میفهم مغز اگر لب واکنه رسوا شود تو اونم پیسته به مغز لب توا کن من استا ترخت رسوا میکنم مال به حال تو حقارت میکنی من از تو ملو گرفتگی اختکو تو از با حقارت میکنی و خیرده من هنگی تو باریوش میلیون تشد دگیم Исмаил, пожалуйста, не пропускай, давай прочитай, пожалуйста, смс, а то, что ты пропускаешь, почитайте мои смс. Я читал уже, ну, чигапшит был Акаш. Трасбор, джанг рафтистай. یا ژورنال менависад ӯ Ака сар тавайрона кирав дамгир садои биё гӯштим. Гап дед. Ман тра нагуфтесам Исмоили буздил. Воҳ, ман бо буздил шидам. Ту буздил набошӣ номи хита менависонӣ. Бинӣ мин нишони буздилӣ дини мин ки ном танависондагӣ нести. Аккаунтда даже сурат мондагӣ нести. Ту дар аккаунтат даже ному фамилия танависондагӣ нести. Ин нишонаи буздилӣ нест. Ту буздили паси экрани ту боринора мунофиқ меган. Мунофиқ. Шумо мунофиқен. Паси экран да хитона дига, паси экран да дига одам шистагане ки менависонен аз номи аз дин. ака исмоил ягон кас наомада ман бурум зери ниқоби ислом да хитона сафед мекунен ки аллоҳи болои сар худаш дидеста ки чӣ ният дорав ки дили ниятиш чӣ хела фаҳмидӣ салом нависондагӣ одам ту як буздил худат буздилӣ алло алайкум салом бародаро
و علیکم السلام. тухтамиш Қаландаров, панот ба Худо. Ба ном Мардакам. Прочитай, Исмаил, пожалуйста, мои. Я уже прочитал, я не могу по-русски разговаривать, я уже читал твою смс-ку. Умеет. Я знаю, что ты таджик, ты по-таджикски хорошо понимаешь. Давай или по-таджикски напиши, или давай лучше. Я сейчас тебя заблокирую. Девдара гул, бран гулдара, гурумбо тарбе. о ҷонуш гардем сағараи тоҷика. Исмоил бародар дар Макка як падар ҳуҷҷатошро гум карда. Дуруст намедонем гуфти хоино дар эфирам фитна доранд. Исмоил гир чор мекунад намина ба Худо. Ман медонам ҳамаи шумо блогерҳо ғайрат надорем. Шумо ба сари камбағалора дугу атака мекунед. шумо ганда беғайратен. Ранги ту иними чӣ хеле ту ғайрат дорӣ? Морам ранги ту ғайрат надорӣ, номи худта нависонӣ. ғайрат надорӣ дар эфир ному фамилията ба ном фамилияи худат буроӣ. ғайрат надорӣ мисли ини бародар бори буроӣ дар бари ман гап занӣ. фаҳмидӣ? кай вақте ғайрат кардӣ буромадӣ анамихе ба мисли ман гап задӣ, анамихе чеҳраи ошкор қатӣ, ана вақт бо далчи гав мезанем. фаҳмидӣ? аввал ту ғайрат ки буро дар эфир гав зан. фаҳмидӣ? ту ғайрат надорӣ худат. фаҳмидӣ? ту худат як буздилӣ. буздил. ори буро як кас дига дуроя. акай Умарҷон, акай Исмоилози хаб кунам, ман гапуда ҷавоб таҳем. тамоми хӯрока пухта метонам, акай Умарҷон. ҳамаша метонам карда. ноншам баста метонам, хамиршам шурида метонам, оштупашам карда метонам, ошам бо чӣ гӯ мантушам карда метонам, отала, ширбиринҷ бо чӣ гӯ пенсаро ишкунем. пенсаро имкунем бардоро. ҳеҷ ҳамин мана ҳеҷ нағз надиданда медорам. охи ту мана гавзании соз намебинӣ, акай Исмоил мана шум мебинанам бародаро ба. охе як дақиқа бесто. акай Шодибеки ҳамин одам мана девона кард. ту мунофиқ набошӣ. агар биёй ин бари ин одам да бест, ман ин бари ман да бест, дар бари ман бе, ман қатти гап занам. иними ҳозир маълум меша ту мунофиқ ҳастӣ ё ки не. агар ту мунофиқ набошӣ, мебирои чеҳраи ошкор қатӣ ман гап мезанӣ. фаҳмидӣ? лекин ту худат буздилӣ, худат мунофиқӣ, худат тарсонча ки бо як каси дигара тарсонча гуфтеси, мунофиқ гуфтеси, буздил гуфтеси. пеш аз оне ки як нафара мехоҳӣ ислоҳ кунӣ, ба гуфти худат мехоҳӣ як нафар бирояд дар бораи як чӣ гав зана, аввал ту як бор фикр кӣ чӣ кор кардасӣ. оё вазифаи бародари мусалмонӣ ҳамин ай? худат явна ясна медонӣ ки оқибати ҳамин дар бораҳо гап задан оқибатиш чи ай? ту медонӣ худат хушрӯ. ту бо биромадай бо мана ин инҷа провокатсия кардесай, савол додесай, вақт кардесай, чим лактидестай. не бародаро, акай Исмоил, чораи мунофиқӣ нест. нахоб бародари мусалмон нисбати бародари мусалмони худаш чунин нияти бад дошта бошад, чунин ана хусумат дошта бошад, чунин бадӣ хоҳад. агар ки не гӯӣ ки ман намехоҳам ягон бадӣ, пас биро ранги иними бародар бори дар бари ман бес, ина ин бародар поён мера. ту биё дар бари ман бес, чӣ гапе дорӣ гав зан. ту худат аввал пуштибонӣ кун. ту худат биро аввал гав зан. баъд дигора гав зан. охи баъд дигора гуфтӣ гафот аҷар дангалака. аввал худат парай ҳамун баландӣ кани бин ё Аллоҳ меҳрубон. ба мо мепарем ай қафои ту. зиқ нашав. ё мепарем ё ки баъд дамунҷа ту париди, мо намепарем, местем. дидем ки по чӣ кас ягон чӣ шиди, мо намепарем. агар ҳичӣ нашавӣ, ба мо мепарем ай қафо. акай Ҷиноятло, чиро бисёри аксарияти бародаро, ман ба Худо қасам ку, ин валлоҳ биллоҳ таъло қасам мехӯрам, як хелиш тамоман ақли ҳамин инсониятиро гӯем надоранд вабше. аллоҳро бозиша кардагиям. ҳол нигоҳ кун. ин одам ва мисли ҳамин бори одамо
خودشون یا بزدیلن یا ترسانچه کن یا ترسوان даже به همین درجه ایره ترسانچه کن که نام اساسی خودشون که اسم شریف میگن همون نام شریف خودشون قطعی که حتی میگن در قیامت انسان به نام خودش میخیزه همین خلاص وقتی صدام به نام همون انسان صدام میزنن ها یا مثال من جنایدلو نام دارم من جنایدلو میگن صدام میزنن مقصد نام این آدما ای نام خودشون گفتن ایزا میکشن شر میترسن به همین درجه را بزدیلن که نام شریفه که وای الله لایقشون دیده همون نام ده همون نام بترسن فهمیدی یا یکی قسم لقبشون هستن قسم اینا خورده که شما بزرگ حکومت میگه. او چی بازی کردیم ما یک الحمدلله این اینجا یک کار دورت خدمت دارم کتابخانه دارم الحمدلله که من زندگی من از حیات فعالیتی من از برادرای که قدیم بودن میدونن خوشروینی برادر خوشرو میدونن من چندین سال دسترویکو کار کردگی پول جمع کردگیمو گفت تو گپا تجارت خدمت شدگیم بیزنس خدمت شدم مایده اول авиакаса شدم بعد استوسته هجوما بعد دورو زدم بزنال ای هزار رحمت به اکای باباجان دستگیری کردگی من در همین بیزنس اکای زمزم عمر دستگیری کردگیان به پول دورم میدادن اسماعیل فروش یادگیر هیچ گپ نداره انا خیلی کردگیان من استا دستگیریم کردم بیزنسی دورو کردم با اینا کتابخانه ما شدم استا کار کردم من قفای کارو بری خودم چی بزی کردم آخی من همین محتل یاد شونا گفتی میگه شما بزین او چی بزی کردیم ایواز دخگاو نزن من اگر بز میبودم گفتی هم گپا اولی میدن دکی جواب بودم همین قدر عقل تو نمیگیره او چی بزی کردیم آخی ما در کجا دیدی بزی ما را یک فکت یا که اسماعیل در یگان بزی کرده یک فکت یا دکه زد یا محتل یا چی نگفتشون بزی تو بزی میگی نام تنویس اینی می قگب دارن اینا را کو میگی نام خودت قطی برو یا چهره اشکار قطی برو گپ زنه میگم بزی تو این همین گپ گو سراز میگن تو بزی اتاک خودشون منافقی خودشون نمیبینن بزدیلن خودشون در اصل اینو بزن میدونی ها اینو بزن اساسا دی یا الله. نه زونه اکا گپ ندارم به خدا همه گپ ده ات میتن اتوید میتن یعنی من الحمدلله خیلی خوب نیست همین یک چیز نمیفهم همین افیر کردنی تو هر روز شرطه بله برادر عزیز برادر جان الحمدلله نازنین من الله لایق دید به مثل شما باری برادرها داشتنم فهمیدین الحمدلله نازنین میگم الله نازنین انا نصیب مون بوده نیت کردیم نیت های خوب قطعی انشاءالله با آرزوامون رسیدیم آرزوهای خوب کنین نیت های خوب کنین در فکر پیشه تجارت قپین ایس کار کنین با مهنت حلال همش میشه انشاءالله گرچنده که کم دشوارای نه که میشوه برادر صدقاً کار کنین میشوه همه شما بزین سرازه امین ده اهمیت ده میتین همه بلوگرها بزوی امنیتی استغفر الله که برادر من چی بزی امنیتم همین گپا تو دکزه داری همین گپا اکا اسماعیل همی اکای عمر دا چیز نه سنده من حقورت خونت نمیکنم نگرفتی. شما را به غیرت را ولی ما تر حقورت نداریم یکم ایدانی من حقورت فهمیدی خودش به غیرت گفت منافق گفت خود من گشتم گفتم تو به غیرتی تو منافقی ولی من تر حقورت نکردم یا امینو ده حقورت نگو سلام در کجا حقورتت کردم ای خوشروگی تو خو اکا اسماعیل سر به کل نکدی کار کردم اما خودت کنی انگا چو میکنه نیسان من تو را میتونی من تو را خورده میتونی نیسان شرط های برو انقدید گپ زنم اوخای شرط کی نباشه چی با سوال میتیان اگنه بینیامین شرط کی نباشه نتیان سوال تک ده اوخای میگن شرط نیست من میدونم شرط نیست نکی چی به خودشون نمیکنن نمیکنن دیگه میخوان که ایتن اینو دیگه گپ زنن اکا اسماعیل ممکنه گپ زنم آه
همجد که اکای عمر نشون کدامش نشون یان که همش تخنی یانگام چی میکنن برادرو هر یک مردک باید همه کارتون وقت صاحب همسر میشی خیلی اوزی هسته نفرایی که دختراشونا به شوهر میتین یاشان یگان چی را یاد گرفتگی نیستیم یه دقیقه بس همه آدم نمیستانده قسم به نام خدا همه شما بزای امنیتین. من شما را نمیگم که آرامونه گپ زنین نترسین. والله قسم بالله قسم میخورم به نام جوان مردی قسم میخورم من در حیات همین کار را نکردم این نمیکنم. فهمیدین برادرو؟ من خدمت حربی کردگیم، فهمیدین؟ من دانشگاه خوندگیم، من آموزگار کار کردگیم، من چند مکتب در معلم کار کردگیم، من چند سالا در غریبی عذاب کشیدگیم. جایش بده شد اکای شادی بیگ اکای سید مراد بچه‌ای که اول من نمیدونن من در زمستان برف نمی قدر در واگونه که شب تا سحر ما به نوبت علاب میکردیم. مردمی که قطعی من رفیقان اول میدونن من شب تا سحر علاب میکردیم به نوبت میخستیم یا ساعت نوبت دار بودیم در واگن علاب میکردیم که اخنکی را نمیریم در همون جای از زمستان 3 ماه ایستادگیم در یک واگونه که گیرد بنامون یک دشت کلان بود. همه میدونن این می برادرها همش میدونن من در همین خیل اسلوویا کار کردم. در زمستان گازابلوکا میموندم یخ میکرد این سلای آوی جوش قطی میشوردم میوارم اینمی یک سطیل ای کاغ میشوردم این خیلی 2 بار میکشیدم و جلوی یخ کرده لوی دیگه و لوی زده نمیشد. من در همین خیل اسلوویا کار کردم. آدمای قطی من کار کردن میدونن. من برادر واگن کم میچیندم فهمیدی الله بالای سر شاهد ای والله قسم میخورم ترزا ایکو ترزا می چسباندم کاتجای اینمی کاتجای تجای چی داد باشه ما یا پاسیو که همه دومو یا خیلی بود ترزا را ای درنی برف میگرفتم میواردم یخ علاب میکردم ترزا را ای یا 2-3 متر ای علاب دور میگرفتم فهمیدی آب میریختم در گیرد بناش یخ شما میشد میبرداشتم در تنهای دیوال کریپیت میکردم میشنوندم کار میکردم زمستان خنک دا بیرون دا کار میکردم سایدینگ میزدم فساد میزدم همه میدونن این چیزا. من الله را 1000 بار شکرانش میکنم که مهنتی کفی دست خودم قد زندگی کردم اینمی کارو من باشه. من در این اینجا پیش خدمتی میکنم افیسانکگی میگن کو افیسانتی من افیسانتی آدمای کافه من میبیان میدونن من پیش خدمتم در این اینجا خودم کار میکنم. من کارگر ندارم رنگ دیگه رئیس بوری نمیشنم کارگرام کار نمیکنن دودرم پاورای الحمدلله دودرم ای دست شما کار میبیو اوقاتای گیزالا میکنن دودرم اوقات میکنه قطعی پاوری دیگه دارم هر دیوایو دادرم. من آدم بسیار خودم مردم در چای میکشم میبرم پیشاشون تازه میکنم اوقات میبیارم شونه خوشامده میکنم میخیزم حساب و کتاب میکنم رشاد میکنم میرن. روزایی که حجامه دا آدم نباشه حجامه گیری بیاین من خودم با اینمی دستای خودم حجامه میگیرم مساج میکنم شون 3-4 نمود مساج میکنم حجامه میگیرم خون میگیرم ای تناشون. الحمدلله وقتای بیکاریم دا میشینم این تلفن و کامپیوتر پلانشه در پیش موندگی بلد مینویسونم بلد میکنم. من شما خامنه من تا ساعت 1-2 شب افیر چی بلد میفروشم گو خیلی وقت روزی که افیر نکنم تا ساعت 1-2 را میشینم بلد میفروشم کار میکنم خفای مهنت حلال زندگی خودم. تو برادر ایدمی روز اومده من بز گفته سای ای جوان مرد نیستین آخه جوان مرد باشین که شما در واتساپ من خطیه بزن زنین شما حیات من نمیدونین حیات زندگی من نمیدونین چیه شما برامدین اینجا من بز گفته سین قسم خورده سایداجی قسم ای اینه یا نشانه منافقی تو اینه یا نشانه منافقی تو که تو قسم خورده سی تو میدونی قسم بر در جایی که به اساس اینا منافقا میخرن منافقا برای پس پرده کردن گناههای خودشون قسم میخورن. تو قسم خوردگی شادی بیگ جان پایان فرو برادر من سمدی چیزگی من میگیرونم اینو را پایان فرو همین برادر بهانه نکوه که در افیری آدم استادگی بعد پایان فرو من در گپ گم سلام قسم میخری اینا جوان مرد باشی تو برو دبری من بس گپ زن یا دکزد یا که من در حیات یگان کسا یگان دشمنی کردم یا یگان کسا یگان بزی کردم و گفت تو یگان کسا یگان ضرر رسوندم یا دکزد چه یو
سگای لعین ای پس اکران میدروین لق لق میکنین. ای شما منافقین، شما بزدلین، شما جوانمرد نیستین، شما مردک نیستین. فهمیدین؟ شما مردک نیستین، شما منافقین. شما ای نقاب اسلام استفاده میبرین، خودتان مسلمان واقعی میگرین ولی در اصل شما مسلمان واقعی نیستین. مسلمان واقعی هیچ وقت نسبت برادرش چنین نیتای بد نمیکنه. فهمیدین؟ مسلمان واقعی هیچ وقت خیلی گپا نمینویسونه. فهمیدی؟ تو اگر مسلمان واقعی باشی بدنام و فامیلیا و بد умеет здесь я не вообще другой человек разговариваю умеет вообще не речь не идет от вас. Понятно, брат? آخی من به همین درجه را عصبان ویران شد که این به الله قسم خورده سعی که تو بزی چی با تو خودت گپ نمیزنی؟ درباره سطر و حجاب میگه گپ زن، شما فقط میترسین مول دنیا گفته گشتین میترسین که گپ زنین. آخه تو خودت اینا تو اگر منافق نباشی، بزدل نباشی، تو ترسونچک نباشی، چی با خودت گپ نمیزنی؟ چی با خودت بنامت نمیبروی گپ نمیزنی؟ چی با تو در سوال تو مگر مسلمان نیستی؟ تو مگر مسلمان نیستی؟ یک برادر دیگه تا در جار تا گفتی و گپ اینا تو بزی اینمی کاری تو کاری بزای. فهمیدین؟ تو بزی سلام اینمی سوالایی که تو داده سی اونمی چیزای پروکاسیون تو کردی تو بزی. فهمیدی؟ شما سمای امنی نه، شما سمی امنی نه. من الحمدلله سمی امنی نیست. من نمیگم سمی امنیم. اینمی روش سیاه میکنن ریش شکی صدقه ریش کنن کورن شما نمیبینین. تو значит خودت ریش نداری ها؟ ریش ای قد چقش دستی اینمی تو بزی خودت. ریش چی میرسی؟ ریش چی بدی کرده ایدت؟ ریش چی زلاش رسونده ایدت؟ اینمی تو خودت یا فتنه اندازی یا بزدلی تو این نقاب اسلام رو استفاده برده پروکاسیا کردی. یا دم در سیخ میزنی، یا دم در دیگ میزنی، یا دم در کوله. فهمیدی؟ احتیاط که در یگان جای دیگه نزنی. بود اینا یک شیطانن، یک منافقان. التماس جوانا فریب اینمی احمقا را نخرین. اینا پس اکران یک شیطان شیشتگیان. میدونی همینا پروکاسیا میکنن، فتنه اندازن. اینا فرزندای شیطانن، اینا منافقن. فهمیدی؟ اینا جنگ اندازن. هیچ وقت فریب همی جنگ اندازا رو نخرین، هیچ وقت باورشون نکنین. فهمیدی؟ یگون وقت به گپ اینا نروین. الله شاهد اینا میبرن میکشنتون با در روی مردتون میخندن به حالتون. فهمیدین؟ با همون مرده تو استفاده میبرن و با پروکاسیا میکنن، با میگن فلان جدا همیخی گپ شد. فهمیدین؟ اینا دچیوا حرامن که حرامی اینا را من میدونم تو چی اندازه را حرامن. ای جنگ اندازو من تا کجا حرام بدن اینا را میدونم. باور که اینا را وای نکنین، بگپ اینا کار نکنین. الحمدلله نه، الحمدلله سلامتی خوب داریم، دست و پنجه قوی داریم. الحمدلله الله نازنین عقل رسا دادایمون. الحمدلله الله نازنین زبان گویا دادایمون. الحمدلله الله نازنین قاشای زیبا دادایمون، چشمای بینا دادایمون. به انمی نعمت های الله شکرانه کردن در کار. الحمدلله میگم که الله نازنین نصیبم کرده. همی قرط چای میخورم. الحمدلله. فهمیدین برادر؟ شکرگزاری از نعمت های الله کنین. فهمیدین؟ شکرگزاری کنین از نعمت های الله بوده داده. الله شاید از شکر زیاد کنین، الله 10 برابر چه نصیبتون میگردونه. یگم کس ضرر شد از شما رسونده نمیتونه. فهمیدین؟ الحمدلله گویم به هر یک کاری خودتون. با فریب ای آدما داده نشوین. با فریب ای آدما داده نشوین. باور کنین اینا یک انسانای بزدلی ترسانچه که اینمی یک منافقای پس اکرانن. فهمیدین؟
من برادرای عزیز الحمدلله من اینمی سلام نویسندگی کو من باوری دارم اینمی آدم یک مرغ پس اکران خودش یک بز اینمی یک منافق خودش که اینم خیلی پرووکاسیا کرده است. التماس در پرووکاسیا آدم داده نشوین. فقط شکرگزاری کنین، الحمدلله، استغفرالله کنین، کار کنین، مهنت حلال قطع زندگیتون رو پیش برین. فریب نخرین، در فریب این آدما رو هم داده نشوین. فهمیدین؟ هیچ کتره خواهی نگفته ولی سلام. هیچ کتره ولی خواهی نگفته. اول افیر تماشا که تو را من در یگان جا تره خواهی گفتم. نبرات تو منو بز گفتی. قسم خوردی داجه. تو منو تحقیر کردی. تو منو تهمت کردی. تو منو بزدل گفتی. تو منو منافق گفتی. اول افیر تماشا که ولی من تره هیچ نگفتم. خواهی نگفتم. تو چیزی گفتی من همون جوابی تره در خودت گرداندم دادم. فهمیدی؟ همون جوابی خطا در خودت گرداندم دادم. ناز خواهی نویسنده سی تو خودت خواهینی. خواهینی دولت و ملت و وطن و خواهینی تاجیکستان و خواهینی ملت تاجیکی تو خواهینی مسلمانایی. فهمیدی؟ تو خیانت در دین کرده سی. تو خیانت در برادری اسلامیت کرده سی. فهمیدی؟ تو خیانت کرده سی. تو دیده و دانسته یا برادر اسلامی تو ایجار جار کرده سی. فهمیدی؟ یا ترانه 100 تا برادر مسلمان تو پرووکاسیا کرده و جنگ انداخته سی، فتنه انداخته سی. تو خائنی. فهمیدی؟ انا بعد یمی گفت من ترسم تو خائنی. شما خی مرغا نامی خطا نویساندن در میترسین. ای بزدل نامی خطا نویساندن در میترسی. خی برادر نویسانده با این شکوهش صفحه خی یک گپ گفته نیست نویسانده. اینمی خینن یا تاش پرووکاسیا میکنن نه اینمی بینیامین قطعی اوای سری آواز اوای گرفته سبد. فهمیدی؟ سری آواز اوای گرفته سبد انا کوز با پرووکات با خطا میکنن. دیدن که آدم اول عصبانی میکنن. فهمیدی؟ هم که آدم عصبانی میکنن بعد سراز با اینام اسلام با این خطا میکنن. با نقاب ملوگیشون در روشون میکشن. اسم میکنن نقاب شیطانی، اسم میکنن نقاب ملوگیشون. بچه‌های یاش، جوانا، مردم تاجیک، مردم مسلمان، برادرایی که به مثل من صغیرای قشلاق کلان شدگین در دهه عذاب کشیده کلان شدگین مهنت‌های حلال قطعی الله شاهده فریبتون میکنن. فریب این آدما رو نخرین. من تا همین روز در یک گام افیرم یک گام گفتم میگفتم همین آدم دست سوزنه که من زدم. برای چی تو خودت گپ نمیزنی؟ تو در سوال سلام نویسنده الحمدلله میگوینه که سخن الله را میدونید صاحب اجابه گپ نمیزنی. این امیر اشترا گپ زنن حاجی میرزا باختری باید گپ زنن. تو خودت چی گپ نمیزنی؟ و اگر تو مسلمان نیستی، تو مسلمان هستی یا نه؟ سلام تو در سوال تو مسلمان هستی؟ منافق خودش چیه میدونیم؟ بله من خشلو میدونم منافق چیه. یک عکسی قرطو شوه کتیلکاشونو میگیرن میدمن با گپ میزنن. ای مسکینه که گپ دادی وقت. اینو گدو هن خچون گشنه گدو هن میدونیم اینو. ای اینو یک گشنه گدو هن. اینو خشونه میتیا دنبه را بردارن خیزن کار کنن مهنت حلال کنن. فهمیدی؟ اهمیتشونه. بابای حاجی تگو تارو سازه الحمدلله سازه برادر. اسماعیل التماس برادر قسم نخور اونای سوال میتن همش پرووکات رن. بله ظاهر سلیموف سر کلی من چیز رو رسانده حقارت کرسی ها. ای بدبخت همین کلی هم سنت پیغمبر ای اخی نخود از سر کل حقارت کنین.
ها пайғамбармон муҳаммад саллаллоҳу алайҳи вассалам ҳам калб кардагӣ буд, ҳам ба мӯи сар мегашт. нависонда ку валлоҳи қасам хӯр 50% блогеро буз нестанд. охи ту фолбини магар ту худат буз набоши айкиҷо бес удалид накун, ақорат накун, удалид накунен бесе. ман ё одама бояд фаҳмонам, ман ё одама бояд абаснават кунам. илтимос ақорат удалид накунен, ақорат накун. ақорат накун ки ман ба худо завадид мешам. худозадаи беимон, ақорат накун. ту нав айноми ислом гап зада сабиди, чӣ ка ақорат кардаси ту? ту чӣ хеле мусалмони, нав мусалмон гирифта сабиди хатаку ай сатру айриш ҳифз карда сабиди, ба гуфти худат гав зада сабиди. ту нав хута мулло гирифта сабиди, чӣ ақорат мекунӣ? бадбахт нака ақорат, касофати ҳаром. ту агар мусалмони воқеӣ бошӣ, модару хоҳари ман модару хоҳари исломӣ тура мешаванд, ё ки ман бародари исломит мешавам. дашном накун, бе дашном гап зан. мардак дар баҳс дашном намекунад. мардак дар баҳс дашном намекунад. накунен шавдалид. монен ча гав зана хати ман. бача удалид накунен ша, монен ча хати ман гап зана. алҳамдулилло мешава соз. ҳами одама удалид накунен ва ё шамонен ҳами одам хати ман гап зана. ҳами одам ҳами духи боло биромадан намекуна. ман медонам ин мирғи паси экрана ин духи боло биромадан намекуна, не ки монен да ҳам поён гап зана ки оли касофато меган шумо моро заблокира бад кардед. ина диден, ина диден, ин касофата диден ақоратча. ай мардум, ва алайкум ассалом ва раҳматуллоҳи ва баракатуҳ. мардакои хуб, ман ҳақорат накард. нависонда исмоил ҳақорат накун, буздил. ман чӣ илдави ту ҳақорат дорӣ? ман ҳақорат накардам. ман фақат гуфтам хоҳару модари ман, хоҳару модари исломӣ ту меша. ту да чиво ино, да чиво провокаторан, да чиво ино ай аллоҳ дур шудаган. нигоҳ кун, мо и хитоб додесай, худаш ҳақорат кард. эфири ман ай аввалаш гузарон. ман ҳақорат кардаги нестам тура. ман ҳозир тура ҳақорат накардам, не ки ман ҳами хеле ки ту ҳақорат кардӣ мегардум, оли ҳами хеле ҳақоратат мекунам. салом, ту мардаки? биё боло биро. исмоил ай аллоҳ битарс бародар. алҳамдулиллоҳ метарсам бародар хушнуд. алҳамдулиллоҳи нозанин, ман ай аллоҳ сахт метарсам бародар. ман ай аллоҳ сахт метарсам. алҳамдулиллоҳ. ин бародар, ина охи зохир салимов нависонда кал дар фалон кунум нависонда хаб кун. нигоҳ ки зохир салимов ту ай номи ислом гап мезанен, то мехӯрен, ҳақорат мекунен. шумо чӣ хеле мардакин? охи кал, бача кал суннати пайғамбар. шумо чӣ қараб доред? шумо нав ай номи ислом гап зада сабден, нав ай номи гуфти ӯ гапо хитона исломдӯст гирифта сабдену ба таври хитона ай сатри занҳои ҳифозат карда сабден. охи чем ай сатри занҳоро даҳани хитона нигоҳ кунен, даҳантона нигоҳ кунен, ҳақорат накунен. бача чӣ хеле даҷони нависонда даҷони фалонум зади хаб кун. шодибек удалид накун, илтимос. шодибек накун удалид, мон мардум бинан смсои амина. шодибек накун ҳақорат. нависонда шамсулло, ина салома нигоҳ ки чӣ ҳақорат нависонда. шамсулло хоҳари тура ҳами исмоил.
بزدیل فلان ای دهن خودت گوزن منو در گناه خودت کش نکن. سلام منو در گناه خودت کش نکن. در سر کلت ناخی نه اینه مردم دیدن آخی. من گفتم که اینا منافقن، اینا بزدیلن، اینا یک ترسانچک، اینا یک حرامترین انسانان. باور کنین نه همه آدم اینام اسلام گبزه سبد اینام اسلام حفاظت داشت. حاضی حقارت های اینا بین، حقارت های اینا بین چی حقارت کرسته؟ الله خورد کنه، الله خوری بکی دیوالت کنه، الله خوری بکی دیوالت کنه. پا فریدون عظیموف ترام با مثل همه حرامای کسی هستی حقارت نکی. این سنت پیغمبر محمد صلی الله علیه و آله و سلم. فهمید سنت این هجامه گرفتگی من تو نویسنده پا تبین چی حقارت نویسنده اخی؟ فریدون عظیموف بدبخت لعین. شما اینام اسلام گپ میزنین چخه شما اینا بین تا خوردن همش من حقارت دارم بو. میگه در پیشونیت پی یا همون چیزی نام مردینگی شگیفسه میگه پی هوایه. نگاه کنین ای الله نازنین همین گونه بنده ها شبو نمیزنن. نگاه کنین به خدا این قدر بنده های پرگناهن، این قدر از نام اسلام استفاده میبرن، این قدر به خدا اینا تا کجا. مونیسچه دشنام نکنین، نه نویسونین و خر شدن شما خر نشوین. شما دشنام نکنین ویرا، شما ویرا دشنام نکنین، نکنه دشنام به خدا سخت گناهگار میشین. تو خودت کی آدما رو نصیحت میکنی؟ شهناز کنجای و من یگان کس نیستم. من یک فرزند انسان، یک بنده از خاک تیار شده، من یک انسان عادی، یک فرزند دهقان، یک بچه قشلاقی. الحمدلله مسلمانم. دنیای امید نکن. زبلکی رو ود نکن. التماس میکنم زبلکی رو ود نکنه شونه مانن. اینا کو اینا درست پس با تهمت میکنن که بست شما بینه آخی. شما من حقارت نکردم اسماعیل شمسلو را گوی حقارت نه تو حقارت داشتی، چقدر آزی من حقارت های ترای بولا همه جا دیدن حقارتی تو کرگیره. مردمی تاجیک دیدن اینا چگونه انسانن؟ اینا اینی میخلن و اینا اول از نام اسلام گپ میزنن، خودشون مسلمان میگیرن، اسلام دوست میگیرن، کاک بوتا مسلمانی واقعی ان. شما خیلی بلوگرا، شما حرامخور بلوگرا، شما بوز بلوگرا، شما فلان میگن تا میخرن وقت در گپشون قپیدی با حقارت سر میکنن. فریدون عظیموف چخیل میگه که فکرش نکن شیر بچه همه صدای او چقدر حقارت کردی. منم با من فکرش نکنم. تو من نه حقارت کردی کو. بچه چی خیلی که همین حکم سطر هست، همین خیلم دهنه باید نگاه کنی دشنام و حقارت. همین دهنه شما چون نگاه نمیکنی؟ شما پیش از آنه که حفظ میکنین ای سطر ریش با گفتی خطون دهن تونه توزه کنین مسلمانی واقعی شوین اول. من باور دارم اینوی شما داش خطون کن نماز تونه نمیخونین، روزه نمیگیرین. اینمی آدمایی که اینمی برآمده رو تونه سیاه کرسین در اینجا با من خطون چی گرفته سه. من باور دارم همین شما یک خدا زده ترین انسانای. و من حقارت سعید من حقارت نکردم برادر. همین آدم سر کرده ول. من کی را حقارت؟ همین آدم من منافق بزدل ترسانچک بز گفت. من گشتم همون خیلیش گفتم خودت منافق، خودت بز، خودت ترسانچک. همین آدم ولی من حقارت کرد. من حقارتش نکردم. ازی این اول افیر تماشا کنیم بیاین. من حقارت نکردم همینا.
و من حقارت نکردم میرالی جورایف، من حقارت نکردم. او آدم من حقارت، او آدم اول برآمد، یا آدم اول برآمد پرووکاسیا کرد، خودش مسلمانی واقعی گرفت، شما مسلمان نیستین، شما فلان، شما فلان، گفت آخر در برآمد حقارت کرد خودش. هم آدمی جا دیدین اینا این نمیخیلن، و اینا این نمیخیلن خطا اومتیان دیدن که خیل نشد با این خطا اومتیان. اصلا شیربز بسیار عصبات ویران نکن. خودت شیربز فریدون عظیمov توی بز، فهمیدی؟ توی بز، تو منافقی، تو دکونه دو پله‌ای، فهمیدی فریدون؟ نه اوسو زدسته بودی با تو خورده ایسی زدستی، تو بزی فریدون عظیمov نویسندگی، تو بزی، فهمیدی؟ تو نام شیر در پیش دم، تو بزی، تو نه دا اوسو بودی من حقارت کرده بودی با تو خوردی دایسی با این خیلی نویسندستی. نمی خیلی شما دو پله‌و مردم جنگ انداختگین. همین جنگ سالهای 92 93 ایرو یعنی خیلی دو آدمای دو پله شده گه، آدمای دو پله، آدمای دو پهلوگه، منافق میگن خیلی آدما را. فهمیدی؟ او سومه را دیگه چی میزنه، اسمه بیا دیگه چی میزنه، فهمیدی؟ کم ترک پولدار شدی گپ زنی. من الحمدلله حال پولدار نشدم، من شکر به همش میکنم، فهمیدی؟ من حال پولدار اینا با بینچ خیلی گاله بعدا بیالا سودا کم ترک پولدار شدی گپ زنی طبیعی فدا بیا الله قسم شما لوبای خطا بتید ای اوچه ما حقارت کرده کلا کدو نویسته ترا ای اوچه حقارت کنم باید توی حقارت کردی من ترا حقارت نکردم کو تو چه خیلی مسلمانی ترا کسی حقارت کنه باید گردی حقارتش کنی ها ای اسماعیل ترا حقارت کن شیرین نه من حقارت نمیکنم ای کل ایشا یگان جد میخوره نویسنده الحمدلله نازنین من هیچ جام نمیخورم شکر برادرها از خدا ترسین دهانتان را سطر کنیم بره چه خیل افیر برآمدن در کار شبکه تلگرام من ده سلکه افیر پرتفتگی ای دروین برادرها تلگرام اسماعیل توجیک نام داره تلگرام اسماعیل توجیک در دروین سلکه افیر در همونجا موندگی مدروین می اسماعیل توجیک حرفای نمی چوب کریلی قطی حرفای کلان قطی اسماعیل توجیک نویسندگی یا مایکای زرد دارم یا فوتبالکای زرد دارم چی با فقط نگاتیو میخونی نگاتیو نخون برادر از خدا ترسین دهانتون رو نگاه دارین برادر نه همو آدم یکی در نروی من زد ده و رفیقی من جورای من سیاه کرده سبب جورای من پستوی داشت اما اکای شدی بکه سوالای پرووکاسیونی داده سبب و اکای شدی بک انسان آرام و این قدر دای مسئله مقصد بحث کردن نمیتونه من میدونم لوزین رو من میدونم این آدمو چه خیلی آدمو انوفی من کی بدن اینا رو خوشرو میدونم برای همین من قطعی گپ زدم اینا من دکازاتون کردم اینا اثبات منافقی همه آدم دیدن که اول در خود چاینام اسلام استفاده برد نقاب ملاکی داشت در روش ای دین اسلام استفاده برده سبب سطر و حجاب گپ زده سبب اینا اخیر در برآمده حقارت کرد خطون دیدن منافقی همه آدم دیدن خطون سلامت باشی کمیل روسیف خوندستم کم تر عصبی شده بودم برادر برای همین چخیل افیرت برایم شبکه من اسماعیل توجیک نویسندگی تلگرام ده همونجا سلکه موندگی همون سلکه ده میدروین راست میبیاین کانال من میبیاین اسماعیل چیکار هستین هیچی الحمدلله اینجا کافیچه من ده دارم یک قرطابخانه همینجا سودا تجارت قرطابخانه دارم اوقاتای ملی خدمت و اوقاتای همین ششلیک و منتو شوربا و آش و من اینم خیلی چیزا میکنم سودا خودت از همه بد مینمایی نویسنده سعید من چی بد مینمایی حسنی من الله همه قد داده چیکار کنم ها الله من همه حسن داده چیکار کنم دیگه دست من چی میبیو بعد میتون چی میتون میگی السلام علیکم و رحمت الله و برکاته سلام علیکم خوش آمدی برادر گپ زن اکا اسماعیل سازی خوبی بشو الحمدلله رحمت برادر اکا اسماعیل جان گفتم یه چی را پرسم پرس ما همی اسم شریف دماسد همون را پدپیسد کنیم یعنی برای از همون را میگن که تو خویینی مثال ایتری و تری مقصد یگام چی نمیگم میگوی؟
هر انسان الله نازنین عقل داده و چنین عقل خودش باید گفتگو گپا کار رفتار کنه، عقلش باید استفاده بره. فهمیدی؟ من یگان کسی یگان چی نمیگم. من نسبت اسم شریف فهمیدم. من خودم подписаться کردم شه. давно چندین سال شد подписаться کردم شه. نه برای میگیم подписаться اون دا بکنیم یا نه هم قدر گپ خوینش میگن مثال ای خیلی نگاه میکنی مثال بخوین من چی نمیگم برادر. من درباره اسم شریف یگان چی نمیگم. درباره یگان بلاگرام یگان چی نمیگم. اسم شریف من برنامه‌اش پروپوسکات نکرده اول تماشا میکنم. از سال 2017 برنامه‌ای و من تماشا میکردم میومدم. همون وقت گان تا حاضرم داج تماشاش میکنم. بین ما دیان نفهمم قطعی اسم شریف نفهمایش دیگه نیستم. یکی اما اودیتوریش من اخوراتای به حال هم ویدیو کرده و شانتاژ کرده و مونتاژ کرده. من کارشون ندارم. من باید جوان مردی را گفتگو گپا فهموندم امروز. کی نی خیر رفتار میکنه جوان مرد. تمام. خدا برکت دادستم. من یگان کس کار ندارم. подписаться میکنی نمیکنی روای خودش پرسخی گو که ما تو دا подписаться کنیم یا نه. نه مثال подписаться کردن و نکردن این مجبوری نیست. من یگان کس نمیگم من подписаться کنم مجبوری. اختیار داره هر انسان با خودش گفتگو گپا حقوق داره. خودش باید خطا کنه. سلامت باشه اسم. سلامت باشی. خب اسم بخشید. بارو تسیاه که میخونیم. اسماعیل بخشید. مایل خوب. نه سونده بارو تسیاه کردیم میخونین روزا هم میگیرین رنگ شما رکلام نمیکنیم. من در کجا رکلام کردم؟ در کجا رکلام کردم؟ اینا باید تهمت دیگه کردی منو. اینا با تو منو باید تهمت دیگه کردی. الله نمیترسی قدر تهمت کردی. ترا چی زور اومده تو افیر میکنی؟ من بیزنسی خدمت تجارتی خدمت رکلام کردم گفتم ترا چی زور اومده شهناز کنجای و اینا با تو زنک بودی خواهری عزیز. ترا چی زور اومده افیری من میدروی؟ چی زور اومده؟ اینا می سوال در خودته. نویسنده ترا چی زور اومده تو افیر میکنی؟ من الحمدلله افیر میکنم. کاری خدمت گفتیو گپا رکلام میکنم. قفای کارو باری خدمت. ترا چی زور اومده خواهر عزیز که افیری من در اومدی؟ که خر تک که السلام علیکم و رحمت الله. و علیکم السلام و رحمت الله و برکاته. خیلی کار ساز هم خوب تین. الحمدلله میشه و ساز نه سازی برادر خوبی تنجی. این هم کمیتری از سمرقند. تو از سمرقند. مردم سمرقند زنده باشین. آماز باشه. سلامت باشه. همه افراطی تماشا میکنم برات. بابای لنگری قطعی همه افراطی تماشا میکنم میگم چرا نری؟ این پرووکاسیون رو چیو دا اعتبار نته. نه میدونی خشیده نگاه که برادر یک برادر من اینا مثال تو برادر من برو اومده افیری من ده قطعی من گپ زایسی یک بی عقل اخیر میام دیده منافقش را دکزت کردم دیده نخیا همین آدم برو اومد منافق گفت بزدل گفت مورا با قسم خورد دکزت ندارم برادر. من دکزتاش مایل فهمیدم. نه شما دیدن که اول خودش همین خیلی آدم من هوا یکو با گپ خودش بلاوز خودش گپ زدم قطعش با داج قسم خورد گفت شما بزین گفت اینا آخر در خودش دیدین اینام اسلام استفاده برده سبب گشت آخر در حقارت کرد. هم من حقارت کرد هم یا آدم دیگه را حقارت کرد. اینا دیدی برادر. اینا این میخه مردکم ولدی زینا که فرست پاتن اینا ده اعتبار نته برادر نرتا گوش کی امینو من برای چی نرویج شدم؟ این منم میگفت من میدونستم قطعا اینا رو من اهمیت نمیتم. اینا هر روز افیری من ده هستم. هر روز می افیری من ده هستم. من اینا رو اهمیت نمیتم. چور نیکنه میگم دیدگی نیست میگم سگ پرونکا یا کی میگم امی چی اخرانوی زوپار کی جورا نگاه کرسنی حیوانو کنده کردیان اومدیان اینجا خیلی شوخی میکنم که هر روز من اینا رو میگم. من اهمیت شو نمیدادم. پروس اینا مثال تو برادری منی ها تو مثال هم مهر و محبت برادری داری برادری افیر قدی من گپ زدی من احوال پرسی داری همو برادر شدی بک دوستی من رفیق چند سالینه رفیق من وای برادر یک انسان هست بیچاره استرویکا کار میکنه برادری به حد خوبه علمی خوبم داره
نه که وای همیشه بحث کرده نمیتونم مثال بحثی жёсткий какой привет такой چه удар باید удар زنی وای نمیتونه او خیلی کرده همین آدم برو آمده در همون جا من نمیتیه همین سوال او همین ترانت همین نرو شدی بک زده سیان یا خوندم اهمیت ندادم خوندم اهمیت ندادم خوند یک گشت هوا یا گفت ملو توقیر موندی خیلی مثال گپای بزه منافق فلان ولی یکی همین سودانک سر دزد جوابش دادم اگر همین خروز من افیر میکنم یگان بار دیده که من همینا رو یگان جواب ندیدم پروفتا ندیدم راجم هر یک افراد میشینم نمیکنم راست من قهرم در چی کرد یا آدم میرکی با کارباری خود شای بخدو اینا میگیرن ای جر دنگلا میکنن با قفا با چاک چاک میکنن میگن اونا وای محکم کردن وای بردن خیلی اگر نه همه حرام خودشان وای تیلا کرگیان او باشه سلامت باشه ну خودت میدونی просто нервишь когда на корнесте ака اسم دقیق داشتی провокационный гапо да эътибор натеб раҷон اینا نگاه که فریدون عظیمов نگاه که نه فریدون عظیمов ایوس بود من اقرا داشت با 20 تا خود با وایرا با هازی با نگاه که نویسن چی ده تو بز همه را اقرا داری با نه فلان دکنیم با این با گشت طرف اقرا که من نفهمیدم این یک ساعت زیاد شد من من کی را اقرا کردم این افیر اول گذرونن بیوی نه من کجا ده حقارت کردم آخی کجا ده حقارت کردم من خودم اینا میجد این من یگان حقارت نفهمیدم من نکردم حقارت دروغ نگو میگه کامنتاریای من مردم خونده سای ای مردم اینا من خط میکنم شما دیدن که همین آدم حقارت کرد شما دیدن همین چیزا یا نه من اینا خط اینا من رو من میکنم شما خطا نویسونن که همین آدم حقارت کرد یا نه نویسونن شما دیدن حقارت همینه یا نه همین آدم حقارت کرد با یا برادر دیگر گفت که اسماعیل فلانت کنه همین خیلی گفت با من گرفته اونجا پشت همین خیلی بود یا نه اینا تو برادر در همینجا دیدی حقارت یا نه برادر کی دبری منی نه من ندیدم همین سلام حقارت نویسون در پایان دیدی وای حقارت نویسون دخی دیدم باید عطفه دارم ایستوی داده ای وای حیرانم از مرام این مردم پس این طایفه زنده کشی مرده پرست تا هست فضیلت بکشندد به جفا تا مرد به عزت ببرندد روی دست فهمیدین جوانم که مردم زنده کشی مرده پرستین انمی دشنام نویسا آخی دشنام میکنین تهمت میکنین چیز میکنین نکیم ای الله بالای سر به خبر شدگین شما اینمی مثل یک سالفتکه سفیده کی اینمی مثل یک سالفتکه سفید هر یک انسان وقتی تولد میشه دلی پاک مقصد بابلوغت الله نازنین عقل دادگه شما را خداوند الله نازنین یک سالفتکه پاک بری اینکه سفید گویم دل شما را دادگه نه که شما گرفتین خاو جیدین سیاه کاوت کردگین دلتونه دیگه همین راست کرده و پاک کرده و شوشته نمیتونه فهمیدین دلتون ده چی با دلتون غش دایکی شما لوبای تهمت نسبت برادرت میکنین با تو میخنن اس پرووکاسیا میکنین با تو میخنن اس پرووکاسیا میکنین الله شاهد ای برادرای عزیز فریبی گناه انسانا رو نخرین ده خزم کار کنین ای پای زندگی شکرگزار باشین به این دو پنجه دسته که الله داد ایمونه همین بعضی انسانا ندارن زبانه که ما گپ میزنیم همین زبان الله لایق همه دیدگی نیست همین عقل که ما داریم همین الله لایق همه دیدگی نیست فهمیدید دنیا رو آدمای بی عقل در دیوانه خانه و خوبن چشم که ما را الله داده همین چشم لایق هر کس شدگی نیست شکرگزاری همین چشم کنین شکرگزاری همین زبان کنین شکرگزاری از نعمت‌های الله داده کنین همین دست چلی انگوش دندان زب عموما ای تمام عضو بدنتون شکرگزاری کنین که الله همو چیز در شما داد ولی در دیگر انسان نداد فهمیدین شما خودتون کور نیستین دیدستین همین روزا که چقدر انسان‌های معیوبن همه میبینیم ولی ناشکری بنده ها این چیزا نمیبینن این گناه انسان ها ناشکری بندن
همین قدر تنجی و آبادی و همین قدر اینمی مهنتای حلال که شکر زندگیمون رفته است همین چیزا رو نمیبینه. ای عقل تا کار فرمون خیلی دیویگاتسا کن خیلی باردار خطایجات خیلی حرکت که کفای زندگی چاو خودت زندگی تصاف. ای آدم خودت نکنی یگان کس نمیبیاره در دهنت نمیمونه. اینا دچیوا به خدا دچیوا ای عقل دور شدگان خچو نمیدونن. یا آدم هم میبرن ایلوی جر دنگله میکنن با میخندن به حالشو با گفتی و گپو. من هم کیما چی گفتستم روی تون سیاه اینا روی تون سیاه گفتسته با من یگم 92 93 را من 92 93 به خاطر گفتستم که همون سالا ای روی شما باری انسان ها واش یا آدم دیگهش نمیسونده دایز نات تیک ده نخودش سیاه اکی نگاه که اوگراجات اکی دیدی اوگراجات کلیده درو بدا اینا این خلاف با اوگرا ای این خطا میخرن ای اسلام ما همه آدرس خدمتی با میامدگی باشه ما آدرس خدمتی میه همون آدرس متی ما میه. این آدرس های من سنت پتربورگ مترو پریمورسکی ژلزنوودسکای 68 نه همین در این مترو پریمورسکی کافه اسماعیل گوین Москва метро Вихина рядом с Вихиной там прямо اینا در есть مسکو کدام یک کال Москва да био пеш ман био ман гав мезанам اینا فریدون عظیم فبین метро بدبخت Вихина ای فریدون الله خاری بخی دیوالت کنه فهمیدی کثافت حرام به همه عقاراتای کرگید تو چقدر جوان مردی که هم خیلی عقارات میکنی. ای اوچت داری اوتا داری اوچت دپش اوچت هم خیلی عقارات میکنی تو در اوچت گفتگی نیست که بچه در جای جمعیتی خیلی عقارات نکن یا که اوتا داری اوتا یگان بار گفتگی که بچه جانی کرو را نکن خیلی اوتا نداشته باشی من اوتا گو من تر نصیحت کنم اخی اینا من اوتا گو من نصیحتت کنم بچه جان در جای جمعیتی مردک نام او چیزاش نمیگیره بچه جان صدقه نام چون این خیلی عقارات نکن فریدون بچه جان خیلی عقارات نکن او بالای آدم در جای جمعیتی خیلی عقارات نمیکنه نامی اما اسباش نمیگیره او اسبایی که تو نامش گرفته سی و خرم داره سگم داره پیشکم داره گرگ داره سگ لوبای جاندار داره و یا همین لوبای جاندار نارینه و مدینه داره فریدون نکی خیلی عقارات رو بچه جان سهراب 24 نویسنده این قد دروغ میگی من دروغ نگفتم شما دروغ گو لوبای خطاب داده سه با او گراجات کنی در درواده میگه که الا چی دایگ زد بیده تیلا قده جو دوخ کنه یا بار بیایی ای دوخ کنه رو پروی من بیایی اینا بس خد چی پیتر دا آدرس داده ما رسیدم ای مسکو دا میتیم بیا نخیر گاوزنه کار نیست اینا مترو ویخینا من نمره تلفن رو میتیم بیان زنگ زنم انا که تهمت کنی شونه نگاه که ای میگه تیا بچه بازی نگاه که خود چون همی خیلی آدم هم بود تهمت کرده ای خیلی میزنن آیس فکر دا ای والا ما دا پروسه اینترنت نگی چی فایده نمیدونم منم حیران میشم من چی فایده بوده همین نمیفوره ندارو همین افرد ندارو ایپه کارو چه ندارو نمیفوره تو ندارو همین نگاه کن اپتا فلان کنم نویسنده فریدون سابشنی هات اپازدن قطی میروه نگاه کن اپتا فلان کنم سابشنی میگی هم یازداشیه اکه اسمایل میگی هم یازداشی فریدون بچه جون نامانترا چی نصیحت کنم چی نصیحتت کردم نکی خیلی اقاراتو الله ترس خیلی اقاراتو نکن نویسنده با تهمت کردی کلا کدو ای خدا ترس چی تهمت کردم ای مردک خوب همو آدم نویسن و اینا بی بابا نگوته چی تهمت کردی نگاه که تهمت با گپای خود چونه در سری من زده سیان انور سیتی نگواری الله فریدون عزیز فایچه الحمدلله بیخنم میرم نویسنده جیری تنه تبی آدما رو درس نته الحمدلله که الله نازنین همه چیزا نصیبی من یا فریدون عظیموف نمره تلفن الحمدلله بعضی آدما در حسرت فربه شویان
یکی فربه نیستن باید الله همو خید من برادر الحمدلله میکنم الله نصیبم گردان الحمدلله سالمم تن و توشم سالمه میخرم خوردگیم در تنم میچرمه فهمیدی برادر الحمدلله تن و توشی من در چی کارت مونده ای شما چی یادم در کاولز میزنین یادم در دگ میزنین یادم در این میزنین ای آخی ای جوان مردی بیاموز زی مردان خدا مردی بیاموز فهمیدی برادر روین تعلیم گیرین سستای سوادناکیتون هم تعلیم دینیتون سستای هم تعلیم دنیویتون سستای فهمیدین شما عین خواب اسلام استفاده میبرین ولی از اسلام بوی نمیبرین شما از خطون عمومی میگیرین به سواد میگیرین ولی از سواد دنیایی بوی نمیبرین نه سواد دنیایی دارین نه سواد دینی فهمیدین شما یک فریدون بیا نمرتو نویسم نمرتو نویس اخی قرات نکن بیا اینا نمرتو یک نویس انسان‌های چی داده قرات نویسنده برا گمشه خیلمی سگ ازبک اینا نگاه که ازبک برا دفشه ازبکستان خطا نگاه که انیمی سلام نویسنده همی گپه نگاه که آیا در اسلام محل بازی و ملت بازی هست مگر سلام تو خطا اسلام دوست گرفتی ها تو از اسلام استفاده برده سبدی نگاه که تو چه حق داری به یک ملت تحقیر میکنی اینا برادرای ما هن اینا برادرای مسلمان ما هن همسایه ما هن اینا رفیقن اینا در با دیوالن فهم این تاریخ ما یه جایه فهمیدی تو چه حق داری تحقیر میکنی یک برادر مسلمان من تو چه حق داری تحقیر میکنی خیل میساق گفته سی تو خودت значит خیل میساقی اینمی سلامت دیدن این حکم خودش براوه این خودش کی بدن خودش نشان داد کی برادر کشنی همه آدم کی بدن خودش نشان داد شناخت فهمیدی تو فهمیدی که همه آدم خودش خیل میساق بدن خودش نشان داد مردم دا این خیل میساقای خودش این آدم خودش خیل میساقای تو را خیل میساق گفته است فهمیدی سلام صدقه نام جوان مرد شوی اگر جوان مرد باشی اینا خودشان هم میفروشن که اینا را کو اینا را بگب بکپی اینا نمیتونه قطیبه برو بده اینا مرده گوری گپی خود ما اکثر همین افریخت تماشا میکنم میدونم همین ایموتیوی خودت که همین پنیتگوی داده خودت که حرکت کردم خیلی استوریا گذاشته انشالله این 4 شاورمک شده موزه هم تریتوری لیوبرستی ویخینده 4 شاورمک شده الحمدلله همین مایده شده است کارم نویسنده اینا نگاه که فریدون نو همین فریدون نگاه که چی اقرار نویسنده نومی همون چیزا گرفته در پیشونیت فهمیدی با نومی همون یا همون در من نام شده میگیرم خیلی با نویسنده در پیشونی تخمانند نگاه که تخم نعمت الله های نعمت الله را دشنام داره یک دیمش پیشونی من در هجامه های پی هجامه های فهمیدین این هجامه را دشنام کرده است فهمیدی و من به این پیشونی الحمدلله نماز میخونم طاعت و عبادت میکنم زمین ده میزنم به این پیشونی ها در پیشونی چی های نوری محمد های فهمیدین برادرو ما الحمدلله مسلمانیم یک نوری محمدی دارم همه مسلمان تو دشنام داری در پیشانی من میدونی دیگه جای چی های سر میدونی جای چی های برادر از عقل فرسخا دوری بچه جان این فریدون عقل من تعلیم داده نمیدونم که این نه اینم بچه من خریب این با خود من گناهگار کنم قریب اینا با من بچه جان گفتن نصیحتش کردم با دلم سوخت بچه جانش گفتم من هفته ممکنه اوتا ندارم نویسنده کم خطا تیمکن مشینی تو دیگرو را حقارت داری کی را حقارت کنه اول افیر بید و یکو کس حقارت کرده ای کلکدو اسماعیل نمیدونی چی تری دم تا بجنبونی سلام چی دومد تو نمیدونی چی خیلی دم تا جنبونی سلام تو نمیدونی خود چی خیلی دم تا جنبونی یادم استامد یادم حقارت بکنی یادم مسلمان بگریخته یادم آخه تو مسلمان واقعی باشی نخواه یا برادره که الله نازنین
ریش زیباش داده الحمدلله بای برادر مسلمان ای همسایه مون ای نخود تو برادر مسلمان خیل میساگوی یک کلکدو نسونده من یزنتم بچه جان نخی خیلی من اووره نه من پروسا یک عصبانی شدم که هوای می شدی بک همه خیلی گپای بزیب داد سوالای بزیب داد من اول اهمیت ندادم یک سوزانه که سر زد آخی من نمیگه بابا همی ترانگ شدی بک قبیده و دونکی هم که شدی بک بچی سپکوی و بیچاره وقتا آخه بچی زور رایم که بچی سپکوی نه هوا یا قپیده سه من افیرم چخه بروین اینی برادر روزی برویا تلگرامی من اسماعیلی توجیک نویسندگی یا مایکای زر دارم دام تلگرام یا بوته زر دارم حرفای این نویسم نوع من استگم کدام منو میشناسن اینجا ها اصلی دینه نوع من اصلی دینه هم جرام اصلی میگن کدام اینجا منو میشناسه فکرم کمیتر نویسندگی ها باشه که اسماعیل تو هستی چی گم دید من میفروتا یگان گبی بیکاره نیستم وقتی گذشتگی هم میگی سلام با فکرم یک های چند سالی برا؟ من 93 قطعی 92 خوندگیم برا جان 92 من 92 92 من قطعی 92 مکتب میانه را همون من خوندگیم خودم قشلاق دا کلان شدگیم من تگی کوی دا کلان شدگیم سمرقنده هم چیست استوری من میگیدم کتی گوش میکنم هم یک چی مالپویی ها همون چی خیلی گاو و گوسپند پشت گاو و گوسپند میگیدم چیست هم استوری من کیف کده تماشا میکردم نه نسل کدوم میرم نسل کده کی نه همین روز رو برو گفت زده استیم حرمت میکنم بعد اکی نگاه که مردمی که در دهه ها زندگی کردن همین دور همین کودکی خودمون همان خریب کودکی من یک رنگ همون عربه و سمکت و همون جنگ و کاکبازی و نوبتی پوده و همین خیلی کلان شدگی یک رنگ ای در نظر من حالی مثال یک لذت داشته همون کودکی های خودمون بخیر دیگه لذت آواز نامده است ایمده آواز نرفته است نه من گپ زیستم آوازی من اومده است برادرو فریدون عظیم فای الله نمیترسی برادر آواز من نامده است چطور چی شد آوازی من سوزای ای سر درو فیل گرم شد برای اول از دیگر ای سر درو خب ملچگی نکنین ای کال من ملچگی نکردم یه دوره موده هست دیلاگاهان دلم سرد است میدانید حدیثم از مقال شیشه و سنگ است میدانید نمیدانید ها این آنکا آواز نرمال شد برا این همون سلامت گپ باش اینمی اسماعیل چی خیلی نویسنده که اینمی خی اسماعیل ای تلگرام من اسماعیل توجیک ای اینمی خیلی نویسنده همین خی اسماعیل نویس ای دامش توجیک نویس فوتبال کی زار دورم میبروی همین نویس پویست نویس میبرو برادرو میگم کودکی های خودمون همه در ده ها کلان شدگی همون سین سلمان هممون یک رنگی بود ای همین حساب هممون یخیلا هم خیلی راسکاس میکنی که همه چیو در راسکاس میکنی نه همیتاری ایده پیام یخیلا ده اصلا دلی من هم ده ها در کلان شدگیم ده های ما به ده های کلان های تاریخ قدیمه دارد ای قریب تاریخش به همون دور سمرقند مانند موافقه برای که جای ما در بازار ابریشم بدگه فهمیدین همون دایوتون باشه اگر شهرهای ابریشم و به همین همین جای ما میگذره در همون شهرهای ابریشم همین سیمیگنج یکی از دههای هست که در تاجیکستان تاریخی به حد قدیمه داره این کتاب هم هست در بورش یک کتابی کلان های تاریخ ده اینا تاریخ شناسا خوب میدونن همین شهرهای ابریشم می اومده وقتی ای کوه سورا میخمن کوههای بلند میگذشتن بعد یک میدان کشاد بوده همین جای دهه ما مثال یک جایی که همه همبوری داشته و بینش آب میگذشته همون دایره می اومده به همین سیمیگنج ما هم خدمت یا دایره ایس اومده یا دایره ایس دایره چا همین خمه بیا یک جایی میشه همون دهه در همون بین اوبا همین سه تا
یا جای همواری به نهایت طبیعت زیبا داره. همو بزرگی ها می اومدن از خیتای و از دیگه دولت ها وقتی می اومدن همو جده وقتی ایمی که میخمی و رسک حواری میشه می اومدن در همو جا اشترای خچونه اسبای خچونه می بستیان می فرووردیان اونجا بازار بوده مولای خچونه می فروختیان و چی میکردن خیمه میزدیان دم میگرفتیان با دلشی بار میکردیان با میرفتیان طرف سمرقند و بخارا همی سیمیگنج ما همی تاریخ اول نامش سیمیگنج یعنی مکان گنج مکان سیم و گنج همی یک دهه که در اونجا سیم و گنج اگه حسابه که در اونجا بازارداری بوده در اونجا کلولگری به نهایت کلولگری پیش رفتگی بوده در دهه ما تاریخش داده مقصد خاک کلول داره خاک سرخ داره همونجا یک طرفش اما دهه قدیمه که بوده مثال کلولگری بوده بازار بوده در اونجا مثال مسجد بوده و مدرسه بوده و چارواداری همه چی در دهه زیبا که بود به همین خاطر همو جده یک قسمی همو کاروانکی ها منزل میگیرن بازارکی ها فهمیدی؟ اگه بازارکی هایی که میرن میبیان بیاش نه همو جلوهایی که در درین بازار میگردن که نمیرن هیچو این میگیرن دوای میتیان که همینا همو جده منزل میکنن همو جده خانه های خودشون میسازن انا مثال همو بازار را ای خودشون میکنن ده صاحبای بازار میشن پیدا میشه دهه سیمیگنج یکی از دهه های هست که تاریخ به نهایت قدیمه داره به نهایت تاریخش قدیمه میرم انشاءالله نصیب به نهایت دهه زیبا را هم هست من درباره این ویدیو کردگیم در اون کانال اینستاگرام و فیسبوک هم هست لازم اون ویدیو را انشاءالله کوشش میکنم در تاریخ در همین کانال وای من پارتم انشاءالله میدریم اکه اسماعیل بعد یک момент میشد یا سمرقند اومدی اگر انشاءالله دیدیم دیگره من غور امیر میبرم خودتا غور امیر ولی آخرش یگون کس نرفته رفتگی چند ارخیولوگ اومد چی اومد همین دهه من اوحالیک دهه اوحالیک های از سنتری سمرقند 13 کیلومتر یک روز پیشگاه میگردی بدم غور امیر تیمور دم میدروی تا آخرش ولی یگون کس نرفته انشالله یک میمون شدی میریم همجو یا آدم نویسنده پا دروغ میگی سرخ نمیشی برادر عزیز تاریخ خطی من بحث نکه خطی من با تاریخ بحث نکه که من تاریخ گیرم بعد بزه بی بعد میگیرم تاریخ من دروغ نگفته سی من تاریخ دهه من الحمدلله جای کلان شده من خشرو میشناسم تاریخ دهه منا میدونم خشرو بعدا وای کردگن بعد ترکا دهه مودا اینی دورهایی که سالای مثال وقتی بالشویکوف میبیان هجوم میکنن بعد همین جدا در همین یک طرف دهه ما بالنیسه همون وقتا ساختگی بودن یک کالخانه میگفتن اولی هم همون جا هست همون منطقه اولی هست کالخانه میگن از سبب اونه که مثال یک بیابان میگم یک میدان کشاد کی بوده همون جدا بیمارخانه را میسازن و بعد همون جدا آهک سنگ هم هست یک کوه اینی خاکش میگیری هیچ کار نمیکنی که میگیری در درین او میپرتای آهک خودش میگیری سفید میکنی سفید میشه خونه اینی خیلی پروسه میگیری در او میدازی سفید میکنی تمام سفید میشه این خاکش هم خیلی باید نگاه که همون دهه ما چه خیلی یا طرفش خاکی سرخ داره سرخ های خاکش خاکی کلال میگه ما همون خاکی کلال این خیلی میشوری که موم دیدگی هم کوزه تیار میکنن اینا حالی کوزه‌گرا سون میزنن چی میزنن کو باید سون پوم نمیزنی یگون چی خیلی راست اگر که من خیلی شور خیلی میشوریشم خیلی هم یک کلوله میکنی شکو میشه پلاستلین بوری چیز فراتای هوای میسون وای خاکی سرخای فهمیدی بعد یک طرف دهه ما آزی وای اوجرا رگای سفید میگن همون جدا پیش جای آهنگودازی بوده فهمیدی جای آهن میسازن که آهن تیار میکنن دگای کلونه که درینی وای دا سنگو را میپرتافتیان سنگوی هم کرسورا را میبیونن میپرتاین علاو میکردیان سنگ او میشده
آهن ترکیبی همون را میگرفتن آهن خام یعنی آهن از سنگ جدا میکردن میگرفتن بعد همون آهن با میبردن که جای دیگه استحصال میکردن آهن پورا ای حاضرم در اوجا مایدای آهن هست سنگ همون جرا رنگ اینمی آهن خودش حالی هم در دور بلشویکوف ده همون جا завод جای آهن سازکنی بده بعد دهه ما با یک مزار داره بیبی ساور میگن یا درخت های هیچ که یاد نداره همون درخت های کدام سالو موندگی فهمیدی هیچ که باید به حد درخت قدیمه های و با مثل همون درخت در همین منطقه همون تریتوریوی همون تاجیکستان و همین تریتوریوی خودمون سمرقند ولی یگان تا با مثل هوای نیست فهمیدی مانندی همون درخت نیست یک دانه خودش هیچ که یاد نداره و یک کدام سالو یگان یک وقت همین درختشناسا دندرولوگو میگن دندرولوگی درختشناسا هم دندرولوگو میبیاین سال همون درخت میخواهن معین کنن فهمیدی سال همون درخت میخواهن معین کنن دیدگی باشه اگر سویرلیت میکنن تو درخت میکنن بعد همون درونی اول میگیرن همون سویرلیت کرگی چی شونه میگیرن و همون خطا رو حساب میکنن سال درخت همون جا میبرو معین میشه فهمیدی فریدون اچار میکنه نکی فریدون در بسیاری بعد گذران فریدون تربیت داده که پدرش داره من تربیت بده ای پدر نداشته دفش کنه من چاردش کردم تمام ایتالیا که سپور کنه نمیشه اگه سپور نمیکنه من خیال کردم این میفهمه که نفهمه بعد جورا نگاه که همون درخت میخوان سال شمایان کنن همون سویرلیت میکنن او سونیسنش میگذرونن میبیان همون خطایی که اوایده هستای مقصد همون خطا را شموریده نمیتونن فهمیدی تاریخ قدیمه چند عصر میشده عصر میشده پشتی و به حد تاریخ قد عصر زیاد مردم دهه ما به نهایت دهه کلون بعد اهالی بسیار داره قریب همی خوجگی من 1000 تا زیاد شده خوجگی خانه اکم انا نگاه که هر یک خوجگی اگر 5 آدمی داشته باشه قریب 4000 ممکن 5000 زیاد داجه ممکن آدم باشه در مده اکم ما ولی پریمیر نشه گفته سیمو انشالله نصیب میرم لیکن میرم اگه اسماعیل جدویم که زخکم نکی این استوریا فهمیده جدویم که کدام شهری چی داره تاجیکستان داره شهری وحدت با خفرنیان میگن اورجینگ زوبود وحدت شده گوزی همون شهری وحدت دایما دهه سیمیگنج همون یک دهه کلون یک جماعت کلون هم جماعت به نامش جماعت سیمیگنج میگن خودش دهه کلون اینه که در تگی که سوره یعنی تگی که دایده گوی وای به قدیمه دوره به حد جای تاریخی سخت دوره اوجا ده قلعه چند 4 تا قلعه فهمیدی قلعه بدای وقتش ده 4 تا قلعه بالا میگن قلعه که ای طرفی اکو افتوبشین میگیم خودمون کو مثال ای طرفی قبله نیمه یک قلعه بدای ای طرفی قبله برو ای او ای طرف یک قلعه ای او طرف یک قلعه ای او سی یک قلعه ای او سی یک قلعه 4 تا قلعه بدای فهمیدی همین 4 تا قلعه ده جای استراحتی میگیم خودمون دچه میگیم که از دچه ها همین دچه امیر بده فهمیدی دچه امیر بده و دچه مثال یا شاهزاده بده هم خیلی دچه ها بده دگویم اگه قلعه میساختن که وقت قلعه همون قلعه حالی هم همون جاش موندگی حالی هم همین ارخئولوژا و تاریخ شناسا میرن و جوها را هر سال و جوها دا پرکتیک میگذرونن او جای تاریخی های قلعه ها زنم همون پیاش هسته من ایمینه همین جای دهه همین خانه ما ایمینه خانه ما جای کلالگری بوده کوزه سازی فهمیدین ایمینه خانه ما کوزه‌گرا بودن محله ما وای خیلی بوده ده هر یک کوچه مثال یک کوچه کارچه سازا بودن یک کوچه کلالگرا بودن یک کوچه دیگه ده مثال قصابا بودن گوشت فروشا بودن یک کوچه دیگه ده یک هنرمندای دیگه همین خیلی کوچه بوده فهمیدی ایمینه همین تریتوری خانی ما جای کلالگرا بوده ما ایلوی قلعه بیرونیم قلعه ایغار او طرف میمونه و ما ایغار ای طرف میمونیم قلعه بالا میگن همون قلعه بالا ای ما اوس میمونه ما ای اوس همین
часпидагием гӯем на мо соседни қалъа ҳамун кӯчаи кулолгаро соседни ҳамун қалъа дабдем мо айхонаи худмон айми хони худмон вақте ки гандум дара мисол замин певол мекардем агарод мекардем мисол замин ӯ вақтҳо ки ҷои хеле ҷуфт пуфт буд 10 қати певол мекардем гандум мекардем нахуд мекурдем ам хеле имина ҳамин қишлоқ ҳамин хонаи худмон ман мо я ман не ҳамин мо ай гудаким ҳамин падарам мисол ина очаму хонагиҳои мо мумкин ягон наёфтагишда я 100 та кӯза ёфтагиан зиёд кӯзаҳои саат даже дурношон ҳичи надора ҳамин хел ҷои кӯзасозӣ уҷа имина ҷои кӯзагар будайда барое ки лави қалъа да будай лави бозор да наздик ҳам бозор да наздик ҳам қалъа да наздик ҳам пеши хоки кулол да наздике мо фаҳмиди мо часпида ҳамин ҷои хони мо ҷои хоки кулол ҷои хоки сафеду хоки сирх иним хел рӯпарӯ истодаган хонаи мо дар ҷои хоки сафеда хоки сирх рӯпарӯи мо иним хел ин хел байнда я дайрои хоки сирха я дайрои хоки сафед хонаи мо ҷои хоки сафеда аусу ҷои хоки сирх кулолгаро хока мерафтан меовардан хоки сирхао да ҳаминҷа мешӯридан кӯза месохтан дар бозор наздик ҳар рӯзе ки бозор мешидай мегирифтиян меовариян бозор медуровардиян қалъада мебурдиян мефурӯхтиян мисол тиҷорат мекардиян як ҷои тиҷорат будай фаҳмиди макони тиҷорат макони бизнес макони савдо беҳад таърихи зур дора ҷои мо деҳаи сайёҳирам ҳаст ҷои роҳатай асобина ҳамин иншаалло ман вообще уже хеле як бор омада наравам намезад иншаалло як 3 мода ӯзбекистон мерам иншаалло тоҷикистон равонаем не ия одам насонда кӯзора музеи да спорди мо бародарои азиз чанд ша таърихшиносо да додагем таърихшиносое ки мебиёянд ҳар сол деҳаи мо қариб иними мебиёянда сайёҳо тамошо мебиёянду туристо мебиёянд мисол мебиёянду ҷои мо ва ҳамун таърихшиносо архитектурора мебиёянд мисол археолого мебиёянд мо чандтаоша супоридагием археологода неке да ҳамин хонаи худмон ҳозирам кӯзачаҳош истодаги ман ба раҳмати падарам худо раҳматиш кина ҳамун кӯзаҳоро ранг кардагиай танҳошона хун буд хун доштем алами қадар хуни калон баланд хума медонӣ чи ай хум фаҳмидагӣ метонам охир кӯзаҳои калон ҳаста метонам охир мо айхонаи худмонанам хеле хум ёфтагем кӯзаи калон айкоанам хеле кӯзаҳои калон хумои калон ки дар дирни вай вақт шуда равған мегирифтиян мисол савдогаро тиҷорат мекардиян равған мегирифтиян чиё набудагиам пластмасса чиё набудагиам хумда мегирифтагиам давад ҳак вақтиштам буд равғани чиё хумда мегирифтагиам бале то чиқае ки ман медонам нависонда я одам ки аз сағира аки нафаҳмидум ай ҳамун кӯзаҳо точкара ҳуй кардай сир бой наметиян ҷоша бугу манам будам бародарои азиз аки ва агар ӯ кӯзаҳо ягон чизе дошт ва дар Россия гап бошаи ҳам давоми ҳавоя тиянда короче ҳамин чӣ гапи айдаам мебуроям менависам як гапҳои нағз нависе суҳбатҳои дуями хеле кун беҳтарин суҳбатҳо шуда иста гапҳои нағз нависе ака уко бародар шавем одам насода худ дар қалъаи болои ман ай ҳамун тарафи қалъаи болоому хонаи моро аки ҳозираи хеле теппаи гирго меган гиргак ҷои моро теппаи гирго меган лекин пеш ҳамунҷо ҷои кулолгаро буда аки ҳозир ҳам хеле ном дора ҳар як кӯча ба худаш мисол ина қалъаи боло меган теппаи гирго усуна мисол теппи гиргак меган ана ӯ тарафа чуқонӣ меган усуша мисол урия меган ҳар якташ ҳар як ҳамун деҳа ба худаш кӯча дора гузар дора кӯча дора мисол як тараф дора да гӯем тарафи хони моро тарафи теппаи гиргак меган теппаи гиргак мо ай кадометон ки Симиганҷ ягон вақт меҳмонӣ рафтем мисол инами тамошобино кадометонам ки рафтем мегӯян ки мисол Исмоил гӯен мана Исмоил қатъи намешиносам нома блогер гӯен хай медонанд некем аслан ихе гирем ҳамин теппи гиргак гӯенда ҳамин теппи гиргак мегӯи қалъаи боло ҳамун ай ҳамун тараф шенда направлени хони мо ҳамисна бале ман дар Питерам бародар
لیکن این خلایده نگاه کنین من با خدا من نقص میبینم درباره همین چیزا گپ زدن همین آدمی که دهه دا کلان شدگی نویسنده سفیدی دیویژن داری توشکا همین استغفرالله تجی که با پیش الله بترس برادرش که پناه نزن نگاه کن همین دهه ما مثلا خیلی که دهه دا که کلان شدگیم یک مهر و محبت و یک وی چیزی خود هیجانی خودمون داریم نه لبو کسی همین دهجات کلان شده باشه یک کنش اینا ما همین چیز داره یک چی گویم یک عجایب یک خاراکترای خودش داره ده یک تربیه دیگه ایده اونجا اصلا اینا با هم دوره که مثال دورهای چی بوده گفتی که با فروشگاه یا چقدر تربیه میکنه دوری بچگی ما تلفن نبودی تری همه تلفن دا نبود چیلک بازی چماق بازی چنبرک بازی خر بازی بوده وقتی ما دا دههای زیب منظره چهچه بلبلان سیمیگان بله دههای ما به حد دههای زیبای طبیعت واقعا طبیعت زیبا داره همین خیلی درآمد دهه نه که دههای ما یک راه درآمد داره یک راه درآمد خیلی مثلا بعضی دهها ایسنش در راه درآمد داره و میبروی با باید طرف دیگه رفته میشه خیلی نیست دههای ما هم خیلی رنگ یا این خیلی جای حوارگی ای دایره ای سیاه دایره میگیر یا دایره میبیا ای سیاه دایره فهمیدید دو دایره میبیان هم خیلی جای میشن هر دوش به همون راه میبروی همون راهی که میدروی کو بربری دایره میدروی همین خیلی جای تنگی قتی میبیایی و با یک جای کشود میشه یا منظره کلونی مثال سنودا تیپای استیپای او سکوهای همین یوتیوب دایا بار سیمیگنج نویسون سیمیگنج نویس بعد همین کامera قطعی همین بولو سیونکا کرگم میبینیدم مثال همین چیزای من گفتم همون چیزا رو میبینیدم همش نشون دادگی همین یه بار پروسس سیمیگان نویس بعد میفهمید چی خیلی جوره با که پریستاوید کرده سیمه دونمونه که با بینی با دیگه انشاءالله обязательно میرم انشاءالله میرم обязательно بخش دو ماه یا سه ماه دیگه یک پرابلم اومد و انشاءالله حل کنم میرم نویسنده چند خوجگی обشی راستی گپ نمیدونم چند خوجگی اینه که 1000 تا شدگی برای که بسیار به حد کلانه من ممکنه 1000 تا زیاد باشه یا ممکن همین 900 چند هم خیلی با 1000 احوالی چی میگن 1200 عمر نویسته 1200 احوالی چی میگن ممکن من راستی گپ هیچ احمو صدای امید که جاش صدای امید دهه ما نیست و دیگه دهه و صدای امید 1200 اویله سی میگن نمیدونم راستی ممکن هم خیلی باشه سیمیگنج در کجای در شهر وحدت خندو تزن سیمیگنجی سلامت باشه صغیره زور بودی نویسنده کوچه بین کوچه بین است کوچه اوریه است بعد از باغای ته شدگی با محله های نه خانه های نه جایی که باغ بود جایی همو باغ میرشین ده جایی حوارگی که زمین حوار یعنی کفی دست باری جایی میرشین بدهی ده اوجا وقتشه بعد اوجا جایی کینو سینیمت کنی رمز همین کینوی رستم و سهراب دیدگی همین کینوی رستم و سهراب دیدگی کینوی رستم و سهراب همین کینوی رستم و سهراب کینوی خاکستر سوزان یا کینوی قدیمه مثل بعد اینو چندین کینوی نه کینوی به نزدیکی همین کینو را همین یگان سال پیش کردن یا سریالی کلون بهوده خورم میکنی یا کینو بود که یا دخترک بازی میکنه همین کینو را هم داده دهه ما طبیعت خوشروکی داره مثال اونجا بسیار کینو سینمات میکنن همین اکتیورا میرن اونجا کینو بسیار میگیرن مثال کینو سینمات میکنن چی میکنن یا تا گپ تا گرفتم بخشش چه دگی کینوی تری مشکیتیوری روسا دادنی بوچکه سیمنت دادنی بوچکه سیمنت میگذارن این همه ای پیش خونه من گذاشته گنه ویو ای پیش خونه من ای ترما میگریزن دادری بوچکه سیمنت بجا بشه خوندون ای می قشلوخی ما این مینام ای تاگی که ای پیش خونه من خیلی 500 متر روسونشته خونه من ای پیش خونه من گذاشته گنه
این همون کینو. و علیکم السلام و رحمت الله و برکاته. родной ovoz ранги болгаркай намисонда. Чӣ ранги болгаркай? ساعت چند شد؟ ساعت 2 شده. زنده боши. Я одам намисонда. салом айодли зинда боши. Дурӯғ гуфти. Чӣ дурӯғ гуфтам? Ака Исмоил Пагада неста ягон скидкарам. Иншааллоҳ аз рӯзи якшанбе, рӯзи якшанбе мегӯм, аз рӯзи душанбе ош ҳаст скидка мекунем. Розиен аминда. Ҳамин ош, ҳамин бисёриҳо мегӯянд Исмоил ҳама чита аксия карди, оша аксия накардӣ. Насиб ният дорум мегӯм ҳамин оша аксия кунам да. ҳамин ош қатъи ним нону чойш 350 рубл меғалта. ман ҳамина мумкин 250 рубл кунам. Салаташ, нонаш, чойш ҳамин хел. аввале ҳамин хел растшо дорум. шумо чӣ мегӯед? Розиен ҳамин чиза ё не? На 271 нафар да ҳамин ҷаен. шумо ку овоз кунед. шумо розиен ки мо оша аксия дамонем? ё оша ё мантур. ҳамин ду чира ният дорум. барое ки Қуртоба чанд бор, 2 бор аксия мондем. Фатиршурбор ҳам аксия кардем. Казан кабоба як ҳафта зиёд казан кабоба аксия кардем. ина бо шурбор ҳам аксия хай накардему. Шурбоба фикрам ки дистоид аксия да. ҳоли шурбор аксия кал гапои везе мега ки мисол шумо чӣ да розиен? чӣ пешниҳод мекунен? ош ё ки Қуртоб ё ки Қуртоб биё лучи Қуртоба намонем да овостӣ. барое ки ҳам Қуртоб ҷои якума мегиролӣ. Правильно? ҳозир ҳамҷа Қуртоб гум ҳама Қуртоб менависа бо. се кара шуд ҳамин аксияи Қуртоб мекунем. комментариҳоро намедонам. фикри худам иншааллоҳ як 10 рӯз ё 15 рӯзда вест корхонаҳои маҳкам мекунем. як 30 кас мешем. чоршабона маҳкамш мекунем. 30 кас мешем. иншааллоҳ мерем. гап неш бия. 10 гурӯҳ ё 15 рӯз акай Москва мерем. як 30 кас иншааллоҳ мерем. биёем охир ҳамҷуда ғанимат бо ҳамҷуда мебинем иншааллоҳ. иншааллоҳ биёем бародар. ҳама вақт биёен. ман дар шаҳри Санкт Петербург метро Приморский адресотам брат. ҳар як чиёда медорам. ман як эфира адресотам ман нависта гирифтагим. ҳар 100% аста. як ҳафтаам тошкора маҳкам мекунем мерем Питер. ба як стика. биёем Питер вақти тамошо шудагӣ ҳозир. Питер ҷои зур дорад. иншааллоҳ ака. гап нест. эфирида хуш кардагид ба раҳмати калон. зинда боши браҷо. бобои лангариам ҳурмат мекунем. лекин бобои лангариам ман ҳар як эфирро мебинем. инсони хубай. вай ҳар ка хато мефаҳмад. ҳар чӣ мегӯянд шава инсони аҷоибот бача. касе ки гӯя ҳар як инсона фикри худашай да. фикри солеҳи худашай. хита ина бобои лангария чанд бор ҳаракат кардем эфирошда дуром ха нашид. хай чӣ не. ну адиши ҳурмат мекунем браҷон. саломат бошӣ. бо то дидана. саломат бошӣ. я одам намесонда садақа намешава. ман алҳамдулиллоҳ Аллоҳ қабул гардона. чанд кара дар ҳамин корхонаам оши наҳор додум. эҳсон кардем. оши наҳор додем. ҳаматон медонем қариб. кушодашавии ҳамин корхонаам да оши наҳор додум. бо чанд бори дига оши наҳор додум. ҳама медонед омадагиа бисёрш омадагиа. ҳамин интернет ҳастай дуроем бинем ҳастай. бо иншааллоҳ мекунем бародаро. зиқ нашавед. иншааллоҳ вайшам мешавад. дуо кунем фақат. иншааллоҳ вайшам мешавад. вале ҳар якчи вақти соати худша дорад. я ҳамин комментария хонум оҳалики азиза мешиносӣ? писари шер ном дорад. ака азиз бисёра. бародаро азиз бисёра. яка домодуш Аскар намисонда. домодуш Аскар. домодуш Аскар. ака намедонам. ин ҳамин қишлоқи ман. оҳалик имина қишлоқи мана. ҳам деҳае ки ман калон шудагим ҳамҷо оҳалик ай. ака азизоро мешиносам. азизо бисёра. лекин ака домодуш Аскар намедонам брато. умар навистаги. ду се бор ҳамчиса навист. просто хондан. як чӣ кино нақл карда Исмоил. вахда нимша шутак рафта дарак дорӣ. ними ваҳдата шуш. ними ваҳдата мегӯяд шуш бур дарак дорӣ. айда симану ту чӣ мебиё? дуо. о раҳмат. ин ҳамин гапа ман гуфта небудам. худ гуфтӣ. бародар айда симану ту чӣ мебиё? ба ҷуз дуо чӣ мебиё дига? кӣ гунаҳгор айда ин? ҳар як чизе ки болои сари банда мебиё ё барои имтиҳон ё ғазаби Аллоҳ. ин чиза ҳеҷ ка наметавонад гуфта. фаҳмидӣ? можид имтиҳони Аллоҳ ай. ку бандаҳо чӣ кор мекунанд? бародар сабр. Аллоҳ худаш. айда симану ту чӣ мебиё бародар? мо дар мулки ғариб.
صغیری دهقان گفتیم که خو یک بچه غریب و مثل همه شما دست ما چی میگم نسونده رنگ خوب شده سیاکا در نظر تو سایت خودت خوبی برای اول دیگه رنگ خوب میکنی خیلی نه سیمیا безуротов не бывает, да, и бахшиш агар сахт раса симия безуротов не бывает. Чӣ ба дар ҳамин негатив ягон теамиёда ина 2 соат гап задести ман 1 соат пашти поён да истодам ина ҳозир чӣ қашид ним соат шеда болоем ягон каста гапи сахт назадида барои чӣ ҳамин вопрос ҳамин савол манда чӣ мегӯянд ки барои чӣ ҳамтари негатив гап барои чӣ نسونده خیر و سخاوتون کمه غضب الله های حرامی خرجی شما دا بسیار شده اینا با یک مردم وحدت تحقیر داره این نگاه کشه خیر و سخاوتون بگه کمه همین تمام سلام تدا یک سوال قطی پدر و مادرت کی گاو زدی کی پول روی کردی شده قطی اکا و دادرت علاقه داری خواهرت قطی علاقه داری اپات قطی همسایاتون قطی میدونی حال و احوالشون بخبری عمر نه ایسته که اوحالیک من 1 ماه پس میرم سمرقند تماشا این همینجا یک سکرین شات کن افتی من سکرین شات کن اوحالیک لوبای جوش راو همین لوبای جو اوحالیک راو این همین آدم میشناسی کن آبری من میدونم زنگ تده یه هفته only VIP همه چی برادر همه چی پروست تو من زنگ تمام خونه من لوبایش میدونم اوحالیک بدی رفتی لوبایش میدونم 1 هفته VIP نه خیلی مول نمرو در کرای نمرو هم نمروی من میدونم ویدیو من نگاه کنم نمرو من از دویست میکنم نمیدونم خیلی ریشو را بسیار تراشیدیم با ریشه خب نه تو اخورا داشتی بیا تو اینام اسلام گپ نزن با سر کنم قطعیت بحثا بیا دفع کنم سلام گیرن که ولی من با سر میکنم من ترا بس نمک کردم رو زنگ میزنم ما چی بود نه نخوام من چورش کردم تمام بیا مثلا والله قسم هر روز زنگ میزنم هر روز پول روی میکنم تو میلیونری هر روز پول روی میکنی ای تگده هر روز پول روی نک خیر که مردم ده گپ زن خیر ریدی چی نویسونده اینا دیدی سراز ایخ تو بگی ریدی چی بگه ترسی چی ای شبو برای الله لبای خطا بگی اقتدا لبای خطا بگی یادنیست برادر بسیار برادر نام چی بود؟ اصلی دین اصلی دین اصلی دین برادر اش باشی زنده باشی اکی اصلی دین نبوتا وایرون نکه من پروستا میدهیچ برای چی برو آمدم دیدم بسیار عصب شده استی همینطوری نوشید کرده استی که ایجا یکون دیگه گپ کتی من باید فکر تا دیگه طرف برم فهمیدی همینطوری نوشید کرده استی این نگاتیو من همین ایپشتی همین نگاتیو چند بیزنس کردم ده میدونی ایپشتی همین نگاتیو داجه در چوی خیلی من کاردو رای دیگه که نه چوی زده پاعت نویسونده پدری من در زیر خوکه این پاعت نویسونده ببین بعد حیران میشی اینا برای امنا چیکار کردید خود برای امنا چیکار یگو حقارت ایدان خود من یگو حقارت نفهمیدم 2 ساعت همینجا دیم برای چی خداش من در نومی همه فیلم نویسوندگیم که دشنام نویسو التیماس ندروین نداره اون نمیفورت ندارو ای پدر رحمت اینو را من زورا کرگیم ندارو ندرو همی کانالی من ندرو التیماس صحبت دوستانه رفته سعیجا جو صحبت دوستانه ندرو این جزیر نکنی من التیماس کرگیم شما با مدروین با سر اینو به هبانای به دعوت هم اینو را دعوت دعوت در همین گفتیستم من نمیفورت ندارو این مرده که خوب نمیفورت ندارو تربیت نباشه نیست ما چی میگیم پدر و مادرش تربیت نداده در پدرش لعنت همین گپ میفهمی ایجا دیگه گپ نمیفهمی بعد در اومدی اخورات کردی یگون کس رحمت نمیگوه توخی بیا مردک شو رود کردی برو این که ادرسو تاته من اینا همینجا دیم مقصدی اخورات کرده نیما من ای نپریمیر نه گفتم بزوی چیه گفتم
او بیا دکه زاتاش که برو تیو آخه غیب نویسنده صحبت دوستانه تانه در واتساپ کنین اینجا جای آخه برادر عزیز یوتیوب از پدر تو میراث نمونده که من ایتو اجازت بگیرم من در یوتیوب برآورد کنم یا نه واجب یوتیوب در امریکا اگلونیش بچه یوتیوب ای کدام شما که من از شما اجازت گیرم من استغفرالله عجیب خیلنده بخدا اکی اوش اومد ساعتی چند تا اوش ساعتای اوش یکم ساعتای 10-11 ده تیار میشه برای که ما دیرتر کارو سر میکنیم ساعتای 10 تیار میشه و بعد دیمشو ساعتای 4-5 میخیلده به مثلا 3-4-5 میخیل اینم قرطو بوده بالای چی کشیدم رفت چند ویدیو تا دیدم ای ویدیو دیده استم چی خیلی همه چی هست اینجا دیم کافه اسفرگی های کافه سمرقندی همه چی های اینه که هم قرطو تا دیدم میتونی ویدیو تا دیدم این چی نگد ایتا اوی دهانم ریخ کراچی خودو پروست اما میخیلم خوردن من دیدگی پروست لحظتی خوردن دیگه میدونی من خودم خیزم راو میشید خودم خیزم همینجا خودم یادو اینجا برادر همینجا یادو برادر میبیام میخرن ای خدم میخرن مثال چیز زکاس میکنن تا من نشینم قطیشو نخرن نمیخرن رحمت میگه که اینمی تو قطیمو میخری میگم آخه بچه من ناو خوردگی ناو خوردو بگو نه تو میخری قطیم یک دهن کشیدم یک دهن هیچ نبودگی نه یا دهان نه بابایو یا میگه تو آخیر میخری قطیمو تو نخری میگه برام نمیخری تمام بیدیم که میگه نه من نمیگم خورتابی من اکت از من تعریف خیلی مردم با میگن تعریف کرده نه تعریف نمیکنم من الحمدلله جوی هست که هم کامفورت نیای هم удобстваш همش زوره جای من دهخونی های فهمیدین جای من خیلی مثال جای قشلاقی میگن جای دهخونی های ده خیلی جای چی نیست جای وای نداره ده گویم خیلی کتو های و این خیلی کراباتو های خیلی کت پت هم خیلی کرگای مثال جای چی های ده خیلی چی چی مودا میگن در کار این همه ها چی در رئیس زیادش در کار نیست وای جوی وای کامفورت این نیست اینجا ده هیجوما اسماعیل جا کتابای قرآن جای نماز تسبیح زدگه مثال خیلی هیجوما ما اینجا جای اینجا جای چی های جای ده خونی فهمیدی مثال اینجا اویاکاس کرگیم رنگی تاجیکی های شلاقی گویم خیلی گوی که کامفورت نی خیلی لوکس باشه و اما طرفای خیلی نیست کامفورت همه جا در میوی اینجا بعدی درون بعدی همین چوستید میکنی خیلی همین ازبکستان ده یا تاجیکستان ده بودن همون اسلوب یکدگی خیلی خوراکای ما هم اکو خوراکای گفتی و گپا که ولی بعضی ها بوم نگن که اسماعیل چقدر تعریف داری اوقاتو الحمدلله آخر روز میشن شروع میکنن اوقاتا زور میبیو پورای هنرمند همه پور یا خیلی اوقات کردن نمیتونه یه روز نمک شکم میکنه مثال آخر روز میشه آوش بسیار میبیو مثال یا تا میخرسه رانو تا میخرسه رانو اینی شکچه ما این هم یه پدوال گرفتم برای ویپیچکا پزی چند چی موش کریسا موش بسیار بوده ده سه پیشه گرفتم اما خودتون یک پلاژ نهازی یک تیم نماندگی پرادوکت هم کساتسا نمیکنه پیش پرادوکت هم نمیکنه خود چک یک پلاژ نمیتیم لیکن در کار بوده همین چی پیشکو در کار بوده اونا سر نمیتیم این امو روزونه سبت ده این ای قصاب مونه اکای رستم ویدیو ده سایکو ای بچه این کاکایی ولی کلون نیست این همی روزانه سبت ده مثل کلینتو ده چخیل نیودوب نایکو درنی کپی داده ای معدل نه جوی ویپیچکا خونه عدل نه اینا بعد میبرن قطشون داری ماشین ده بسیاری وقت پیش ماشین ده میگرده نویسنده اسماعیل گرین دروغ میگوی چی دروغ گفتم این پیشک یکی رستم
شکی قصاب مو دیدیم بیا حالی گشتیدین بیا کلوبی بستانی قطعی اکه اسماعیل انشاءالله اکه عمر انشاءالله اولی خمه یا 2 ماه ده نمیرم بعدی 2 ماه بیای انشاءالله خودم میمونت میکنم اکه بازی عمر میکنه این پیشک هم خیلی قرار نمیسته اونقدر بازینگری خیلی یاش کودکی هسته چی قمه فروشه قطعش بازی کنی بازی کنی حقارت نکنه بچه حقارت نکنین فایده نداره برار تیار میکنی اکا پادزکاس قرطوبه با ما هیچ خیلی میکنن عجل پروای پیغمبر ندارد عجل پروای سیم و زر ندارد عجب رسمی است رسم آدمیزاد که عمرش میرود آخر ندارد شکی خوش فایر شک ببین اکران da Fajro durante. Ну ведь поднял вам настроение. Да, брат. Уже настроение норм стало. Охи дистат борай нақл дора Қурутови. не бачо Қурутова темаша манк шудум темаи Қурутова манк шудум ака Исмоил давом дод фикр накуне бо реклама кадеста чӣ кадеста манк шудум вая ам теми Қурутова манк шудум О Қурутов ба пишак накунӣ нависонда. Не астағфирулло кунӣ. Шура. Бозӣ мекуна инам хеле. Исмоил пешонита пишак. Не иҷома карагин. пишак чо карай пишакат дите гаранги пишак беҳтарин пишакат пайғамбармон сила карага шумо хеле гав назанед девона ака Исмоил ҳиҷомаро нархш 2000 рубл обши массаж бочка банкаш се намуд массаж ҳамаш 2000 рубл майла акао то бозид алло нигаҳбонат бародар фикр кардум аз хитой нестем Исмоил билет охири мода пагаҳ барои билет пагаҳ бале пишак буданаш хуба иншаалло мерам акаи Умар насиб бародари самарқандӣ бародар акаи аслин тохир як рӯз биё ҳатман Питер биё 10 рӯз грубиш 15 рӯз груби вақт монда 15 рӯз иншаалло мерам иншаалло як 30 кас мешавем якҷоя мерем иншаалло насиб ман просто як хилам равм меша хезам равм пага ё фардо хезам равм меша просто ин бародарома наметавонам ино яки монун барои якам точкаҳои як рӯз ҳамаша маҳкам мекунем як рӯз не як 4-5 рӯз маҳкам мекунем мерам мебиём дам мегирем чағ мезанем Питер дей баъд иншаалло мебием насиб ака Исмоил диди а нависонда баъд эфир кун ҳатман иншаалло эфир мекунем иншаалло мерем эфир мекунем пеши ака Исмоил алҷон бизнеса дами темарам то додаси чӣ темада айбах вардака хуб гӯш кунед на тиҷорати худам кай форам рекламаш мекунам пеш ягон кас гардани каҷ намекунам ягон каса намегум ки биё мана реклама кун шумо савдоро намефаҳмед асоси савдо ин бизнес асоси савдо рекламаи шумо чӣ мегӯед бе реклама намешава кор карда ай салом парни мир вашему дому не держите дар куҷои ман спасибо огромное этот Аслан Азадович как его Азадов спасибо дорогой спасибо шом бахайр шоматон бахайр боша бародаро 30 нафар мерем 30 нафар мерем нагуфтам 30 каса мерем караҷи 30 каса мерем гуфтестам ҳар яки гапи ман хато ёфте ҳар як гапи ман хато ёфтестам ака Исмоил ман чӣ кунам кал хита Саидмурод Давлатов накунад исолда чӣ Саидмурод Давлатов ай худо шумо девонаи
خطی چی؟ نخورد ای برادرام کتی میرم برادرام کتی میرم خوردم انشالله نصیب میره چه این نامش چه نه این پیشکه بیده که جای ما در خواه خوش بردک ای دلچی دویدی بس کن در موی سرت سفیدی دیدی بس کن هرچند دویدی به هوس از لاله رخان چیزی ندیدی بس کن برادر یا سایتی بقگی بیایه بگیرم از غرم بلوگر بروی چومک نکنی یا افت شو نزدیکی پپش دوید اینه بی نمیدونم کدام ملت های ایگیجو نباشه هم یک گپی خوش زده است برو آمده است دیدی تاجیکی بپیش نگاتیو نداره گپی خوش رو زده است برو آمده است ده تاجیکی خودمون نگاتیو گپ میزنن اصلا پناتون با الله پگه تو مخرمه کسی بیاین حتما بیاین برادر جون روکی ساعت هم پشتی سش دیتا براجان سلامت باشی انشاءالله 10 روز مولشکتی 15 روز میرم زنده باشین حتما انشاءالله قن عمره تلفن تو نیست با همجا ادرس تون توش ندارم همجا میریم با دیدار قرمیت میبینیم گپ انشاءالله جان بیاین حتما خب سلامت باشین رحمتی که هم برای افیر قطع کردین کار نیست اکه اسمه اینجا نباشین ساق سلامت باشین رحمت احمد نته برادر مال خوب الان میگم کار نیست. این به اخلا بینچ نسونده منافقی کثیفین و تو منافق خود دقارت کرسی تو این نشانه منافقی دقارتات های آها ماشون چی گفتنی نسبت عقارت کنم ماشون نسبت همین چی گفتنی نه چی گفتنی نبین کزک عقارت کرد چی گویم شه الله هدایتش کنه ها الله هدایتش کنه اکا ششلیک داریم بله مترو پریمورسکی ژلезноводسکی 68 اکا اسماعیل به همه دیفیر میگه خودم میمونم سر ممکنه سر بکنه بیا حتما خیره خورا برادر ماشون غم نتیقه بسیار و علیکم السلام و رحمت الله و برکاته اسماعیل سرویران همه کرده حیران در آخر آرام شدی پیشک تاری سر باش شکتر سر باشو بسیار غم دادی به خدا باشو بسیار غم دادی بش یه مینوت شین همینجا دم گیر دم بش خیلی دم خواب بودی که وی بی نویسونده وی بی درباره تو نویسونده هم سلام علیکم اکا اسماعیل گپ نیست خروطا به مزن زنده و شازی در آمد کدام شهر ده شهر سنگ پتربورگ ده اکا اسماعیل یک برادر 10003 درکش نیست امور صورت شد بس های ماشان من تماشا ما خطی و یک گپ زدم داره خطاییست که خطی و یک گپ زنه نگاه کن پیشکه وی بی درباره تو نویسونده شد اسماعیل یک خیلی وقت مدفیلم تماشا میکنم من هم تماشا میکنم هجامت چانسون برادر هجامت 2000 رو به اکا اسماعیل در پیتری بله در پیتر давай русский говори не знаю русский язык ака бисёр гуфтание доштум намондандам гап зананда биё бародар биё акаи шодибек просто камтарак уҷат хита ҷиқидеста будан барои авай буровардим мисол
خودت فهمیدی آخی این اولی آرام شدیم بیا برادر گپ میزنیم در کدام طرفایی در سانک پتربورگ اکای اسماعیل پیشه نمیتی کودکا قطعش بازی کنه این پیشک ای اکای رستنبک ای این پیشک ده هیچ که نمیتیه میشه پگه کم تر صحبت کنیم بله میشه با این چیگه پای همه پیشک قطعی افیر میکنه چو کرای پیشک من پیشک قطعی افیر نکرم پیشک نه خودش اومد پیشم افیر کرده سبدوم اومد قطعیم بازی دارم سلام علیکم نامش چیه گربه ما به حد نازم نام چیه نام چیه سلام علیکم адрес она گفتی метро Приморский хорошо говоришь по-русски не могу я по-русски разговаривать не очень-то грамотно знаю поэтому не хочу во-первых во-вторых наша аудитория это все таджики народ поэтому эфира جزیر میکنی ولی میگالتونی تلفونا بشینم ختم شوکه مدعی ناو چی مدعی ناو برادر بابا اسماعیل لبای سلام کاتیون خروشی بله خروشی اوزی نمیتونم برام داکو اعلام خوبه کفگیر نگیره بسر بیه احتیاط که سازن خوبه انشاءالله الحمدلله میشه به رحمان چی مدعی ناو محمد جان پیتر دای کجاش پیشک گیری میشه پرای اینترنت موشان بس تو چی عصبانی شدستی چی گیزلگی داری ها چی گیزلگی داری گش نموندی ها گش نموندی گش نمونده باشه خیلی میگم چی تیم گش نموندی پیشک دیوونگی داره هم پیشک هم گفته سای خیلی رو خوره و بسه سر و وایرو کره میگه پیشک هم میگه خیلی سر و وایرو کره باشه زیاد کشکو نمره یکم بلاگری تاجیکستان رو میدونم چند قش دکه در ژelezновod که کدام سال یک سال شد добро человек да میدونیم نشون دهی باشم نمی خورمی خزیم یا گشنه موندگی این گشنه موندگی یا که اوجه ده عصبش زدیم اکای دلواره میدونم اکای دلواره لنگری هم پیشک داره با چوکره پیشک بسیار جانور خوبه اسماعیل اکا کدام او قطاب ده خوزی کفه ده آش با قطاب کازان کباب مونم زوره همه نرمال نی آش میرون ماشان بیا اینجا چی میخوری؟ چی قرم دادسی؟ بیا را بازی که پایان در را بازی میری؟ پایان میری پایان بازی میکنی؟ برادر الله نگهبانت اسماعیل برام سلامت باشی ما چخه گیرم نامروی هوای ای دلواره ای کدامی دلوارشه یوقش داره ای کدامی دلواره دلواری کوتیک ماشان کجا کجا بیرون میری مایل برادر الله نگهبان تو من پیشه که یا بیرون برو یک بار جواب ته اکا اسماعیل 100 بار شد مینویسم جواب نمیتی هم بابای لنگری را بگو پیشکشه نمیتمده نه اوخی نمیتیه من خودش کودک داره خانهش در پیشک قطی بازی میکنم دلوار سفر من عمره دلوار سفر ندارم اکی جا گیرم پیر ویراس ویجو تاجیکی کاک تاجیکی любят котя چخیل پیر ویراس просто اسماعیل برام استکر это так красиво выглядит
Kıtabin. Muşon. Kıtabin dava. Aynen tamam. İsmail Baran. بدبخت لقينا حقارات شبين دفكنين تبدلت كنين برات خد التوقع سوزي ايه سركال كدايكو سركال كدام اسمه بدبخت دفكنين دف شام الشجري سرت خد زعنا دوري خوارنا دوري معمر بامرزو برات بواجايا زنده باشین شک به توقتی بچه میخ چه به توقتی داره چی باید قدیمونک داره این مشان همه موی سرت گره نمیزه بعد نسته میشه و موی سرم میمونه میشونم زنده باشین این پیشک چه تا به توقت شده چیزی گفتنی نمیدونه چی گوه یا گشنه مونده گشنه رم نیسته خوردگی یا چون اون تاجی لوبید ده پیشک تا نمیفروشی نه پیشک ایمان است همین پیشک کیمچی فهمی ساده پیشک فهمیده سای میگه که افیر تکش خیره خوره اسمول میگه بس کو کلید مشون بس سای بس خوره بیادم سر تمام خوره گاو نزن غم نتی ای بازی میفرقتی شد افیر دیگه راست میگه نیستم دای خواب رفت در پس سری من در اومد خواب اکه اسمال بکشه فیره ابراهیم خواب کنه سفر خواب خیره خوره واقعی شک چیزی خوبه بله اکه همین یک کافه کشویسیم چی خیلی کنیم در کجا کشو دستی ساغل شوربا داره اسمال بره رکلام مایا رکلامشه پول شمیتی رکلام میکنم سلامت باشی ایگور پی پیشک تر نشناخته سای برای همون قبه طاقته چی خیلی نشناخته سای نشناسم خیلی برو دبولا کفتم خواه میره هر روز این ده همجا بازی میکنم قهر کده بینی نکن چیستا سمرقندسکی لسنای بازه اکه پشتنگیتا یا طبقه نکدی پیشکه در نظر داری استغفرالله که نخواه میگه پنایسونه خواه وای نبی ماشان خواه وای خوی ها خوی ماشان کالی بایزر میمری خواه رو اینه اکه اسماعیل ساونا نمیایی محمد رسول خودرزاده خود توقع رفتگی ها اکه وحدت رفتی چی نمیگری وحدت سازه شبم کار من اسماعیل نه کار نمیکنم چی سویت نغز میشد کرو میشه انشاءالله شوخی ها خوب تا میپرونه بله نیست آن رکلام اگر در کار باشه تو نه زنگ زنه در رقم واتساپ چق چق میکنیم میریم رکلامش میکنیم به تشویش او سر تا دیده حیرانه موی سر تا با میکروسکوپ گفته است ای خواه رفتگی اینه اونجا خواه پشتی سری من برونده خواه قطعی معروفی بقوات پیشک دیدی در کجا خواه ما که رسول اسماعیل گادرجدینیا 1993
کدام بانی رفتگی محمد رسول год рождения 1993 насиб ака як вручад кунед сони моҳонам хизмат ба рекламам платная бародаро реклами корхона мошини границаравӣ ана ягон магазин ё ин ки ягон бизнес дошта бошен платная пулша метиҳен рекламаш мекунем иншаалло қоидавӣ одамои гумшуда ини корои хайр ин чизо бепула саунаи айҳамазур киҷода ӯ саунаи айҳамазуруш пишак ҳайвони хуба хуча тоза нигаҳ медорад бале хай як бор ҳичи намекунад ака дуо ба мо бародар ман барои як бор реклама кардам ай бобои лангариро чӣ хел гирим нависонда ай номроша номрои бобои лангариро ватсапи ман да нависон мегиримет исмоил брат сози хуби ҳами қарздорора мегум сумшон метиян амо давол намегарданд дига корта наметан мегӯй ки оила гирифтан намехоҳ одаморо чӣ кор кунем ҳами қарздорро худ ман фреб карагам чанд каса қарз додагиам пулма надодастиям ай қафошон давидаистам худам гирифтиям телефонмонама чорди кардам ҳамин рӯз яктиша гуфтам ки пула ба хубӣ биёр ки нашава видеот мекунам гуфтамш ин мебиёям пешит гарданаки каҷ мекунанд зоро нола мекунанд мебурӯри метишонад баъд мегиранд чорни прикинь телефони мана чорнинда монда чорни списка кара рамазон ганда зур масаҷ дорад муҳаммад расул салому алейкум ака исмоил зинда сарбаланд бошӣ ҳамавақт ба пеш саломат бошӣ шумо низ ҳамавақт ба пеш чанд кас рафтагӣ муҳаммад расул ака исмоил зинда сарбаланд бошин саломат ака мара кор да намегирӣ сталоида не коргар дорум намегирам коргар охи ба даст битаву ба по бидав меган ай нотуғрия не рост мегӣ ҳами хеле ай настам дили денис м зинда бошӣ шашкас ваҳ кани ватсапи шумо ватсапи ман номром дар чизм ҳаста дар каналам ҳаста дурен ҳамун канали ман дад номро ҳаста ме исмоилҷон дар ҳаққи ман дуо кунед соҳим чаҳорум дусрияк меша машааллоҳ аллоҳ соқ саломат таваллуд шававу аллоҳ фарзанди солиҳу солиҳа бошаву дастгири рӯзи пирёд бошаву аллоҳи нозанин асло сари баланди тира хам нагардонад аллоҳи нозанин доимо номбардорот боша бародар номбардори худату оилату семияту авлодат боша чокад якам ҳич не номерота да ҳамиҷа биге нависем мешава номерон +7 952 225 69 33 +7 952 225 69 33 ака исмоил дар ҳаққи мо ҳам дуо кунед иншааллоҳ исмоил аллоҳ нигаҳбонат бошад саломат бошин аллоҳ нигаҳбонтон рамазон мега исмоил биё конкретно масаҷш мекунам не аки намерам ягон рӯз дига мерем иншоаллоҳ ин рӯз намерам хела буд прямой эфир накарда будам қати бародаро гав назада будам аки ин рӯз прямой эфир кардам чақчақ кунам қати мардум метими бародар дар пеши пишак об ё ягон таом мони кани кадомша мехӯрад ховай ҳич намехӯрад ховай оли ховай сарша мондай дар пишти сари ман ховай оли
اکا اسماعیلی از سویت چی خیریم در کافه مسکو ده اون چیز لیخ کی خیر برادر شبای معده ده ضرر نرسونه اکا بچانسم بیزنس کنیم зависит همون بیزنس میکنه چی نیت داری یا همه کسا مساج میکنه مساجت میکنی دیوریت اکا اسماعیل من در پیش کافه کیوه دارم بسیار میوم کافه تون کیوه چی باشه؟ امینه کی باشه این امینه کوارتیره داری در پیش کافه خداوند برکتت بده اکا اسماعیل چندین خانواده را اشکای چشماشون قاق کردی آدمای گم شده شون یافتی دادی وقتاشون ده خوش کردی تماشا میکنم خیلی خرسان میشم الله اعتراض باشه برادر آمین میخوانم برادر چونه بامداد در پیتر ساعت چنده ساعت 9:40 چوکادی سر پایلوچ کردی هیجامه کردم برادر تو کی اکا تو کی نکنه سنم اسماعیل کوارتیر اکا کوارتیر ها کوارتیر داری فهمو محبت ایمان و سلام علیکم اکای شادی بیگ برو مد اکای شادی بیگ اکای شادی بیگ همینجا یا برو مدی پیتر ساعت یکتا ساعت 2:49 شده اینا صاحب 3 فرزند هستم هر سه‌ش یعنیم ساله شدگیان با از پیش دیدمشون انشاءالله چهارمش نصیب مونده باشه در دستک میگیرم در پیشم آمین الله نصیبت کنه برادر جان الله نصیبت کنه برادر اسماعیل با پیش سلامت باشی برادر حمزه سلامت باشی خمسه الله نگهبان دکه پگم میام کافه ای کار برم گپ نیست بیاین حتما سلام علیکم اکا و علیکم السلام اکا یک بار بخند فقط سریوز میخندم پیشک بیدار میشه پیشک بیدار بشه بس سلام بچه خواب نداری قند تا بزن خوش به حالت اکایش کی بیروز جان خوب میرم انشالله اکا گوشتای آب تون گیرم نشود می دکان با بله میشد سلام علیکم ماشاءالله بهترین اکا جان خداوند نصیب تون کنه آمین نجمم نجمم نجم میگه نجم میگه خوم پروندی ترسیدی خود بیدار کردم ترسیدی ماشان ماشان اکا اسماعیلی اکای رسول مساج کردم حیران شده حیران یا ویران اما را میخونی برادر نیکیم سوزای سلامت باشی اکای غریبی زنده باشی رحمان رمضان بسیاری رفت اگه نه دوره نه ایجا یا نه کالی فانتما سلام علیکم و علیکم السلام سلامت باشی اکای سینان نویسنده پیشک رنگ پیشک منه کوپتای سوپتان 12:05 minut ترسیدی عالم مخشون چی نویسنده ای دیوانه اکا اسماعیل پیشک تا گب نیست اگه پی پیشک کم میفهمی اکا نمیری نه ایجاش نمیری نه ایجاش ولی چازه از دل بود دیشابه پیش شروع شش کس دکتر خوش آمد نویسنده آباد باشی رمضان سفر فیلم هی جمعه منه می رمضان سفر فکر گیم پیشونی گاندا دست خوبه سلام علیکم به تاجیکستان بشیر باختری و علیکم السلام و رحمت الله و برکاته بمرمت مردم خواه نداره چی میریم خواه میریم انشاءالله این پیشک من خوش بود ماشان رفت سی اسم دشمن اقرار نکن دشمن ها رو هرچی نگو
سلام علیکم چوکاره هیچ نه همونجا شتیم ویدیو تا دیدم ساز بوده همش نه فقط مساج پسش گپ زدن نمون مردم نپراول نمیفهمه چی با ما هیجوما دارم این هیجوما مساجیست چیزا رو گفت سوای اگه گفت خطا نگفته هیجوما میکنن چی میکنن سازه خوبه الحمدلله میشه و رحمت برادر اکا شیری نری زنده باشی سلامت باشی رحمت برات عربی را خونده میتونی ماشاءالله زور میخونم برادرها تاجیکستان چی خبره در تاجیکستان سیل آمده باران به نهایت باران سیل چندین محله ها را آب شسته چندین کوپروک ها را آب شسته راه ها را آب شسته سطح آبی دایره بلند شده اکای سوال بته سوالا مانوال تراپی هم میکنیم مانوال تراپی هم میکنن ندیدی آه آه ماشاءالله عبدو زنده باشی کرا خیل شعر بخون 12 توچکی عالم رسوایی الله با بیاخله چه این چی نویسنده سه اینو چور نکنه دف کنه چی گفته سه این سگیله این کدام اتیسته دف کنه شکی این اتیسته چور نکنه شه اسمال براد آدم در کره کار در مسکو فیرمه پرایدکس چی فیرمه هیجومه چانس ما که 2000 روبل سلام علیکم توچکتون کجای پیتر در بیام چکری شوربا تا بزنیم چی مزه دارم چکری شوربا ندارم من انشاءالله که بی کسی آسیب نزده ای آسیب هم رساندگی چندین خانه ها را آب ششته بردگی چندین نفر ها جان خیشان از دست دادن بشیر شما خبرها را تماشا میکنین خبرها را تماشا کنین همش آوردگی خبرها دا خبرها دا هست همش اکا گوشت نگزه پیشک نه اینم میگزه اکای رمضان هیجومه چی کایس مال یک روز شد عکس که همین هفته انشاءالله عکس میکنم کایس سیل آمده همین روز سیل آمده گه شی ماشون غم نتیکه گشت نموندی چی کار داری تو فهمیدم چی ماشون غم دادسی خود چناو دید خود دا ویدیو دیدی خود چه دا اکران دید تلخ کم شد خود دا اکران دیدی ترسیدی خورا بس خورا وکر خورا زنده باشی اکای رمضان مرا پشت من موندن در کره خیلی بیا شیرالی من خودم میگیرم تا اینجا همینجا بیار رمضان هم میگیره خود رمضان فراد رمضان خودم فورام خودم اگر در زندگی خاری اگر رنجور و بیماری اگر در زیر غم باری مشو غمگین خدا داری اگر جان جوانت سوخت وجود و استخوانت سوخت اگر چی خان مانت سوخت مشو غمگین خدا داری اسماعیل یک افسانه بود با پاپا همه گشت گرنی رنگ اکتیار بود وای نیست دیگه میخوام جان کنم نیست چی نیستونده اکا اسماعیل پوری نه با پور نیست من همیجا خودم همجا چه موشون کشم افیره ها افیره کشم خومری خورا واخی اینجا خورا اینجا چی میگی
اکیس پو اینا بی مایکای من بانداک شیفته مایکا را بانداک شختی بازی داره تو بازی کردنی بازی کنی ها بازی کنی اکیس مول پوری نه من پور نیستم نبی مشان نختبین اختدیدی انا وقتی دا پرامو افیر دیدی انا وقتی پرامو افیر دی اختدیدی ایجا او بازیش میدونن اکا یکون بار با شامپون مشوا شاکرستان این شامپون قطی مشوانی نه با این سپیسال شامپون داره و چی داره و این هم قزور نگاه میکنن که اکا یک کانال که شدن در کره چی خیل کنه مایل میکشون برادر کانال که شوی که پرابلم نیست یه روز بیکار شون بیا همیجا بیا اکا اسمایل ترامو که آدم خوب نمیتوی چهرت معلومه ترام یک لیتسیمری دیگری با خیر برادر اکا چهره ها نشانه انسانیت بدن انسان رو معرفی نمیکنن فهمیدین چهره ها معین کننده شخصیت انسان هستن سالها باید گشت تا فهمی که انسان کیست و چگونه انسان بدن یک آدم لیتسیمر بدن و چی بدن شاید طرز سخنرانیش و گفتارش میخوام کات смотрит سلیم شریپوف چهره این جای اولا نیست красивый кот да красивый кот сидит отдыхает здравствуйте здравствуйте بعد چی با درباره کل حق در روی لنگری نگفتی گفتم کو حق گفتم کو کل بچه خوبه قضا کرد گر جگر بندد خیاط گر میدهد فندد جگر خون و میان بندد ما شوقم گین خدا داره بله در رو و دروژش از درو زنده باشی برات откуда сам таджикистан яка اسماعیل پیشک جای خوش نیافته پیشک جای ملایمی جای راحت یافته خواه چرا مردم ننویسنده سیان مردم نویسنن کو چون تا کامنتر نویسی اگر یک پوران آن داری هزار فریاد و آه داری بدون پشت و پناه داری ما شوقمگین خدا داری ماشاءالله برادر ماشاءالله اسماعیل براد انشاءالله یک روزه دا ماشین موتور میکنم میرم پیشت بیو برادر شیرالی یونسف بیو حتما تو همش میدونی حقیقت تو که حقیقت پنهان میکنن ای چشم مردم لنگلی خطیب و وجود نشدهش دیزن هر دش برادرای خوبم هر دش انسانای خوبم
بسیار چیزایی هست که نمیدونیم برادر شما، بسیار چیزایی هست که شما نمیدونیم، بسیار چیزایی هست که بعضی ها نمیدونن. لنگری را هرچی نگه، لنگری انسان خوبه، عجایبات انسان های لنگری. بچه که او دیگه، بچه که خشلاقی های انسان خوبه. کانال های خیلی نمیکشم برادر و کانال و سونا که کشودن شما لوبای تمام پیتر دیگان بلاگر بود تاب جوشت میکشن میتیان تا بی پولای او کار نیست. سلام علیکم اون دور همه اکانت که ولی شما نویسنده سن همه اکانت کار کردن گریم ویدیو کار پافتان گریم نه 100 آدم زیاد کشید کانال میشه واژه یا ویدیو صورت گلاون شالیش میکنی و او در این استروی کاش یاد چیز دیگه رو توغرو میکنی تمام میشه و کانال میره و همخی نمبر تلفن پد کنچاد میکنی شه های تو حق کیا حق پینهان میکنن. سلیم شریپوف تو در کای راز ساخت برادر جان در نمیشه خواه را چون میکنی برا جان میگه پای زیادی نویسنده اکا اسماعیل ناموزات نمیخونم چی میخونم حمزه چی من نمیخونم میخونم کی کنار شدن یعنی حمزه برای چی که پنویسنده سی حمزه ساعت 11 بده فکر کنم. نسونه چی خیلی من در کای راز نیسته اسم خلق قایق قای راو خودت پرسونخ چی دا افیری من مدرومده نویسنده سی خیلی اسم خلق خیلی اسم تا طلب که خیلی خیلی هم پول تا طلب کنه اسم خلقای خیلی طلب کن. سلیم شریپوف تو خود چند سن پرفتگی اکا شما دو ساعت چنده ساعت 9:03 هیچی نه اینم جشتیم بشکم قدی بازی کردم خواب نداری حالی میرم خواب میرم فقط خواب داری برا خواب کن میرم ولی انشاءالله میرم خواب میرم خونه میرم که درش مشون میریم خفرو من خیزم مشون خفرو شک سری کلا دید حیران شده او را بینی مشون فرو مشون مفری بیا فرو میرم فرو من خونه میرم بیا
فرو من خانم میرم ماشام دسته اپا میریم ها ماشام میریم خیگو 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 شما ای خیگو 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 اختدی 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 مغتی اختدسی خیگو ترا خیگو تسیم خیگو تسیم تا ماشام خیگو ترا خیگو تسیم نه ترا خیگو تسیم خیگو شما سویتر akşamı سویتر akşam برویم سویتر akşam برویم خورویم چی گفتی؟ ماشام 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 خیلی دخو بای خوش ماشام فرو یا یا خیلی پناتون بخدا برو برو